فیصلہ جہد ءِ بہر بوگ ایں۔ نوں جہد ءِ بہر بوگ ءَ چہ پد تو وتی کردار ءَ جہد ءِ توکا چون ادا کنگ لوٹ ئے یا تو چون سرپد بئے کہ تو وتی کردار ءَ بہتریں اندازے ادا کت کن ئے، اے چیز اہم ایں۔ جنگ تیز بوتا، فدائی بوگا ایں، اے سجیں چیز بالکل بوگا ایں، اے ایکسپٹیبل آں اور اے قابل تحسین آں۔ بلے گپ پدا ہما کہ آیا تئی کہ استیں کریئیشن آف اسٹیٹ ءِ پروسیجر کہ استیں، آ چیچو حد تک فلفل یا کامیاب بوگا ایں۔ تو گوشے کہ استیں پولیٹیکل پارٹیزانی کردار ختم بوتا۔ من گوشاں ختم نہ بوتا۔ نہ، نہ، من نہ گوشاں ختم بوتا۔ یک، مطلب یک جمود محسوس بیگ ءَ نا۔ کم ترتا، کم ترتا۔ چلو ٹھیک ہے، کم ترتا۔ ما اے گپ ءَ سرپد نہ باں کہ پولیٹیکل پارٹیزانی کردار کم ترتا۔ ما نامینیٹ و کسا نہ کناں کہ بس کن پلان پارٹی ءِ کردار کم بوتا یا کستیں گیش بوتا یا چون بوتا، چون نہ بوتا۔ بلے پولیٹیکل پارٹیزانی منی خیال ءَ کردار ہمشیں کہ آ کستیں تئی جہد ءِ واسطہ یا تئی تحریک ءِ واسطہ پروڈکشن پیداک کناں۔ اور اے پروڈکشن کہ پیداک بوگا ایں، اے وسر پیداک بوگا نہ ایں۔ ایشی ءِ پشتا یک قوتے کارا ایں کہ آ اے پروڈکشن ءَ جوڑ کنگا ایں۔ یک فیکٹری لگوکیں، یک کوئی کارا ایں یا فیکٹری۔ من ہچ کسی نام ءَ نہ گراں کہ بگوشی پلانی ءِ تعریف و پلانی ءِ ایر جنگ و دگہ دگہ۔ بلے ما کرا کموکے چو پاکستانی ذہنیت ہستیں۔ ما ایشی را منیں شر نہ منیں شر، مئے توکا اے ذہنیت موجود ایں۔ مئے ذہنیت چونیا موجود ایں کہ ما کستیں ارزشت دئیگا کموکے چو سلیکٹیو ایں۔ فرض کن، مطلب سوشلزم ءِ من مثالے دیاں نا۔ سوشلزم ءِ بنیادی فلسفہ جند ہمیش ایں کہ مہلوک ءِ چاگرد ءِ توکا ہما کلاس کریئیشن چہ بنیاد یا اسٹارٹیں و دیما پیداکیں۔ کلاس کریئیشن اش ایں کہ فرض کن یکے ڈاکٹرے، گڑا آ کستیں گیشتر زر دیگ بہ بی۔ یا کہ یک کستیں سویپرے، بنگی یے، رو لیٹرین واش روم صاف کن، آئی ءَ را کمتر اجرت یا کستیں تنخواہ دیگ بہ بی۔ آ گوشی اے چیز غلط ایں۔ انچو کہ یک چاگردے بے ڈاکٹر ءَ دیما شت نہ کن، ہمے وڑا یک چاگردے بے لیٹرین ءِ صاف کنوک ءَ ہم دیما شت نہ کن۔ اگاں فرض کن تو لیٹرین صاف کنوک ءَ کہ مائنس کن چہ چاگرد ءِ توکا، سوسائٹی ءِ توکا، گڑا امیجن کن چی بی؟ یک ڈرائیورے کہ بسے گونی، ٹرکے گونی، آئی ءَ تو چاگرد ءِ توکا چہ مائنس کن، چاگرد ءِ شکل چی بی؟ یک چوکیدارے کہ دروازگے دپا اوشتاتا ڈیوٹی دئیگا ایں، آئی ءِ کردار ءَ مائنس کن، چاگرد ءَ بچار۔ انچو کہ چاگرد یا ڈاکٹری ءِ سروسانی ضرورت ایں، ہمے وڑا ایدگہ ہم فیلڈانی ضرورت موجود ایں چاگرد ءِ توکا۔ ما، مئے بدبختی ایش ایں کہ ما جنگ ءَ و سیاست ءَ دو الگیں شے سرپد بیں۔ جبکہ منی نزیک ءَ بنیاد سیاست ایں، جنگ سیاست ءِ کمپوننٹے۔ جنگ سیاست ءِ بہرے۔ پمے واسطہ آئی ءَ را پریورٹائز تو کت نہ کنے، آئی ءَ را اولیت تو دات نہ کنے۔ فرض کن تو گوشے کہ اے کامیابی اے، ما یک حدے تک ایگری کناں، کامیابی اے، پرچہ کجام حد تک ایگری کناں؟ آ اے حد تک ما ایگری کناں کہ مخلوق ءِ توکا اے اندازہ تک شعور موجود ایں کہ آ پہ کازے ءِ پشتا، پہ یک مقصدے ءِ پشتا وترا قربان کنگا ہاں۔ قربان کنگ ءِ فلسفہ وتی تہا وت یک کامیابی اے۔ قربان، جان ءِ قربانی سکیں بلاہیں چیزے کہ آ آخر ءَ کہ مرچی باندا ما وتی مفادے قربان کت نہ کنیں۔ تو ہرکس وتی دست ءِ سرا، دل ءِ سرا دستا ایر بکن کہ ما چنچو حد تک تیاریں پہ قربانی دئیگ ءِ واسطہ۔ ما مثالے کہ استیں ہمدے، چونکہ من جرمنی ءِ جاہ مننداں، من جرمنی ءِ مثالے دئیں۔ جرمنی ءَ بازیں مردم ہستاں، آ فرض کن پاکستان و ایران و اے وڑیں یک چی موجود ہے نا بلوچ توکا۔ بعضی مردمانی گوما ما انچو پرسنلی نشتہ ڈسکشن کتا کہ بھئی ایران دشمنے، ایران چوشیں، ایران آئیں، ایران فلانے۔ زن سنگتانی بازینانی دلیل چی بوتا؟ دلیل ہمے بوتا کہ یار ما ایران وتی راہ بست کت نہ کنیں، پرچہ کہ ما رویں وتی ماتے گہارے ایران ءَ لوٹائینیں، مغربی بلوچستان ایران ءَ چہ منی مراد، ہمودا لوٹائینیں، ہمودا گندکی کنیں، ما پہ ہمے واسطہ ایران ءِ خلاف ءَ گپ نہ کنیں۔ ما اگاں گپ بکنیں، مئے راہ بند بی۔ مطلب، ما اے اندازہ تک وتی توکا قربانی دئیگے جذبہ چو نزور ترینتا کہ ما اینچکیں اندازہ ءَ تک دیمروی کنگ ءِ واسطہ تیار نہ ایں۔ و دومی نیمگا یک مردمے وتی جان ءَ دئیگا ایں۔ گڑا یقیناً اے یک بلاہیں فلسفہ اے۔ اے اپریشیٹ کنگ کرزی، اے سر و چماں دارگ کرزی، ایشرا سہریں دروت پیش کنگ کرزی۔ بلے گپ پدا ہما کہ نتیجہ کجا تک، چون، کدی تک۔ فرض کن دنیا ءِ توکا پاور ہنو سک باز آں۔ امریکہ یک بلاہیں پاورے، روس یک بلاہیں پاورے، برطانیہ یک بلاہیں پاورے، فرانس یک بلاہیں پاورے، چین یک بلاہیں پاورے، جرمنی یک بلاہیں پاورے۔ چشانی توکا یک پاورے، انڈیا یک بلاہیں پاورے، چشانی توکا یک پاورے ءَ اگاں اے فیصلہ کو کہ بلوچ یک جہدے کنگا ایں، یک جنگے کنگا ایں، او بلوچ ءَ اے جنگ ءِ توکا وترا ثابت کتا کہ آ یک آزادیں ریاستی ءِ جوڑ کنگ ءِ واسطہ چچو حد تک کمیٹڈ ایں۔ اے یک انکریجمنٹے کہ آ ہما قوت ءَ، ہما طاقت ءَ انکریج کن کہ آ بلوچ ءَ را دست بگی۔ وسرا و کس کس ءَ دست نگی نا، آ تئی توکا چیزے گندی ترا دست گی۔ نو فرض کن تو اے چیز ءِ ثابت کنگ ءَ کامیاب بوتگے، تو دنیا ءَ را اے پیش داشتا کہ تو یک زندگیں راجے ئے اور تو وتی قومی معاملاتانی سرا، تو وتی نیشنل انٹرسٹانی سرا ہچ وڑیں کمپرومائز نہ کنے۔ نادزرسی وتی جاگہ ءَ، بلے تئی دست گوں وتی جند ءِ ذات ءَ رسی، گوں وتی ساہ ءَ رسی، تو آئی ءَ قربان کنے۔ ایشی ءَ را دنیا گندی، دنیا ریکوگنائز کن۔ بلے اگاں فرض کن، چی بلاہیں قوت و طاقتاں یکے ڈیسائیڈ بکن کہ آ بلوچ ءِ ہمراہ بی، کرے اوشتی، سپورٹ کن، کئی گوما گپ بجن۔ ہست تئی کرا چوشیں یک مردمے کہ آ برو گمائی گپ بجن، یا نہ یک برے آ بے ہیر بیار ءَ گوں براہمدگ، براہمدگ ءَ گوں اللہ نزر، اللہ نزر ءَ گوں بشیر زیب، بشیر زیب ءَ گوں جاوید مینگل، جاوید مینگل ءَ گوں مہران، مہران ءَ گوں بختیار ڈومکی، بختیار ڈومکی ءَ گوں پدا کستیں دگہ ڈاکٹر نسیم، ڈاکٹر نسیم ءَ چہ بریں دگہ کہ یک برے برو اے درستاں منت سماجت بکن کہ بجا خدائی نام ءَ یک جاگہ بے۔ شما یک کستیں ریپریزنٹیٹیوے پہ وتا بدارے، یک نمائندے پہ وتا بدارے کہ ما گمائی گما بنندیں و بازیں چیزاں دیما ببریں۔ منی خیالا آنی کر ای ٹائم نیستیں کہ یک برے برواں شمارا واوا پریاد بکناں کہ واجہ شما یک نمائندے مئے واسطہ در بگیجے کہ ما آئی گما گپ جنیں۔ آ چاری ترا نمائندہ ہا تو تئی گوما گپ جت، گپ کت کن، گپ جنگ ءِ پاسیبلٹی ہستیں، امکان ہستیں۔ اگاں ہستیں، ٹھیک ہے، بیا نندیں من تو گپ جنیں کہ باریں تو اے خطہ ءِ توکا یک نوکیں ریاستے جوڑ کنگ لوٹے، تئی ریاست چونیں ریاستے بی؟ تئی ریاست ءِ کستیں فارن پالیسی چی بی، اکنامی چی بی، پلانا چی بی، اے دگہ چی بی، آ دگہ چی بی، اے سجیں چیزاں کستیں گوں تو نندی ڈسکس کن۔ ہست ترا چشیں مردمے؟ اگاں ترا نی، گڑا تو اے مردمے جوڑ کنگ ءِ واسطہ تئی کرا پالیسی چی ایں؟ مردمے بلکیں بوت کن من کمکے سکا اسپیسیفک آں، چو کمو، چو سکا عجیب لگی۔ ادارہ ای، چشیں ادارہ ای ہا کہ آ بلوچ ریپریزنٹیٹیو بوگ ءِ حقدار ایں۔ بی این ایم اگاں بگوشی من بلوچ ءِ نمائندہ آں، ریپریزنٹیٹیو آں، آئی سیاسی فیس آں، آیا بلوچستان ءِ تہا موجودیں سجہیں stake holder be N M ءِ گپانی پابند باں؟ یا فری بلوچستان موومنٹ بگوشی کہ من ریپریزنٹیٹیو آں، منی گوما بیا گپ بجاں، آیا بلوچستان ءِ تہا آدگہ ہرچی کہ اسٹیک ہولڈر ہستاں، اختیاردار ہستاں، طاقتانی کستیں مرکز ہستاں، آ فری بلوچستان موومنٹ ءِ گپانی سرا چچو حد تک اوشتاں؟ یا فرض کن بی آر پی، پولیٹیکل پارٹی و سے آں، دنیا اگاں نندی گوں پولیٹیکل پارٹیز ءَ نندی۔ نوں بی آر پی فرض کن ہمے کلیم کن کہ من آں ریپریزنٹیٹیو، آیا آدگہ اسٹیک ہولڈر اے گپ ءَ ایکسپٹ کناں؟ فرض کن، باندا کہ استیں ڈیسائیڈ ہمے بو کہ پیس کیپنگ مشن بلوچستان ءَ راہ دیگی۔ او پیس کیپنگ مشن ءِ راہ دیگ ءِ واستہ یک استیں نمائندہ قوتی ءِ گوما مارا گپ جنگی ایں، اے چیز گیشینگی ایں کہ پیس کیپنگ مشن چون رو، چون فنکشن کن، وغیرہ، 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 وغیرہ۔ تو کہ استیں آئی گوما نشتے، اسلم آئی خلاف ءَ رو۔ اسلم آئی گوما نشت، ما آئی خلاف ءَ رو۔ ما آئی گوما نشتاں، تو آئی خلاف ءَ روئے۔ نو اے وڑیں سچویشن ءِ توکا آیا دنیا اے پوزیشن ءَ بی کہ آ اے وڑیں چیزے دیما بہ با؟ منی خیال ءَ چو نہ بی۔ ما گل بوت کنیں، خوش فہمیانی شکار بوت کت کنیں کہ بھئی جنگ تیزیں، ٹہکا ٹہکی بوگا ایں، بلے مئے جد و جہد ءِ، مئے اسٹرگل ءِ سجہیں ڈائمنشناں جنگ ڈیسائیڈ نہ کن۔ اے چیز سمجھگ لوٹی، اے چیز پہمگ لوٹی۔ نو کدی سمجھے، کدی پہمے، کدی ایشی سرا عمل کنے، اے بلوچ ءِ دستا ایں، بلوچ لیڈرشپ ءِ دستا ایں۔ ممتاز بلوچ، ہمیدا یک کوسچن ہے کہ بالکل اے گپ مئے خیال ءَ باز پیش ہم بیتا، ایشی سرا باز ہمے رنگے اسپیسز بیتگ انت، سیشن بیتگ انت، شوارا ہم یاد بی، پارٹیز ہم نشتگ انت، ہما اے مئے خیال ءَ سال، 1.5 سال پیش ءِ گپ ہے۔ لیکن اے کئے کنت؟ کوسچن ایشی، اے کئے کنت؟ پدا ایشی پولیٹیکل پارٹیز اے ڈیسائیڈ کنگ، مطلب یک ادارہ اس کن کہ استے جوڑ کنگ کہ استے ایشانی وس ءِ کار نے، اے سئے مزنیں پارٹی۔ اور اے ہم گوشگ بی کہ بی این ایم ءِ وتی یک چے استے، آ شیما مزنیں پارٹیاں، بارہ پہ کل قابل احترام انت۔ ایف بی ایم شیما مزنیں پارٹیاں، بی آر پی شیما مزنیں پارٹیاں، مارا پہ کل مزنیں پارٹیاں۔ لیکن منا کس اے گوشی کہ اے کئے ڈیسائیڈ کنت کہ اے وڑیں ادارہ جوڑ کنگ ءَ ایں۔ پدا اے گوشگ کہ فوجی دھڑا کہ است انت، آ ہم ہمے پارٹیانی چے بی انت، پابند بی انت کہ اے پارٹی وت پہ وت یک نہ انت یا یک ادارہ جوڑ بی اے وڑے کہ آئی تہا تمام پارٹیزانی ممبران بی انت۔ رندا تو اے گوشے کہ ہو تئی فوجی دھڑا کہ استے آیانی حصہ انت اور چے وڑا کہ استے ترا فوجی اسٹرگل ءَ دیما برگی ہے۔ تو اے فیصلہ کئے کنت اور اے فیصلہ کدیں بی؟ آیا ہمے فیصلہ انتظارا اے گوشگ بی کہ بھئی شوا کہ استے اے جنگ کہ میدان سرا چلگ ءَ اے دارگ بی، اے انتظار کنگ بی؟ دگہ ہمے 75 ایئرز، 70 ایئرز، 60 ایئرز، 50 ایئرز کہ ما یک ادارہ جوڑ کنوں۔ گڑا اے ویکنسز کئی انت اور اے چون کور بی انت؟ تئی گپے، اگر اسلم یک ڈیسیژنے گیرت، گڑا تو مخالفت کنے، تو کنے، ما مخالفت کناں۔ تو ایدا کئے نندی اور کئے نندارینی؟ منی خیال ءَ دگہ سنگت جہلا نشتگاں، آہاں بیار برزا، سنگت شاہنواز ایں، سمی ایں، دگہ سنگتاں۔ چن بیار برزا، وشیں گپ و ترانے بوت کت کن، گنجائش ہستیں۔ بلے چو کہ تو اے سوال کتگ ءَ، ما یک رندے پدا پہلی لوٹاں، بلکیں بوت کن من تئی سوال ءِ جواب ءَ دات کت مہ کناں، بلے چو کہ نون دگہ کس نی، گڑا من کستیں ہما اندومیں کانڑا راجا والا قصہ مطابق ءَ تو گپ جنے و من جواب دیاں۔ ہما وڑیں کستیں چیزے من دیما برگاں۔ تو گوشے کار کئی ایں؟ ما اگاں بگوشاں پولیٹیکل لیڈرشپ ءِ گیں، ما یک 50% ما صحیح باں، 50% ما غلط باں۔ پرچا کہ ما ہر چیز ءَ ریسپانسیبل پولیٹیکل لیڈرشپ ءَ کت نہ کنیں۔ لہتیں ذمہ داری مئے ہستاں، مئے سرا ہاں۔ ما ہما وقت ءَ کہ بازیں مفادات و ایدگہ آدگہ جہل برزاں چہ درکپیں، ما پیورلی نظریہ ءَ فوکس کنیں، ہمائی ءَ را اولیت دئیں، ہمائی ءَ را پریورٹی دئیں، گڑا ما ہرچی کہ آئی ءَ را گیشتر سپورٹیو بی، ما ہمائی ءَ را گیشتر پروموٹ کنیں۔ نوں ما چیچو حد ءَ تک نظریاتی ایں، چیچو حد ءَ تک استیں ٹائم پاس ایں، چیچو حد ءَ تک شوباز ایں، چیچو حد ءَ تک مفاداتانی کہ استیں بنیاد ءَ دیما روگا ایں۔ اے کہ استیں انچیں چیزے کہ ایشی ءَ کس گیشینت کت نہ کن، ایشی ءَ ہرکا وتی دل توکا وت گیشینت کت کن۔ ما پیورلی وقتے کہ استیں پولیٹیکل مسئلہانی گوما ہمگرنچ بیں و مئے مقصد پیورلی پولیٹیکل باں، گڑا ما پولیٹیکل کوالٹی ءِ سرا گیشتر کار کنیں۔ اگاں جاگہے ءَ ما بگندیں کہ یک لیڈرشپے یا یک پارٹی یے ءَ بلوچ ءِ مفاداں پروٹیکٹ کنگ ءَ نہ ایں یا آہانی نگہبانی و پاسبانی ءَ کنگ ءَ نہ ایں، گڑا مئے نیکسٹ ری ایکشن ہمے بی کہ ما چہ آئی ءَ چہ وتی راہاں جدا کنیں۔ بلے آیا ما اے کار ءَ کنگ ءَ ایں؟ اے گپ ءَ کہ پرز کن عام مردمے اگاں اے گپ ءَ نہ زان، مثالے مخلوق ءِ دیما بی این ایم ءَ تو جست کن، گوشی واجہ من و تیاراں، من و کدی انکار کتا؟ تو فری بلوچستان موومنٹ ءَ جست کن، ترا ہمے جواب رسی، تو بی آر پی ءَ جست کن، ہم ترا ہمے جواب رسی۔ گڑا ادا نوں مخلوق پریشان ایں یا کنفیوز ایں کہ یار مسئلہ ءِ جند کجا چہ ہراب ایں۔ بوت کن عام مخلوق ءِ واسطہ اے پریشانی ءِ یا تذبذب ءِ یا کنفیوژن ءِ یک سببے بہ بی، بلے پولیٹیکل ورکر ہرچی کہ ہستاں، اے آرگنائزیشنانی بہراں، حقیقت ءَ اے درہا زاناں، بشمول من، اے درہا زاناں کہ راستی چی ایں۔ نوں کئے کجام مجبوری و مصلحتانی شکار ایں کہ آ اے چیز ءَ را پریورٹی دیگ ءَ نہ ایں، بلکیں وتی سنگتی، ذاتی تعلقات، سیادی، وارثی، مفاد، اے دگر، آ دگر، فلانا ڈمکانہانی قید ءِ تہا بندیں و آ کستیں قومی مفاداتانا لگتمال کنگا ایں، پاد ءِ چیرا لگت دیگا ایں۔ اے و انچیں چیزے کہ کس کسی بابت ءَ گوشت کت نہ کن۔ بلے ہر کس وتی دل توکا وتی چیز ءَ زان۔ نوں اے سیاسی ورکر اگاں وتی کرد ءَ شریں وڑی ءَ پیلو بکناں، گوں ساپ دلی و نیک نیتی و مخلصی ءَ، منی خیال ءَ مسئلہ ختم باں۔ فرض کن کجام ہم سیاسی لیڈرشپ بہ بی، کجام ہم بہ بی، من کسی نام ءَ نہ گراں، بلے کجام ہم سیاسی لیڈرشپ بہ بی، آ وقتے کہ چہ وتی ورکر ءَ ریزسٹنس گندی، جاگہ جاگہ و ماحول انچین انت کہ ریزسٹنسانی بنیاد ءَ دپ بندی کنگ ءِ کوشش، اے دگر، آ دگر، بازیں چیز باں، ٹیکٹکس کارمرز باں، بلے منی خیال ءَ پولیٹیکل ورکر کمزور بوگی نہ ایں۔ آخری حد ءَ تک آئی ءَ را وتی جدوجہد، وتی فائٹ، وتی جنگ انٹرنلی دیما برگی ایں۔ تا وقتی کہ پولیٹیکل لیڈرشپ ءَ را اے احساس بہ بی کہ منا مانیٹر کنوک ہا، منا چار و دلگوش کنوک ہا، او منی ہرچ عملے کہ ہستیں، آئی ءَ را منی پولیٹیکل ورکر گندگا ایں، او منی نیگیٹویں عمل منی کستیں سیاسی کیریئر ختم بوگ ءِ نیمگا منا بارت، و منی پازیٹیویں عمل منی کستیں سیاسی کیریئر ءِ توکا یک نشو و نمائے، یک کستیں بہتری یے، یک ڈیولپمنٹ یے، یک ترقی یے کاری۔ وقتی کہ آئی سرا اے پریشر موجود بی، منی خیال ءَ آ غلطیں فیصلہ نہ کن۔ بلے مئے کرا اسٹینڈرڈ کموکے جہل آں۔ مئے کرا لیڈرشپ ءِ دیما گپ جنگ، بازیں مردم ترساں باریں یا کستیں ہمے گپ ءَ سوچاں کہ ما گپے بجنیں، مئے تعلقات خراب باں۔ بازیں مردمانی واسطہ اہمتریں شے تعلقات ایں۔ ما مرچی فیس بک ءَ قصہ لکھتگ ءَ، حضرت موسی کور نام سرا، بلکیں ہر کس کہ منا فالو کنگا ایں فیس بک ءَ، آئی ونتا۔ حضرت موسی تقریباً کہ ما شما درست زانیں، پیغمبری بوتا۔ گوشی حضرت موسی گردگ توکا چکرگا کوری لمبی آتک۔ کور لمب آتک کہ گونڈواں آپے گورمے توکا لیبایاں، جان شودگایاں۔ گڑا یک گونڈوے ڈنا نشتہ، ملور ملوریں، ابیتک ابیتکیں، پریشان پریشانیں۔ گڑا حضرت موسی اے کستیں چیزا چو عجیب گندی نا کہ اے یکیں گونڈو ڈنا نشتہ، ملوریں، ابیتکیں، پریشانیں۔ گڑا رو ہمے گونڈو کرا کہ من جستی کناں کہ بھئی تئی مسئلہ چی ایں، مشکل چی ایں کہ تو وتی ہم عمریں گونڈوانی ہمراہ نہ ئے۔ وقتی کہ نزدیک کہ گندیت تہ کہ ایڑے گونڈو کوریں بزگ نا، گڑا اے گونڈو سرا بزگی بی۔ گڑا دعا لوٹی چہ واجہ خدایا کہ واجہ خدا اے گونڈو چماں پچ کن، تو چہ وتی کستیں رحمتانی بازیا۔ واجہ خدا دعایا قبول کن تو ہما ٹیم بہ ٹیم گونڈو چم پچ باں، گندگا شروع کن۔ گونڈو کہ گندی ئے، من و گندگ شروع کو۔ اے کشا چاری، آ کشا چاری، پشکا کشی چگل دن، دور کن آپ توکا، بگرے گونڈوا آپ توکا بڈ دے، آ گونڈو دم بند بی، پلپٹی، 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 مرگ ءِ نزیک ءَ کہ یلہ ئی دنت، بگر دومی گونڈو ہمے وڑا بڈ دے، بگر سیمی گونڈو ءَ بڈ دے، بگر چارمی گونڈو ءَ بڈ دے۔ چدا کہ دمب ءَ نوں کہ استیں حضرت موسیٰ ءَ شروع کن آپ ءِ پر ریچگ نا، دستانی سرا چو آپ ءَ تیلانک دنت کہ آئی ءَ را من تر کناں۔ گڑا حضرت موسیٰ گوشی، یا اللہ، اے و شدتی بو، ما و دعائے لوٹے کہ من شری کناں، اے شری کہ استیں منی گٹا لوپ بو، تو چوکہ ایشی پدا کور کن کہ اے پہ کوری شتریں۔ مئے کرا ما کستیں پیرینانی کرا وقتی کہ مردمی ہنچیں عملی کتا، گڑا واجہ خدا چہ ہم پیریناں گوشتا کہ تو ہم حضرت موسیٰ کور بوتے۔ مطلب ترا کسانوکی چیزی کہ دستا کپت تو آئی مس یوز کنگ شروع کو۔ آ وقت کہ ترا دستا نہ، تو کستیں ملور تے، غریب تے، سیڑا نشتگ تے، بلے ہنچو کہ ترا دستا کپت تو پدا ہنچو ایشی را مس یوز کنگ شروع کو کہ تو دومی مردم واسطہ ایک وبال جانی بوتے۔ مئے کرا بازیں حدی ءَ تک ما درا حضرت موسیٰ کور ایں، چونائی حقیقتیں گپا اگاں لوٹے۔ ما درست۔ ما کسانیں چیزے کہ کسیں دستا کپی، ما سرپد بیں کہ ما کل شے ما بوتیں نوں۔ حرف آخر ما ایں۔ اے ایٹیٹیوڈ سکیں نیگیٹیویں ایٹیٹیوڈے، ہچ پولیٹیکل ایٹیٹیوڈے نہ ایں۔ چوناہا اے نہ صرف پولیٹیکل ایٹیٹیوڈے نہ ایں، بلکہ اے سوشل ایٹیٹیوڈے ہم نہ ایں۔ کہ سوسائٹیانی توکا، چاگردانی توکا ڈس بیلنس ہمے وڑیں کستیں شیانی وجہ چہ کہ یکے چہ وتی کستیں حد و حدوداں تجاوز کن، آ تجاوز دومی مردمے واسطہ ڈسٹربنسے، عذابے، تکلیفے۔ نو ما وقتے کہ سجہا چو حضرت موسیٰ کور نہ بیں، وتی کستیں حد و حدودانی توکا فنکشن کنگا بیں، منی خیال بازیں چیز انڈر کنٹرول باں، بازیں چیز جوانیں وڑی ءَ دیما رواں۔ مئے سیاست ءِ توکا مردم گیش ءَ چہ گیش کنٹرول حاصل کنگ ءِ کوشش کناں۔ قدیم ءَ چہ بیماری ہستیں، قدیم ءَ چہ ہر کسی کوشش ہمشیں کہ ما کل شے بہ باں، سجیں چیز منی دستا بہ باں۔ او اے رسہ کشی ءِ توکا بلوچ ءِ مجموعی طور پر نقصان بوگا ایں۔ ایشی ءِ گیشینگ ءِ واسطہ منی خیال ءَ طریقہ کار واحدیں ہمیشیں کہ ہرچ پولیٹیکل ورکر وتی تہا یک عدالتے بہ بی، یک جسٹس سسٹمے بہ بی، یک جوڈیشری بہ بی۔ آ وقتا گڑا آ کستیں وتی کش و کر ءِ ہر یک مردمے ءَ را اکاؤنٹیبل کنگ ءِ کوشش کن۔ بوت کن یک مردمے سفر کن نقصان ہوا، دو مردم نقصان ہوا، سے مردم نقصان ہوا۔ اے ہمے جنگ ءِ مثال ایں کہ تو پاکستان ءِ گوما جنگ کہ بندات کتا، اولی سرا شروعاتی مرحلہ ءَ نتیجہ کستیں دگہ پیمی ءَ دیما اتکگاں، اودا یک گروپے مردم بوتا، فرض کن مری قبیلہ بوتا نا۔ شروعات ءَ مری قبیلہ کستیں جنگ کتا، نقصان وارتا، اسٹرگل کتا، بلے آئی دم نہ برتا، گیو اپ نہ کتا، سرنڈر نہ کتا، دیما روان بوتا۔ بگٹی قبیلہ کستیں آئی توکا اتکا ہوار بوتا۔ اے قبائلانی تہا بوتا۔ پدا کستیں مستریں ڈائیورژن ءِ توکا اے شتگ و اشی توکا لس مہلوک ہوار بوان بوتا۔ چہ ٹرائبل انفلوئنس ءَ چہ ہٹ کے مخلوق اشی تہا ہوار بوان بوتا۔ اے کستیں تئی خوبصورتی بوتا جہد ءِ کہ تئی جہد ءَ وتی ڈائمنشن سیٹ کنان کتگاں۔ نو ہمے وڑا ہر چیزے کہ ہستیں آئی ءَ را وتی جند ءِ ڈائمنشن آئی کرا موجود اں۔ و آ تا وقتی کہ وتی ڈائمنشنانا فنکشنلی فالو نہ کن، آہانا اوبے نہ کن، آہانا کستیں دیما نہ با، منی خیالا بازیں کمی کوتاہی گنجائش پشت کپی۔ جی ممتاز، ما لوٹاں ترا شما کوشچن کنانا رواں نیاما۔ تو کہ گپ کنے ذہنا ظاہر کوشچن کان۔ تو چونکہ گپ جتے کہ اے ورکرانی کار ہے نا۔ نوں منا اے کس گوشی، آیا مطلب اے کوشچن مارک تو جوڑ بیگ ءَ لیڈرشپ ءِ سرا کہ لیڈرشپ کہ استے، مطلب چونکہ ما پوہ بیتگ ات اے گپانی۔ 100% نہ، 100% نہ، ما گو کہ 100% نہیں، یک بہری ءَ لیڈرشپ ءِ کمزوری، کوتاہی، نزوری، غلطی ہستاں۔ او 50% اشی اونرشپ مارا زورگی، ہر یک فرد یا ہر یک پولیٹیکل ورکری ءَ۔ سنگت ممتاز۔ 2 منٹ، اسلم، منا چونکہ منی ذہن ءَ سوال ہست انت، ولا جی۔ یک کوشچن ایر کنا، پدا تو گپ کنے، ٹھیک ہے؟ یک خالی کوشچن ایر کنا۔ نہ، ما ممتاز ءَ کل لسنر ءَ موشیم برپ، ما توار می دائگا نہیں، ما تقریباً بازیں چیزیں مس کو، و پدا ریجوائن کتن کہ آنی تجاری کا۔ ممتاز، تا پلیز ریجوائن کا چو لسنر۔ جی ممتاز، تو اش کتے؟ اسلم ءِ گپ، جی۔ جی اسلم، زیر ممتاز ءَ ما ایکسپٹ کنگ نہ کناں۔ جی، منتوار۔ می توار آ گئے ممتاز؟ جی، تئی بانک توار پیداک ایں۔ جی، منتوار۔ اچھا، گپ ایشی کہ تو گوشتے کہ اے کار کہ استے ورکرانی ہے نا؟ لیکن ما ادا اے دیستا کہ مطلب ورکرانی ٹریننگ آیا اے وڑا بیتا؟ یا تئی والی گپے کہ کسے یک عہدہ رستا نی آ مجبور اور بے وس اے کہ اگر آ لیڈراں گوں گپ کنت تو آئی عہدہ رو، یا آئی کہ استے چی مفادات ہستنت، آ رونت۔ مطلب آ یک، تو سمجھے کہ یک خوشامد پسندی گوشے یا مفاد پرستی گوشے، باز شے کانت ہمیشتا۔ آیا گڑا اے وڑے شوائے پارٹیزانی، چلو ما دگہ پارٹیانی گپ نہ کناں، شوائے پارٹی گپ کناں کہ اے کمزوری سرا شوائے نظر ہستے۔ آیا ایف بی ایم ءَ کوئی اے وڑے سیشن ایر کتا کہ وتی ورکر ءَ ہمیکر ٹرینڈ کنت، باید کہ آئی لیڈر ہم ہمیش تہا بینت کہ مئی خیال چی کہ شوائے لیڈرشپ کہ استے مردم کانت اے ٹریننگ دینت کہ شوارا کہ استے حق ہے کہ شوا لیڈر اش کوسچن کنیت۔ شوا لیڈر ءَ کہ استے، ظاہر ہے آئی ہر چے سرا کہ استے شوائے نظر بی۔ اور دیگہ گپ ایشی کہ یقیناً یک پارٹی کہ بی، آئی یک آئین بی۔ ہما آئین ءِ تہا کہ استے پارٹیز کار کننت۔ آئین ءَ ہٹ کے پارٹی کار نہ کننت۔ ظاہر ہے یک تو قوانین جوڑ کرے نا وتی پارٹی ءِ۔ ہما قوانین ءِ نیام تہا کہ استے شورا کار کنگی ہے، ایشی ءَ ہٹ کے کار کنگی نے۔ آیا پارٹیز ءِ آئین ءِ تہا اے چی مینشن ہے کہ شوا لیڈر اش کوسچن کنغ کنتا؟ اور دومی ایشی کہ صرف اگر استے تو آیا صرف ریٹن صورت ہے، چونکہ پاکستان ءِ تہا ہے کہ آئین جوڑ ہے لیکن صرف کاغذی حد تک ہے۔ اگر مئے آزادی پسند پارٹی پچے کہ یک جہد کنگ انت، یک باز مزنیں ذمہ داری ایشیانی سرا ہے، پارٹیانی سرا ہے کہ ملک ءِ تہا، وطن ءِ تہا، وطن ءَ بلوچستان ءِ تہا بلوچ قوماں گوں چے بیگ ءَ؟ آیا پارٹیانی یقیناً ایشی سرا نظر استے کہ چے ظلم جبر بیگ ءَ، چے وڑا مخلوق ءَ کہ استے بزغ کنگ بیگ ءَ، چے وڑا زیرغ و جنغ و کشغ بیگ ءَ، ایشی تہا ظاہر نظر شوئے ایشی چکا استے۔ لیکن آیا اے وڑیں سیشن بیگ انت شوئے تہا کہ بھئی بیائے کہ وتارا کہ استے چے وڑا امپروو کنگی ہے؟ اور شوا کہ استے ریٹن ءِ تہا وتی لیڈرشپ ءَ اے وڑے کوئی چے دیگ ءَ کہ بھئی مئے پارٹیز ءِ اے کمی استے اور ایشی ءَ کمپلیٹ کنگ ءَ پہ مارا اے وڑے سیشن ایر کنگی انت۔ آندا کہ استے لیڈر ہما سیشنانی تہا کہ استے لیڈر جواب دے، آ بھلے ریٹن صورت ءَ دا۔ ہر جاگہ اگر شوئے لیڈر ظاہر یقیناً آغ نہ کنت۔ پورا دنیا ءِ تہا پارٹیز ہستنت، 10 مردم آندا، 15 آندا، 20 آندا۔ لیکن آ پارٹیز کہ استے، آ مردم کہ استے انت، ورکرز ریٹن صورت ءَ لیڈرشپ ءَ اے وڑے کوئی میسج دیگ انت کہ اے مئے پارٹیز ءِ کمزوری ہے، اے کمی ہمارا پورا کنگی ہے، سیشن ایر کنگی انت اور ریٹن ءَ مارا لیڈرشپ کہ استے جواب دے۔ تو جب تک ایشی سرا کار نہ بی، گڑا شوا چی وڑا گندے کہ شوا اے، مطلب، پارٹیز کہ استنت چینج بینت یا یک تبدیلی کائی؟ یک ممتاز اگر اے سوچ، ممتاز اے سوچ باز جوان ہے۔ منا باز جوان لگتا کہ تو چے وڑا گپ جتا، لیکن آیا ایشی سرا عمل کنگا پہ ممتاز جند چے کنگا ہے؟ منی سوال ممتاز آنگو ہے۔ بانک، ما وقتی کہ یک پارٹی ءِ ممبراں، گڑا بازیں پارٹی ءِ چیز ہنچیں ہستن کہ ما آہانی پابنداں اور انٹرنل بازیں چیز ہستن، ما آہاں بوتکاں آ وڑا آسانی ءَ ڈنا آورت کت مکناں۔ بلے پارٹیانی توکا ہر وقتا مہلوک بی، لس مہلوک بی نا۔ نوں لس مہلوک کہ ہر یکے یک الگ اوپینین بی۔ انوں پرز کن اے اسپیس توکا ما شما 45 مردم نشتگیں۔ اے 45یں مردمانی توکا ہر یک، مطلب 45 دماغاں۔ وقتی کہ 45 دماغاں، گڑا 45 ڈائریکشن آں۔ یک دماغے ایسٹ ءَ، یکے ویسٹ ءَ، شگرب ءَ، مغرب ءَ، شمال ءَ، جنوب ءَ، گوریچان ءَ، نمبیان ءَ، روبرکت ءَ، رودرتک ءَ۔ اے کستیں درہا ڈائریکشنانی حساب ءَ فکر کناں نا۔ ڈائریکشن ءَ چہ منی مراد ایگزیکٹلی روبرکت و رودرتک و کستیں شمال جنوب و نمبیان و گوریچان نا۔ ما صرف ہما ڈائریکشن انڈیکیشن، منی مقصد ایں کہ مختلفیں زاویہ ہاں مردم سوچاں، مختلفیں زاویہ ہاں مردم فکر کناں، مختلفیں زاویہ ہاں مردم چیزاں گنداں۔ اے بوت کت نہ کن کہ سجہیں مردم یک نقطہ یے سرا تپاک بہ باں۔ ما فرض کن وتی جندے گپا بکناں یا کہ من وتی پارٹی لیڈرشپ گپا بکناں، پارٹی لیڈر اوپنیں، گوشداری، ریسپونڈ کن، اے منی جندے وتی ذاتی تجربہ ایں، اویلیبل ایں۔ ما ہر وقت کہ آئی ءَ را کستیں سوالے کنیں، آ سوالے تسلی بخشیں جواب داں۔ اے من چہ آئی رویہ ءَ ہچبر نہ دیستا کہ آ بگوشی کہ تو کئے کہ منا سوال کتا یا پرس کن تو منا پرچہ اے سوال کتا۔ اے وڑ ہچبر من چہ آئی رویہ ءَ نہ دیستا، بلکیں آ مدام آدگہ سنگتاں ہم ہمے جہد ءَ کن، سرپد کنگ ءِ کوشش ءَ کن کہ اے پروڈکٹیویں چیزاں ایشاں گیش ءَ چہ گیش انکریج بکنے، ایشاں کستیں گیش ءَ چہ گیش دیما بہ برے۔ نوں کہ اے فرض ءَ پیلو کن، کہ ایشی سرا عمل کن، کہ ایشی سرا نہ کن، اے ہر کسی وتی عمل و ایمان ایں، بلے من ذاتی طور پر کنگا ہاں نہیں۔ نوں آئی ڈیٹیل ہم بلکیں بوت کن، من ادا اسپیس توکا مگوشاں، بلے من کنگا ہاں نہیں۔ و من تنگے تک چہ پریزیڈنٹ نیمگا 1% ہم چوشیں رویہ نہ دیستا کہ آ اے چیزے اگینسٹ ایں۔ بوت کن منی گپ بازیں مردمے دوست نہ باں۔ انچو کہ اسپیس توکا ما نشتگیں، بازیں مردمے اختلاف داری، بالکل آئی حق ایں اختلاف دارگ ءَ داشت کن۔ بلے پریزیڈنٹ ءَ ذاتی طور پر تنگے تک منا چوشیں 1% ہم درائی نہ داتا کہ آئی ءَ را منی گپ دوست بوگ ءَ نہ آں۔ آ گوشی جوانیں چیزے۔ یک رندے و کستیں مطلب اے اندازہ تا گوشتی کہ منا کستیں اے چیزاں بگوش، پازیٹیو آں، نیگیٹیو آں، شر آں، ہراب آں، بگوش اش۔ مطلب یک مردمے اے اندازہ تک پارٹی پریزیڈنٹے کہ وتی ورکری ءِ گوما اے وڑا کستیں بیہیو کن یا اے وڑا پیش کے، منی خیال ءَ اے وت وتی تہا یک بلائیں دلیلے۔ نوں گپ ادا کہ پدا اوشتی ورکر سرا کہ ورکر چچو حد تک اے چیز ءَ پریکٹس کن۔ تو وقتی کہ مطلب اے یک نیچرل فینومینا اے کہ تو یک نیمگی ءَ کہ وقتی فائٹ کنگ ءَ شروع بے، دومی نیمگا چہ مردم تی دشمن بوگ شروع باں۔ بازیں مردم انسیکیور بی۔ بازیں مردم ہمے فکر کن کہ اے چیزانی رواج گرگا چہ منی اختیارات کم باں، منی کستیں ویلیو کم بی۔ اے انسیکیورٹی والا ماحول ہر جاگہ ہستیں، ایشی ءَ کس ڈینائی کت نہ کن۔ اے ہیومن سائیکولوجی بہرے، انسانی دماغ بہرے، انسانی نفسیات بہرے۔ نوں اے کستیں نفسیات سرا چہ انکار کنگ ممکن نہیں، بلے وقتی کہ ہر یک پولیٹیکل ورکرے وتی ذمہ داری ءَ بزاں، وتی رول ءَ بزاں، وتی کردار ءَ بزاں و ہما کردار ءَ، ہما رول ءَ، ہما ذمہ داری ءَ پیلو کنگ ءِ کوشش ءَ بکن، منی خیال ءَ سجیں مسئلہ حل باں۔ اے پریزیڈنٹ، اے چیئرمین، اے وائس چیئرمین، اے جنرل سیکرٹری، اے درا انسان آں۔ ہمے مئے شمئے وڑیں انسان آں۔ بلوچ آں، بلوچی ہبر کناں، ننداں، پاد کایاں، وراں، وپساں، درستیں ایشانی عمل مئے وڑین آں۔ وقتی کہ اے مئے وڑیں انسان آں، گڑا ایشاں چہ ما اے توقع داشت کنیں کہ اے غلط بوت کناں۔ بلے غلطیانی سرا آئی ءِ نشاندہی کنگ اے تئی ذمہ داری ایں۔ فرض کن پریزیڈنٹ وقتی کہ یک پارٹی ءِ یا چیئرمین، کجا نامے کہ دیئے، لیڈر، آ وتی چیرا سبارڈینیٹ داری۔ اگاں پریزیڈنٹے، چیئرمینے، vice chairman, senior vice chairman, junior vice chairman, general secretary, senior joint secretary, junior joint secretary, پلانا سیکرٹری، پلانا سیکرٹری، آئی ءَ چہ جہلا پدا سینٹرل کمیٹی، شنچیا داری۔ ایشانی فنکشن کنگ ءِ طریقہ ہمیش ایں کہ اے چیئرمین ءَ یا پریزیڈنٹ ءَ مختلفیں امورانی سرا گائیڈ کناں، آئی ءَ را سر و سوج کناں۔ چیزے ہرابیں، درستیں مردم ننداں، ڈسکس کناں آئی شری و ہرابیانی سرا، تاکہ درستیں مردم یک نقطہ ءِ سرا تپاک بباں کہ آیا ایشی چیز شریں یا ہرابیں، قائل بکن یا قائل ببو والا فارمولہ۔ وقتی کہ درست اے گپ ءِ سرا قائل بوتاں، گڑا تہنا پریزیڈنٹ اے ڈیسیژن ءَ زرت کت نہ کن کہ ما اے درستانی اگینسٹ ءَ برواں۔ اے وڑیں ماحول انفارچونیٹلی، بدقسمتی ءَ چہ مئے سیاست ءِ توکا تنگے تک آ وڑا ردوم زورگ ءَ ناکام بوتا۔ مئے پولیٹیکل ورکر یا و وتی رول ءَ نزان یا نظراندازی کنگا ایں۔ اے دوئیں مسئلہانی توکا یکے ہستیں۔ رول ءَ بزان و نظراندازی مکن۔ منی خیال ءَ چوشیں مسئلہ نی کہ حل مہ بی دنیا توکا۔ بلے من لیڈرشپ ءَ تہنا قصوروار نہ کناں۔ من گوشاں ہمینچو کہ لیڈرشپ قصورواریں، ہمینچو پولیٹیکل ورکر قصورواریں، بلکیں انگت ءَ پولیٹیکل ورکر ءِ ذمہ داری چہ لیڈرشپ ءَ گیشتر باں۔ پرچا؟ پمے واسطہ کہ پولیٹیکل ورکر ہما فورس ایں، ہما طاقت ایں، ہما قوت ایں کہ آ لیڈرشپ ءَ را اے طاقت ءَ داں کہ بھئی تو کستے منی نمائندگی ءَ بکن۔ گڑا اشی مطلب اشی پولیٹیکل ورکر ءِ رول بلاہیں رولے، بلے اے رول ءِ سرپد بوگ، اشی ءَ را ہما حساب ءَ انگیج کنگ، ہما حساب ءَ ادا کنگ، اے مستریں سوالے، مستریں ذمہ داری ایں۔ دگہ یک سوالے، آیا ہر، بچار ورکر است، ورکر تو گوشی کہ ورکر مزنیں حیثیت ہے نا؟ اور یقیناً آ پارٹی ورکر ہے، پارٹی آئین ءَ گوں، آئی ءَ خبر ہے کہ چے وڑا کار کنگی اور ورکر ءِ سرا ذمہ داری ہم بیت۔ آیا ورکر کہ استے، آیا شوئے لیڈرشپ یا سینٹرل کمیٹی یا دگہ سیکرٹری، جوائنٹ سیکرٹری یا فلاں فلاں ہرچی عہدیدار ہستنت، کسے یک ذمہ داری ہستی کہ ورکر اش آئی رپورٹ طلب کنت، منتھلی رپورٹ کہ تو بیا کہ تو اے پورا منتھ ءَ پارٹی ءِ خاطر یا بلوچ قوم ءِ خاطر یا جہد ءِ خاطر تئی کردار چے بیتا؟ آیا اے وڑیں کوئی رول ہستنت پارٹیانی تہا؟ ہستن نیستن، ما اے گپ ءِ جواب ءَ دات کت نہ کناں، بلے بایدیں بہ باں، اے گپ ءَ من تپاک کناں۔ ہر یکے کستیں یک کرداری ءِ مالکیں، یک رولے ءِ ذمہ داریں۔ باید ہمیشیں کہ طریقہ کار ہمے بہ بی۔ ما بوت کن بازیں حدی ءَ تک بازیں معاملاتانی توکا وترا الجھائینتا، وترا پسارینتا۔ ما وتی اصل کردار ءَ چی، وتی اصل رول ءَ چی، وتی اصل ذمہ داری ءَ چی یا بے حال ایں یا ما کستیں لگت مال کتا، پاد مال کتا۔ ذمہ داری باید ہمیشیں ہمے طریقہ ءَ دیما برگ بہ باں۔ اگاں نہ بوگا ہاں، اے المیہ اے، اے کستیں بدقسمتی اے۔ اور پدا ادا پولیٹیکل ورکر ءِ کستیں ذمہ داری کہ آ اے چیزاں پروموٹ بکن۔ مئے کرا کستیں اگاں سیاست توکا سنگتی، ذاتی تعلقات، پسند ناپسند، اختلاف و کستیں دگہ بازیں معاملات سیاست توکا تو انوالو بکنے، گڑا آ سیاست ءَ چہ گیشتر یک ایموشنل عملے جوڑ بی۔ وقتی کہ سیاست توکا ایموشنز کہ کایاں، گڑا آ ترا آوڑا ڈیلیور کنگا نیلاں۔ اے منی کستیں اندازہ ایں، من بوت کن غلط بہ باں۔ من ساری ءَ شمارا دزبندی کو کہ شما دگہ اسپیکر بزورے، کموکے ٹاپک ءَ چکرینے، درستیں سنگتاں چانس بدیے، مختلفیں اوپینین گوش بدارے تاکہ ما ہوں چیزے سرپد ببیں، ما ہوں چیزے بسکیں۔ بلے شما ڈکٹیٹرے باریں چون کش منی گپ نہ زور۔ سنگت ما ریکویسٹ کو ممتاز، می خیالا سنگت آیگ نہ لوٹا، بلے نی کاپی و پینیر ما پدی وتی ہما پوائنٹ سرا ممتاز، تہ فی الحال جاری کا، گپ شر روانہ۔ ما وشی جنگ ءَ نہ کہ تو چون تیز بوتے یا مطلب جنگ ءِ تہ فرق۔ تشی ما وت پرسنلی اے وڑ چارگاں کہ دنیا، اول تو بلوچستان مطلب قبضہ ایں نا، ایشی مین ریزن نی نظرا بلوچستان جغرافیہ ایں، بلوچستان ریسورسز ایں۔ و ایشی سرا دنیا مفادات گریشی ریلیٹڈ ایں، نہ کہ گومن و گوتا، گو بلوچستان ہما ریسورسز ایں یا بلوچستان ہما جغرافیہ ایں۔ تو وقتے کہ یہ انویسٹر اوشنتے کہ ایشان کہ تا مطلب نیل ء ایشان ء ہما مفادات کہ کمپرومائز بیاں، تو نی نظر ء گڑا پچے دنیا ء تا سپر پاور ہمیشہ، اسٹیک ہولڈر ہمیشہ، وقتے کہ ایشان ء کہ مسئلہ جوڑ بی پریشان خاطرہ، گڑا یہ وت وتی راہ پٹاں کہ چون ما وترا بلوچستان ء تا مطلب پیسفلی سر کرت کناں۔ تو شمے وجہ مشین بلوچ ء نظر ء مروچے political party second priority, first priority وخت ء بلوچ جہد ء، ہما سرمچار ء۔ ما ہمے وڑ سرپد بیں کہ وختے کہ اگاں سرمچار وتی ہدفانی سرا کامیاب بیاں و بلوچستان ء پہ درملکی مخلوق ء مطلب یک چے گوشنت بزنس ہب بے یا جاگہ دات نہ کناں اودا، گڑا دنیا وت فیصلہ کا اور ہما مخلوق گڑا وت مئے وتی ہما چے گوشنت بلوچ ءِ ہما لیڈرشپ ءَ ہم دیما کاری و منی خیال ءَ ہمے وڑی ءَ شاید ما گوں دنیا ءَ دوار دیما گپ کرت کناں سیاسی لیول ءَ۔ جی۔ پل، من گوں تو تپاک نہ کناں۔ بس کہ بوت کن بازیں سنگت ءَ گپ سکا عجیب بہ لگی، بلے من سرپد نہ باں کہ بلوچستان پہ انٹرنیشنل بزنس ءِ واسطہ یک ہبے۔ تنگے تک نہ ایں، دیما بھی بوت کن۔ اور اگاں پرس کن تئی ہمے آرگیومنٹ ءَ گوں ما تپاک بکنیں کہ بلوچستان واقعتاً یک بزنس ہبے، تو تنگے کجام بزنس داشتا؟ اول وہ اے چیز گیشینگی ایں کہ بلوچستان ءَ تو بزنس ہبے اگاں گوشے، گڑا بلوچستان ءِ انڈسٹری چونتاں، چودا چہ پروڈکشن چی چی بوگا ایں۔ اگاں تئی مقصد منرلز آں، نیچرل یا قدرتی وسائل آں، نیچرل ریسورسز آں، تو ہما بنیاد ءَ اے پوائنٹ ءَ سر بوتگے کہ بلوچستان یک بزنس ہبے، او تو کستیں گوشگا ئے کہ ما فارن انویسٹراں داراں، گڑا سوال دئی چست بی کہ تو کجام انویسٹر تنگے داشتا؟ یا تو کجام انویسٹر اے اندازہ تک مشکوک کنگا کامیاب بوتگے کہ آ اے پگر کنگا بندات بکن کہ من یا منی سرمایہ بلوچستان ءَ محفوظ نہ ایں۔ بلوچستان ءَ تنگے تک چون سرمایہ و نہ لگتا۔ سی پیک ءَ بلکیں بوت کن یکے بگوشی کہ چائنیز سرمایہ بلوچستان ءَ لگتا۔ بلوچستان ءَ بغیر چہ کستیں ہمے ایئرپورٹ ءَ کہ بنگا ایں گوادر ءَ، چشی ءَ چہ علاوہ بلوچستان ءَ کجام سرمایہ لگتا؟ دی اورنج لائن ٹرین کستیں پنجاب ءَ ایں۔ تئی کستیں سڑک و دگہ کستیں بازیں کمپنی و پروڈکشن و پاور جنریشن ہب و اے دگہ رو آ دگہ رو فلانا نمکانا و پروسیسنگ پلانٹ و اے دگہ رو آ دگہ، اے درہا کستیں بلوچستان ءَ چہ ڈن ءَ۔ بزنس ہب منی خیال ءَ ہمیش ایں۔ اور اگاں کستیں یکے اے سرپد بی کہ چائنا ءِ مسئلہ گوادر ءَ گوں آیگا صرف بزنس ایں، منی خیال ءَ من ایشی ءَ گوں تپاک نہ کناں۔ منی نزیک ءَ چائنا ءِ ٹوٹل ہرچی کہ انٹینشن ہستاں، ملٹری انٹینشن آ، اکنامک انٹینشن نہ آں۔ نوں اگاں پرس کن، تئی ہمے آرگیومنٹ ءَ مردم بزوری تو دیما برو کہ بھئی اے اکنامک انٹینشنانی بنیاد ءَ بلوچستان ءَ اتکا یا پیداکیں، گڑا تو چچو حد تک داشتا یا تو چچو حد تک افیکٹو بوتگے کہ تو آئی ءَ را بدارے؟ تنگے تک تو نہ بوتگے۔ باقی کستیں، اگاں تو بلوچستان ءِ تحریک ءَ تو لفظ جنگ کارمرز کنگا ئے، ما ایشی ءَ را تحریک گوشاں۔ ما لفظ جنگ کارمرز نہ کناں۔ تحریک فرض کن یک گاڑی یے، جنگ آئی انجن ایں، سیاست آئی کلچ ایں، اور سفارتکاری فرض کن آئی یک ٹیرے، ریسورسز پٹگ کستیں آئی دگہ یک ٹیرے، اور دگہ یک کستیں کمپوننٹے دگہ چیزے، دگہ یکے دگہ چیزے۔ آیا تو اے پارٹاں چہ ٹیر یا گیر یا کلچ یا انجن یا بغیر گاڑی ءَ دیما برت کت کنے؟ وقتی کہ اے کمبینیشن ای گڑا یک ریسورسے، وقتی کہ اے سجہیں کمپوننٹ یک جاگہ باں، گڑا اے گاڑی ءِ شکل ءَ اختیار کناں۔ گاڑی ءِ گڑا فنکشن ہمے بی کہ آ چار یا پنچ یا 10 مردم وتی بڈا سوار کن و یک منزلی ءَ تک با رسینی۔ بلے کمبینیشن آف کمپوننٹس ءَ۔ تو ٹیری ءَ سوار بوت، وتی منزل ءَ سر نہ بئے۔ تو تہنا انجن ءَ سوار بوت، وتی منزل ءَ سر نہ بئے۔ اے چیزاں جدا کنگ منی خیال ءَ اے مسئلہ ءِ جند ءَ گوں ناانصافی یے۔ اے دراہ یکیں کمبینیشن یک جاگہ بی، گڑا فنکشن کن۔ جنگ سیاست ءِ بہرے، سیاست جنگ ءِ بہرے نہ۔ اے چیز مارا شمارا سمجھگ لوٹی۔ ما کہ استیں گوشیں کہ فرض کن سیاست غیر اہمیں چیزے و مستریں چیز جنگ ایں، جنگ ءِ جند وت سیاست ایں۔ تئی جنگ ءِ جند سیاسی جنگ ایں۔ مطلب تو مذہب ءِ سرا جنگ ءَ ئے، تو کہ استیں دگہ وتی بیرے گرگ ءَ ئے، پت و پیرکی، تو چیا جنگ ءَ ئے؟ تو یک سیاسی مقصدی ءِ واسطہ جنگ ءَ ئے، گڑا ایشی مطلب ایشی اولیت تئی سیاست ایں۔ تئی واسطہ سیاست ممکن نہ بوتا، پہ ہمے واسطہ تو جنگ اختیار کتا۔ ادروائز اگاں مہذبیں کہ استیں ریاستانی توکا بغیر جنگ ءَ اے وڑیں مسئلہ حل بوگا۔ یو کے کہ استیں بے دیما مثالے، اسکاٹ لینڈ والا ہیں، ٹھیک ہے، ریفرنڈم کنے۔ اگاں شما کستیں کٹ، ٹھیک ہے۔ کینیڈا یا انچو اے وڑیں مثال کیوبیکا ہستیں۔ نوں مئے دژمن غیر مہذبے کہ مارا سیاست ءِ توکا جنگ ہوار کنگ کپتا۔ اگاں دژمن مہذبیں دژمنے ببوتیں، گڑا مارا اے ضرورت نہ کپتگ کہ ما جنگ بکنیں، یا کہ مارا کستیں اے وڑیں اندازیا وائلنس ءِ دیمپان بوگ ءِ ضرورت پشت نہ کپتگ۔ بلے چو کہ مئے دژمن غیر مہذبے، آ صرف وائلنس کنگ زان و وائلنس ءِ زبان ءَ سرپد بی، نوں تو پمیشکا آئی ءِ گوما دیم پہ دیم ئے، نوں ترا گڑا ہمائی لیول ءَ وتارا کنگی انت و نوں کستیں آئی گوما انگیج کنگی انت۔ آ مسلح انت، تو ہرچی زندہ باد مردہ باد کنے، آ کستیں ہچ آئی سرا اثر نہ کپی، ترا کشی، ترا جان، ترا با۔ بلے وقتی کہ تو آئی گوما مسلح بے گوں، آ اگن تئی یکے کشی، تو یکے کشے، آ اگن 10 کشی فرض کن، سکا طاقتوریں کل نواب اکبر خان بگٹی ئیگا، منا کشت کن، بالاچ کشت کن، ہم پوری بلوچ قوم ءَ کستیں ختم کت کن، بلے ما وتی کستیں زمین رکھینگ ءِ واسطہ وتی کم از کم سے چار پٹ خون ریت کننگ گوں۔ نوں اے کستیں درہا آئی وائلنٹک مینٹیلٹی ءِ وجہ چہ تو اے نیمگا شتگے و جنگ تو وتی سیاست ءِ یک کمپوننٹے ءِ بہرے کتا۔ ادروائز جنگ ہر ٹیم پہ سیاست ءِ کمپوننٹے نہ ای۔ من نزاناں، من اسلم جان ترا جواب دات کت کو نہ کو، بلے من کوشی وتی پرشتگیں لبزاں گوں کو۔ تو چچو مطمئن بوتے، من گوشت کت نہ کناں، بلے کوششی من کو۔ خیر، منتوار ممتاز جان، ما کوشش کنگاں کہ مطمئن بین، بلے بازیں چیزاں شاید ما الفاظاں تہا آورت کرت نہ کنگا نہ اونش، بلے ما چو گندگاں کہ وقتے کہ گراؤنڈ تی پیسفل مہ بی، محفوظ مہ بی، تو ہما جوازی ختم بی قبضہ ءِ نا۔ آ چیزا کہ مطلب پاکستان یک بلوچ ءِ سرا خیال عاشق نہ ایں کہ آ نشتہ ادا۔ آئی چم کجا سکیں، آئی نندگ ءِ وجوہات چے آں؟ وقتی کہ ہما ریزن کاؤنٹر بی و ختم بی، تو نی خیال اشی یک بلائیں پیش قدمی یا دیمروی است بیتہ۔ خیر، ما نوکیں اسپیکراں گڑا گوش داراں سنگتاں، پدا ما کائیں تی نیمگا، شاید ما جاگہ مطمئن بیاں۔ سنگت برہام، تو آتے اول سرا کہ گپ کنگ لوٹے، جی سنگت۔ برہام بلوچ، شمارا توار آگے؟ کس گپ کنگے؟ منا توار نہیں آگے اصلا۔ جی، شکور ءَ گوشے منارا۔ وش آتک کناں ترا غلام، تو اے سنگت، جی، تو تی نام ایر کرتا، تو تی نام جی ہاں۔ بیال کرتا۔ جی، یہ در قوم ایسے زبان ما زرتگوں، منا یہ ایسے الفابیٹس، یہ لیٹرز منا جوان لگت کرتا ہمیں خاطرہ۔ اصل من نقالی کتگوں برات چاکر ئیگا۔ چاکر ءَ چیزے بعد سے، کسے گپائیں، من کرا کسے توار پیداک نہیں۔ نہ، توار آگے ممتاز بلوچ، مئی توار استے، آگے ممتاز در۔ شمے توار پیداک، گڑا من روں جہلا پدا واپس برزا کایاں۔ جی، منتوار۔ ادا ما دو گپ مجنگ جہد کناں کہ یکے تو کابینہ اہمیت یک تنظیم تہا، یک کابینہ گورنمنٹ تہا بباں، اور کابینہ یک کمپنی تہا بھی، یک کیبنٹ بھی گوں، شما گندے گوں فائنینشلی حوالے سر یک کارپوریشن تہا کابینہ یک تنظیم تہا ہم باں۔ پہ گوشم، براس۔ کابینہ وہدے کہ یک پروسیس کہ گوزی گوں یک پولیٹیکل تنظیم تہا، آتی سے سیشن بھی بی گوں یا کوئی بھی الیکٹورل اما سسٹم کہ گوزی گوں، کئے جوڑ بی گوں، تو آ باز بلائیں وتی تہا، وتی الگ الگ فیلڈے گونا سے کیبنٹ تہا کہ مختلف کیبنٹ ممبرز باں، وتی فیلڈے تہا ماہر باں اصلا۔ آ یک نیمگے تو بالکل نہ صرف کیبنٹ ءِ ہر ایک ممبر ءَ سے ہماتی بریفنگ کنگ یا یہ اویئرنس دیگ ءِ وتی فیلڈ ءِ حوالے سرا اور رپورٹنگ کنگ ءِ جہد کن، ہمودا گراس روٹ ءِ تہا چے بیگ ءِ آئی ءَ ہم اویئرنس کن، اویئرنس داں۔ یہ کابینہ ءِ پاور ءِ کہ آ کل تنظیم ءِ، نہ صرف کل تنظیم ءِ بلکہ وتی قومی چاگرد ءِ بابت ءَ یک جوانیں فیصلہ زیرگ ءِ سے جہد کن اور آ جہد ءِ تہا پورے کیبنٹ، ہمیں کہ کیبنٹ ءِ گونا کہ آئی پریزیڈنٹ بھی بوں یا چیئرمین بھی بوں، آ ہم ہواریں، یہ چیزا بزانت آ کیبنٹ گڑا ینانیمسلی یک ڈیسیژنے کہ زیرنگو۔ ادا یہ گوشے کہ کابینہ سے خالی وتی پریزیڈنٹ یا چیئرمین ءَ گائیڈ کن، یہ تاثر غلط ہے بالکل۔ کابینہ اصلا ہما انجن ہے کہ آ سرجمیں تنظیم ءَ را سے لیڈ کن اور آئی ءَ را پالیسی داں اور آ پالیسی امپلیمنٹیشن تک سے یہ کابینہ ءِ صوابدید بھی گوں یا ایشی اتھارٹی بھی گوں کہ ایشی اتھارٹی تو بچرو کابینہ ہے کہ آ پریزیڈنٹ یا چیئرمین بھی جو پاور ہے، آئی ءَ را ہم لمیٹڈ کنگو، یہ کابینہ ڈیسیژن تحت تئی کمیٹی جوڑ با کہ آ فیصلہ اس کہ بھی گوں آئی بنیاد سرا آ فیصلہ گراؤنڈ سرا چی وڑ سے امپلیمنٹ با، یہ درو چیزیں سے چارگے کار یا کوآرڈینیٹنگ طریقے سرا یہ کابینہ کار بھی گوں ہمیشہ۔ تو کابینہ خالی پریزیڈنٹ نہ، سرجمیں تنظیم ءَ را اور اب معاشرتی، وتی معاشرتی، وتی راج قوم ءِ مفاد ءِ بابت ءَ فیصلہ، جوانیں فیصلہ ءِ بابت ءَ آ یک واچ ڈاگ ءِ نہ صرف کار کن، بلکہ آ انجن ءِ ہم کار کن کہ آئی امپلیمنٹ بکنائینی گوں۔ دومی گپ دا، برات ءَ من نزاناں انجن ءِ گپ کو، چیزے گپ کو، کہ سے بہرحال ما دومی گپ ءِ نیمگا نہ رو، منی گپ ہمیشہ کہ چکہ اے چیز مس گائیڈڈ چیز مہ بنگو، کابینہ باز بلیں سے اے یک رول، یک اہمیت بھی گوں۔ ہو، ہمودا کہ ڈکٹیٹرشپ بھی گوں یا ون مین شو بھی، آودا کابینہ اگر رول پلے نہ بھی گوں تو آ دگہ گپے۔ اور ادا یہ گوشگ یک ڈیموکریٹک تنظیم ءِ تہا یہ گوشگ مزنیں گپے نہ بیگوں کہ یک کابینہ ممبر ہے یا یک چیئرمین ہے یا یک پریزیڈنٹ ہے یا تنظیم ءِ کوئی بھی باسک من گوش داری گوں اور اس منی جستا رسے آئیے پسو داں۔ نہ، کار اصل یہ بیگوں کہ تئی سرجمی تی تنظیم یا تئی پورے کیبنٹ کہ آ الیکٹڈ بیتا اتکا، آئی ایس اے فنکشن چی ہے؟ آئی ایس اے ہما چی آؤٹ کم آئی داتگوں کہ یک سالے، دو سالے رپورٹنگ چی استگوں، آئی ایس اے ما گوشاں ہما کہ پرفارمنس آ چی داریگوں۔ ادا ڈیسیژن میکنگ، پدا ڈیسیژن اسے چی وڑا گراؤنڈ امپلیمنٹ تو کنائینگوں، آ پالیسیز کہ ڈیسیژن حوالے سرا کہ کایاں، اے درو چیز گراس روٹ لیول تک عمل چارگ باں۔ تو یہ اسے ایک پولیٹیکل سائنٹیفک یا سماجی سائنس تو گوشے گو کہ یہ عمل ہے کہ عمل تہا ما ہمے سرپد باں کہ ہر ایک مئے براتے یا گوہارے دانشتگوں، یہ چیزا بزانا کہ بطور یک تنظیم باسکے گا، تئی سرا راج قوم ءِ تو یک نمائندگی اصل ءَ۔ تو انجن ءِ ہما پرزہ ءَ ہما تو انچو کہ ممتاز ءِ گپے کو کہ گاڑی ءَ نا، تو گاڑی گوشے یا تو راج قوم گوشے تو آئی ءِ یک کارآمد پرزہ ءَ تئی سرا باز بلیں سے یک ذمہ داری ہے کہ آ ذمہ داری اصل ایشے کہ تو وت چکر سے معاملہ شناس بیگو، چکر ذمہ دار بیگوں، چکہ تو وتی چاگرد تہا اصل تو ایک راج ءَ رسے لیڈ کنگا بیگوں۔ ما نوشہ تو راشون ہے۔ راشون بیگ یک استے خرابیں چیزے یا باز بلائیں چیزے نے، آ عملی شکل تہا سائنٹیفک حوالے سرا تو ایک چیزے لیڈ کنگے، اودا تو اصلا یک راشونے گی ہے۔ چہ تو راشون اسے یک فیکٹری تو نشتگے یک فورمنے گی ہے، یا تو اسے یک تنظیم تہا یک اسے باز بلے سروکے تو چیئرمین یا پریزیڈنٹ گی ہے یا کوئی بھی فیلڈ تہا یک سائنٹیفک فیلڈ تہا ایز اے تی سے ما تی فزسسٹ کہ باں وتی انچو کہ ناسا ءِ تحت مختلف سیکشن یا مختلف ودا فیلڈ ءِ کہ مردم کہ باں آ وتی وتی سے فیلڈ ءِ سے آ لیڈر بنگو۔ ہمے حساب ءِ تہا اکانومیکل یا ٹریڈنگ یا بزنس فیلڈ ءِ تہا بھی تو الگ الگ لیڈرشپ تو گندگو۔ تو لیڈر ءِ بیگ ادا باز کس گوشیں کہ فلاں لیڈر یہ وت عمل کیسے ٹونٹ کے شکل تا کہتے تو اشی مطلب شے کہ نزاں اصلا۔ ہمے حساب ءِ توکا یک مذہبی کہ اسے حوالے سرا وتی راج قوم ءَ را یا یک کسانیں فیکشن ءَ را اگر سرپدی دیگے اور آئی ءَ را یک سمتے پیش درگے تو اصل ءَ آ عمل ءِ توکا لیڈ کنگ ءَ آئی ءَ را۔ آئی یک استے، یک نیمگا برگ ءَ۔ تو یہ دروچ یک سائنٹیفک عمل ءَ، یہ سائنٹیفک عمل ءَ را ما چو آسانی سرا اور بالکل دگہ وڑا ما ایر کت نہ کنیں۔ باز بلے ذمہ داری مئے درستانی، چونکہ ما اگر وقتے یک سیاسی تنظیم ما پاس کے، تو مئے چیزا بزانے کہ ما یک نہ صرف تنظیم کو نہ بندوکے، بلکہ تنظیم ما جوائنٹ یہ واسطہ کتا ہوں کہ ما یہ چیزیں کیپیبل ہے کہ وتی یک کسانی دروشمے کہ ما فیکشن ہے، آئی ءَ ما یک وتی نہ صرف سمت پیش داشت کت کنے، بلکہ یہ لیڈ ہم کت کنے گو۔ انچو ما ساری گو کہ کیبنٹ ایسے کار بھی پالیسی ءَ وتی ڈیسیژن شکل تا پالیسی رسے گراؤنڈ سرا سے امپلیمنٹ کنگے، گراؤنڈ سرا امپلیمنٹ کنگے تو وہ بطور ما یک باسکے تو ما آ مزنین پالیسی ءَ را وتی علاقہ ءِ تہا امپلیمنٹ کنگ ءِ تہا آ پرزہ کارا کنگو، ما لیڈ کنگ بیا چیزا را۔ تو میں اے چیزا ما بادے مشے ما بزانگو، منت وار بیا۔ جی، منت واراں۔ جی سنگت غلام، من تئی منتوار۔ سنگت ممتاز، اگہ تا گپے کنگ لوٹے۔ خیر، ممتاز، ما پدا ما گپ کو، چوئے بارہ، قبضہ کنگ ءِ بارہ یا آ بابت ءَ۔ تو شاہ پوائنٹ ءَ یا شاہ، مطلب شاہ جاگہ کہ ما چاراں گڑا ما ہر چنکا بھی منی امید جنگ ءِ سرا زیادہ ابھی بنسبت پولیٹیکل پارٹی، یعنی پولیٹیکل پارٹی یک فیکٹ ہے، ما منی دنیا نرو گو آرمڈ اسٹرگل ءَ گپ نہ کن، بلے موشی وقتے کہ منی انٹرنیٹ خراب ہیں، اسپیس جند خراب ہیں۔ ما ترا پدا لسنر ءَ دیم they. جی اسلم جان، اگر تو اجازت دے، میں ایک دگہ گپے کناں۔ بلوچستان میں جغرافیہ تو یہ گپے کتگا، آئی سرا میں گپے کنگ لوٹاں گوں براس۔ جی سنگت، تو گپ۔ برات ممتاز ءَ گپے کو کہ بلوچستان ءِ اکرم مزن اسے ما اہمیت ءِ حوالے سرا کہ وہ بزنس، انڈسٹری وغیرہ چیز نیست، بالکل فیکٹ ہے۔ بلوچستان تہا چاہے ایرانی مقبوضہ بلوچستان کنے، افغانی مقبوضہ بلوچستان کنے یا پاکستانی مقبوضہ بلوچستان یا بلوچ آ علاقہ کہ سندھ اور پنجاب تہا ہوارا، بلوچ ریجن توکا، بلوچ علاقہ توکا، اگر تو کراچی ءَ صرف گندگو تو اودا ترا سے ہما ٹریژری یا تی بینکنگ سیکٹر یا ہما انڈسٹری تو گندے، بلے آ انڈسٹری تہا ہم تو خاص کر مالیاتی یعنی ٹریژری، یعنی بینکنگ سیکٹر تو بلوچ را سے چپراسی تو گندگو یا پیونے شکل تا یا ہمیں چیزیں یا چوکیداری شکل تا تو گندگو۔ تو گوشگ ءِ گپ ایشی کہ بلوچ سرزمین سرا انڈسٹری بالکل نیست گوں، بلے بلوچستان ءَ باز بلائیں اہمیتے داری گوں۔ آئی اہمیت ءَ اگاں کم کسے کاں یا تو سے نزاں اے بابت ءَ، جیو پولیٹکس ءِ حوالہ سر چیزا یا آئی جیوگرافیکل چیزا یا جیوگرافیکل ٹریڈنگ کے باں، تے سوشل جیوگرافی گوشوں یا اکانومیکل جیوگرافی، تو اے ایسے، اے حوالہ سرا بلوچستان باز بلے اہمیتے گوں مختلف اسپیکٹ حوالہ سرا۔ اودا کہ منرلز تو گوشگو، مترا لینن ءَ اے گپے کناں، لینن ءَ وتی 1800 و چیزے یک اسپیچے تہا وتی مخلوق ءَ گوشو کہ یک وہدے کئے، یک وہدے کئے، اے وہدے انکہ آ وتی وہدے گوشو کہ مزنیں طاقت استیں وتی انڈسٹری الائن کے واسطہ، رو مٹیریل واسطہ کسانیں ملکن استیں ورگیں آ۔ چکہ آئی ءَ رو مٹیریل ہمدا دست کپی گوں۔ بلے یک وہدے کئے ہمے انڈسٹریل ایریا، ہمے انڈسٹریلسٹ جو استے من ڈیولپڈ انڈسٹری استاں، دنیا تو مزنیں طاقتاں، تو آ گوشیوں کہ یہ رو مٹیریل کہ ہلاس باں، گڑا آ چیکا کہ کسانیں ملکاں ورگ لگی گوں۔ عراق ءِ مثال ما دیست گوں، بازیں جگہ تو گندے گوں، مرچی کسانیں ملکاں ورگیں رو مٹیریل ءِ خاطرا۔ بلوچستان نہ صرف رو مٹیریل ءِ حوالے سرا، بلکہ اے انٹرنیشنل روٹس ءِ حوالے سرا باز بلیں اہمیت داری گوں۔ ایشی کش و کرے تو ملکاں تو بچارے گوں۔ یک نیمگے ایران ءِ تیل و گیس ءَ درستاں چہ مالا مال ایران استے۔ اور آئی وتی نہ صرف جغرافیکلی اہمیت است گوں، کہ یک نیمگے تاجکستان، یک نیمگے آرمینیا، یک نیمگے آذربائیجان ہے، یک نیمگے ترکی۔ تو آئی وتی ایک باز بلیں۔ ہمودا بلوچستان ایک روٹ ہے کہ اے گوں لنک کنگے۔ بلوچستان بحر ہارموز 42%، مطلب ادا گوشاں ہمودا کہ بلوچستان 42% دنیا کے ٹرانزیکشن کے کنگے، بالکل ای دیم پہ دیما تو ادا اندازہ بجا ریڈ سی کہ مرچی 22 ملک جمع یا، آ ریڈ سی خالی 10% دنیا سے ٹریڈنگ بی کو۔ 10%۔ تو 10% ہے ہمودا دنیا تہا سے اہمیت داری گوں یا 42%۔ ہمیں چیز، ہمیں بلوچستان ترا پتہ لنکا انڈو پیسفک، بے آف بنگال، انڈو پیسفک، پتہ ملائکا اور دیمتا تو برو گوں۔ اور یہ نیمگا تا سے افریقہ نیمگا تو اگر تو روے گوں، ہمیں بلوچستان میں لنک کنگے۔ یہ مطلب سی گوش گیا، بائی لینڈ سینٹرل ایشیا تک۔ یک پروجیکٹ استا، باز بلائیں پروجیکٹ تے یہ سے سینٹرل ایشیا چے افغانستان، پاکستان اور انڈیا تک استا شی۔ آ پروجیکٹ ہمیں واسطے ان کا بند بیت گوں، روکت گوں کہ انڈیا گو کہ پاکستان سر ما سے ریلائی نہ کنا، پاکستان سر ما ٹرسٹ نہ کنا وہ۔ کہ آ کدی بھی اسے سپورٹ اش کت کت کن یہ گیس سپلائی ارا۔ چونکہ انڈیا مزنے اسے انویسٹر آئیشی توکا، انڈیا انویسٹمنٹ ءِ بغیر یہ پروجیکٹ کامیاب نہ بیتگا، تو ہمے خاطر یہ پروجیکٹ دیما نہ شگو۔ دومی گیس پائپ لائن ایران ءَ گا تو بچر گو۔ اور ہمے وڑا اگر بلوچستان آزاد بہ بی گوں تو اندازہ بجاں کہ یک ریل ایسے بندات کتگوں امارت ءَ، آ عمان تک اتکگوں، آ کجے تک شت کتگاں؟ غلام جی۔ سنگت ببخشے، تو انڈیا ءِ نام گپت، تو کجام چوئے تھا انڈیا، مطلب، ما سرپد نہ بوت، سی پیک گپا ہوئے تھا؟ نہ، یہ سی پیک نہیں، گیس پائپ لائن ہے، منزل پروجیکٹ ہے، انرجی ہے، انرجی باز بلیں پروجیکٹ ہی کیا۔ ہمیں ایران ٹو پاکستان نہ، نہ، ایران ٹو پاکستان نہ، یہ سے سینٹرل ایشیا چے۔ سینٹرل ایشیا یہ من کا، تی تاجکستان، افغانستان، پدا استے تی پاکستان اور آئین چرن انڈیا۔ یہ چار ملکانی پروجیکٹ ہے۔ یہ 50s، 60s دہائی توکا استگوں۔ اور انڈیا یہ چیز ایسے انکار ایون چی بیتگوں کہ ما انویسٹمنٹ چی مزن انویسٹر شی تہا سے انڈیا ہے۔ انڈیا وتی انویسٹمنٹ دیگا سے انکار، اب ہمیں اسے پشت ہٹگوں کہ پاکستان سے ٹرسٹ آئین نیستگوں۔ یہ روکت گوں۔ ہمیں پیما تو ما چیز، ما گندیں گوں کہ دا ایران گا۔ تو یہ خالی یہ ٹین ڈبہ، تو شاید ٹین ڈبہ تو بگوش گوں۔ آئی اگر تو لنک بکن، تی انڈیا گا، تو اچھی جگہ لنک بکن گوں۔ تو یہ پروجیکٹس سینٹرل ایشیا تو بار روٹس گوشت گوں تو ایشرا، یا تو ساؤتھ ایشین گوشے گوں تو چائنا ءَ اسے کاشگر تو نام بگر گوں، یا تو مڈل ایسٹ تک اگر یہ تیسی برج شکل تہا یا اسے انڈر سی کہ ریلوے لائن یا کوئی بھی تیسے مواصلاتی یا کمیونیکیشن چیز ببا۔ ما ہمے گپا کنگ ات کہ امارات انچے سے عمان تک کا کہ یہ ریلوے لائن کہ بچتا، یہ بلوچستان ءَ سک بی گوں، یہ کجا تک روتے گوں؟ اشی ذریعہ چے امارات بی بی گوں، عمان بی بی گوں یا سعودیہ بی بی گوں، وتی تیلا چے حد تک، کجا حد تک وتی سر کت کنا بائی روڈ، بائی سی نہ، بائی روڈ۔ ہمیں پیما بائی ایئر، یہ باز بلیں روٹ ہیں۔ بلوچستان ءَ باز بلیں اہمیت داری گوں۔ اور ہمیں خاطرہ بلوچستان ءَ سے پولیٹیکلی سے ہم امپاور نہ کنگ، بلوچ ءَ را ہرچ حوالے سرا آئی پولیٹیکل ڈیسیژن تہا سے ڈیپرائیو کنگ، آئی سے ایجوکیشن تہا ڈیپرائیو کنگ، آئی ہیلتھ حوالے سرا ڈیپرائیو کنگ، آئی را سے انڈسٹری حوالے سرا ڈیپرائیو کنگ، درست چیز را سے ایر کنگ ءِ وجہ شے کہ ایشا کمزور بکاں، ایشا ہلاس بکاں۔ یہ پالیسی استیں، ایران ءِ ہم استیں، یہ پالیسی تی پاکستان ءِ ہم استیں اور یہ پالیسی تہا اگر ما غلط نہ آ تو دنیا مزن طاقت استیں۔ ہمے خاطر ءَ بازیں سنگت ہمے گوشاں کہ بلوچ ءِ دوست دنیا تہا نے، بلوچ ءِ اگر کسے دوست بیت کن تو بلوچ وت بیت کن، اور وہدے کہ بلوچ اگر دوست وت ءَ تو دنیا ءِ ٹیکنالوجی ءَ بزاں، آ دنیا ءَ بزاں، دنیا ءِ ٹیکنالوجی ءَ بزاں، باز بلے ذمہ داری ہے مئے درستیں درمیان ءَ، مئے دوستانی سرا۔ ما ہمے خاطر ءَ بازیں وہد ءَ سے مثال دیاں تئی اسرائیل ءِ کہ آیاں چے وڑا وتی ملک بنائینتا، آیاں وتی ذمہ داری پورا کت وتی ملک ءِ حوالہ سرا، وتی ملک ءِ مفاد واسطہ، وتی قوم ءِ مفاد واسطہ۔ ہمے چیز، ہمے نیمگا مارا روگ لوٹی گوں، بلکہ انچی گیش، مئے دشمن گیش آں براس۔ جی منتوار آں۔ جی براس منتوار۔ اچھا گڑا اے شوا اے گپ جتا، ممتاز تو گپ جنگ لوٹے نہ تو منی یک سوالے، غلامش۔ ایشی سرا گڑا چی وڑا شوا کار کنگ ات نا؟ مطلب ایشی سرا ظاہر ہے اے تو پولیٹیکل پارٹیانی کار ہے نا؟ گڑا ایشی سرا کئے عمل درآمد کنگ ءَ، as a worker, as a party member, کس کنگ ءَ ایشی سرا کار؟ جی گوھار، ادا کہ وہدے ما گپ کنگ ءَ تئی دیم ءَ، اے وت یک کارے کہ ما دا استیں آ برات ءَ یک گپے کو، آ برات ءِ گپ ءِ سرا ما دا برزات کاں وتی گپ ایر کو۔ اے وت یک کارے اول سرا۔ ایشی ءَ علاوہ براس یک دو منٹ، ما یک ممتاز بلوچ ءَ شما یک سوال کو کہ بچار، اے تو ادا گپ جنگ 45 مردم ادا نندوکیں پارٹیانی باسک باز مردم انت نا؟ تو آیا پارٹیز کہ است، چونکہ بی این ایم گوشی مزائیں پارٹی ہے، گڑا ایشانی تہا ورکرانی سرا کوئی کار بیگ ءَ؟ آیا اے وڑیں کوئی کتابچہ جوڑ بیتا، ورکر ءَ دیگ بیتا، یا ورکر ءَ رپورٹ گرگ بیتا کہ بیا کہ من ترا اے ذمہ داری داتا تو اے ذمہ داری ءَ کمپلیٹ کتا؟ مطلب ہما پارٹیز کہ مزنیں پارٹیز انت، F B M be, be N M B, be R P be, مزنیں پارٹی انت۔ آیا اے وڑیں کار کنگ بیگ ءَ پریکٹیکلی؟ صرف گپ نہ نا، مطلب مردم ما گوشوں ما گپ کنوں، پدا کستے ما باز جاگہ کستے صرف ہما شننا گفتار کے غازی جوڑ بیوں نا۔ تو ایشی سرا کار بیتا، کس کنگ ءَ پریکٹیکلی یا شوا سجیشن داتا وتی لیڈرشپ ءَ؟ بچار گوھار، ہما وھد ءَ کہ ما استیں گراؤنڈ سرا بیتگے، آ وھد ءَ تو باز جوانی کار بیتا۔ ہمودا کہ تو تربیت ءِ تو گپ کو کہ تربیت بی این ایم ءِ تہا سے نہ صرف تئی ما اسٹڈی سرکل بیتگاں، بلکہ ورکشاپ تک بیتگاں۔ اور دومی تو گپ کو پالیسی ءِ، پالیسی ءِ سر گراؤنڈ سرا آ وھد ءَ ما گپ، ما نہ صرف کار کتا، کار ءِ ہی وجہ ہے کہ آ چیز ریاست طور تا مئے کار استیں، ہما تو گوشے گفتار غازی، مئے کا دست ءَ تپنگے نہ بیتا، مئے دست ءَ بیتا قلم۔ ما قلم ءِ ذریعہ ما کار کتا۔ ما ہر ہند و دمگا، لوگ لوگا بلکہ ما شتگے گوں۔ ما چیز سے وتی گپ حال، وتی آ پیغام ما سر کتا۔ آئینا ما سرپدی، آئی را حقیقت ما گوشتگوں۔ نہ یک زبرے، نہ یک پیشے ودانتا نہ کم کتگوں۔ آئی جو ریئلٹی پکچر ہے، آ ما دیما ایر کتگوں۔ ما ادا یہ گپے کناں کہ تو گپے غازی کو، تو گپے غازی حوالہ سرا من یک خبرے یاد اتکوں کہ بابا اکبر خان یک گپے کاں، آ گپے اہمیت سرا پدا رندا رو عمل کاں۔ آ گپ یہ بھی اور یہ حقیقت ہے، راستی گپے۔ یہ راستی ءَ مرچی اگر ما سرپد مہ بیں تو ما گار بیں۔ آ گپ یہ بھی گوں کہ بلوچ قوم ءِ وجود ءِ سرا اتکا، بلوچ قوم ءَ را ہر قیمت ءَ یہ آس ءِ دریا، آئی الفاظ اتاں بابا اکبر خان بگٹی ءِ، یہ آس ءِ دریا کراس کنگ لوٹی گوں وتی وجود ءَ رکھنگ ءِ خاطر ءَ، یہ آس ءِ دریا مئے دیما۔ تو آئین چرن تو گندگ کہ اکبر خان سرا نہ صرف ارش بھی گوں، بلکہ اکبر خان نہ صرف روتے گوں۔ تو یہ شروع آئی ءَ ہم بطور پولیٹیکلی حوالہ سرا یہ گپ کتگ گوں اور گپے گونا دنیا را آئی ءَ سے اویئرنس، وتی راج قوم را اویئرنس دیگ ءِ کوشش کتگ۔ حتیٰ کہ آئی ءَ یہ کت گوشتگ کہ منی راشون سے مکران ءِ مردم بہ بنگو کہ آ چہ کہ پڑھا لکھا، آ چیزاں گیشتر سے شتر میں سرپد باں۔ تو ہمودا کہ تئی گپ اسے ایک معنی داری گوں، بالکل آ گپے گونا تئی عمل باز گیش معنی داری گوں۔ مروچی ما سے ڈائسپورا نشتگیں، ما آ وڑا عمل کت نہ کنگیں۔ ما نی اسپیسا کہ تو یہ گپ کو، ممتاز براتا سے گپے کتگا تو ما ضروری سرپد بیتوں، ما ہمیں خاطرا بم برزات کن۔ اور دومی گپ ہم ایشیں کہ دگہ ما چے کنگیا یا پارٹی پالیسی چے استگوں، آ پارٹیزاں، پارٹی وتی ورکرزاں نہ گوں، پارٹی چے وڑا کار کنگے اور چے پیما کار کنگے، بالکل پارٹی کار کنگے۔ اور آ کار باز چیز شمئے دیما ہے، میڈیا ذریعہ چے باز چیز دیما ہے اور باز چیز کے دیما نہ آ۔ وقت کہت گوں وتی دیم اور مطلب ایک گوشاں اے وہدا بلوچ ءَ اگر یک پارٹی اگر مزنیں، اگر صحیح مانتا پارٹی است، جو گراس روٹ تک آئی جڑ ہستاں، تو ما ایگزیجریٹ نہ کنگے، یہ حقیقت ہے بی این ایم ءِ۔ اور ایشی ءَ را ما ہمکہ اگر تقویت بدے گوں، بلکہ ما ایک تو گوشوں کہ بی این ایم ہمودا کہ گراس روٹ لیول ءَ اگر ہست گوں، تو ایشی مطلب یہ بالکل نہ داری گوں کہ ما دگہ تنظیماں سے ما ایر جنگے، بالکل بھی نہ۔ آ بھی بلوچ قومی تنظیم ءَ، مئے وتی اسے تنظیم ءَ۔ لوٹ ادا اشیں کہ ہمودا کہ اسے ڈائسپورا تا مارا ہواری ءَ کار کنگ لوٹی گوں، ہمودا یک اشتراکی شکل گوشی گوں یا تی اسے ما باسک شکل تا گوشی گوں کہ نزیک کن لوٹی گوں، ہمودا ممکن، ہمکہ ممکن بیت کت کاں وتی راج، وتی راج قوم را صحیح پکچر سے دنیا اور ہما وتی ہما چاگرد کہ ہما سرزمین تا آ نشتہ، آئی ءِ صحیح پکچر دیما ایر کنگ لوٹی گوں کہ معاشی حوالہ سرا، سیاسی حوالہ سرا، ہرچ فیلڈ ءَ تو اگر تو نامے بگرے گوں، آ بدحال ہیں۔ خاص کر فائنینشلی تو باز آئی ءَ را سے سخت خراب آئی جینوسائیڈ بیتگ گوں فائنینشلی۔ نہ صرف فزیکلی بلکہ فائنینشلی ہم باز، باز، باز گیش، باز۔ اور ایشی وجہ ہستے گوں، ایشی وجہ۔ ایشی وجہ ایشی ہوں کہ ترا یک راجے یا قومے ترا یہ ہلاس کنگی ہیں، تو یہ پیسرا یہ معیشت یہ خاطرہ بجا کہ آ یہ معیشت بھی گوں کہ وتی زبان رکن کا، یہ معیشت بھی گوں کہ وتی سیاست رکن کا، یہ معیشت بھی گوں، یہ زر بھی گوں، یہ تکرا فائنینشل تکرا قوت بھی گوں کہ تو تی ایک فوجی ٹینڈ کت کنے گوں۔ یہ تئی ریسورسز، تئی سرزمین، تئی تیاب، تئی زر، تئی دستا بہ بی گوں کہ تو آئی سرا فیصلہ کت بکنے۔ تو وتی سرزمین سرا وتی فیصلہ کنگا ہم تو مجاز نہ۔ یعنی کہ ترا فیصلہ کنگا ہم ترا محروم کنگ بیتگ۔ تو یہ درو چیزر وقتی کہ تو آئی دیم پیجر گڑا تو کئے؟ تئی وجود چی داری گوں اصلا؟ تو مرتگے گڑا۔ تو ایک زندہ لاشی گی اصلا۔ نہ تی کرا فائنانس ہستی گوں، نہ تی کرا سیاسی حوالہ سے تی اسے چیزے ہستی گوں کہ تو فیصلہ کت بکنے، تو تی قسمت فیصلہ کت نہ کنے گوں۔ ترا ایک تک فیصلہ نیست گوں کہ تو چو چیپے مرے گوں۔ تو گڑا ایشی واسطہ وہدے کہ تو یہ چیز سرپدی کنے، آ گڑا ما سمتا رو۔ آ گڑا زاں کہ یہ را چیک نہیں ہے، یہ جگہ۔ چہ کہ چو بالاچ گوشتگ کہ مئے کرا ہچ بھی نیست گوں۔ زیرگ واسطہ یا حاصل کنگ واسطہ مئے کرا ہچ بھی نیست گوں۔ بلے ما جنگا ما بزی رہیں تو ما بازی چیز حاصل کنگ گوں۔ جی منتواراں۔ جی ممتاز بلوچ، شما چے ریسپانس کنیں؟ بانک، ما ریسپانس کت نہ کناں، ما بازیں چیزاں کہ بلکیں بوت کن سرپد نہ آں۔ او شما گپ ءَ دیما ببرے، اگاں منا گپے بو، ما الم دست ءَ چست کناں۔ بلے ادا منا کمنٹ نی، پرچا کہ ما شمئے علمی مردمے نہ آں، ما بازیں چیزاں سرپد نہ بوتگاں۔ واجہ غلامی باز کستیں ریفرنشل ایں، باز کستیں لٹریچر حوالہ ہاں داں، منی کرا وڑیں حوالہ موالہ نی، ما بس ہمے کہ چیز دیستگ، ما ہمیشانی سرا گپ کناں۔ جی، اسلم بلوچ، ترا کوسچن است نہ تو ما غلام اشی یک سوالے کناں۔ جی نہ، منا کوسچن نیست، بس ما گوشگ لوٹاں کہ گوں من تقریباً 8 منٹ منتا، بس پدا من گھنٹی لگی، ما اسپیس گڑا بند کناں۔ خیر، گوں اے گپ گوں ممتاز ہستاں، ما جاری کناں۔ ما یک چیزے گوشگ لوٹاں، تو شے، پارٹی مطلب وتی ورکراں جست پرس کناں یا نہ کناں، چے است یعنی ما وتی ایف بی ایم ءَ وتی پرسنل چہ من گوشگ لوٹاں کہ وختے ما ساری ءَ ما ادا ممتاز شر زان، ما باز سپورٹ، پدا مئے رپورٹ باقاعدہ ما دیم داتا، ہر وخت مئے چے بوتگ ءَ، گپ بوتگ ءَ، ہرچی ما رپورٹ، مطلب، ما اتا ما کار کرتا، ما گوشتے نہ کنے، ہما لہتے ما سرا کہ ما پروٹیسٹ جوڑ کرتے، ہر چیز کرتا، پدا ما رپورٹ کرتا باقاعدہ سینئر سنگت تا۔ او پدا بازیں سنگت شے ملکا ڈپورٹ بو، گڑا ما تھانہ منتو۔ شاہی پد گڑا ایوڑیں چیز نہ بوتان، چال حوال است کو پارٹی ءَ۔ باقی من نہ زانیں جرمنی و آدگہ سنگتانی حالت چون ءَ اے بارہ۔ جی ممتاز۔ من نظر من توار پیداک نہ، من وتی ہمے چائنا والا دو نمبریں ہیڈ فون جتگاں۔ اشاں ما وقتی جناں بازیں سنگت سر شکایت کنگا شروع کرت کہ توار شر نہیں، نوں منا ترسی۔ من نہ چو مخا ممتاز، تئی چائنا والی انت، گڑا ما ملک ءَ نندوک، ما تو گڑا باز بے حال ہوں۔ جرمنی والیانی حال۔ ولا ما، چر مئے کرا ادا ڈائسپورا اسپیشلی اگاں تو سیاست ءَ سیاسی تنظیمانی گپ ءَ کنے، ادا ڈائسپورا ءَ سیاسی تنظیم کموکی تقسیم ءِ شکار انت۔ تقسیم ءِ شکار انت اے وڑا کہ ادا دو قسم ءِ مردم ہانا ڈائسپورا ءَ۔ یک قسمے مردم ہما انت کہ آ پولیٹیکل ورکرے، آ سیاست ءَ سرپد بی، آ سیاست ءَ زان، آئی ءَ را ہما بیسکس معلوم انت۔ اور آ زان کہ سیاست فنکشن چون کن، سیاست دیمروی چون کن، اور سیاست توکا منی کردار چی، منی رول چی، منی ذمہ داری چی۔ اور دومی نیمگا، ببخشے، دومی نیمگا پدا، چونکہ بلوچستان جنگ زدہ ماحولے، اودا چہ بازیں مردم بازیں وجوہاتانی بنیادا در اتکگاں۔ نوں آہانی کہ استیں سیاست توکا چوشیں بلاہیں گرفتی موجود نہ ایں۔ نوں اگاں یکے اے گوشی کہ یک مردمے کہ سیاسی حوالہ ءَ سرپدی نہ داری و من کہ استیں آئی ءَ را پہ دو دیوان ءَ، پہ کہ استیں آن لائن لیکچری ءَ سیاسی ورکرے کنان و آئی ءَ را کہ استیں جیو پولیٹکس ءَ سرپد کناں، آئی ءَ را اکنامی ءَ سرپد کناں، آئی ءَ را کہ استیں آزادی ءِ جنگ ءَ سرپد کناں۔ منی خیال ءَ اے گڑا فنکشن نہ کن۔ سیاسی ورکرے تربیت چوناہا، بازیں سنگت بوت کن گوں ما اے گپ ءَ تپاک مہ کن، بلے یک ڈائمنشنے یا کہ استیں یک کمپوننٹے آئی ہمیش انت کہ آ چہ وتی کش و کر ءِ سیاسی ماحول ءَ بازیں چیزے سکی، بازیں چیزے دربا و بازیں چیزے پدا ہما حساب ءَ پریکٹس کن۔ اور دومی نیمگا، دومی ڈائمنشن ءَ، دومی کہ استیں ڈائریکشن ءَ، آ وت پدا کہ استیں اسٹڈی کن، کتابے وانی، تاریخے وانی، تحریکے وانی، جنگے وانی، اکنامی وانی، آ گڑا کہ استیں چہ وتی نیمگا چہ ہم بازیں چیزے پدا در برت کن۔ نوں اگاں یک مردمے صرف اور صرف ریلائے بکن پہ اسپیس یا پرس کن دگہ آن لائن مچی یا دیوان یا سرکل یا، آ وڑا کہ استیں چیزاں مکمل طور پر سرپد بوت نہ کن یا آہانی سرا چوشیں گرفتی آئی پشت نہ کپی۔ ما پرس کن منی جند ایں، ما شورشی دپا گپے اش کناں یا کسے دگہ سنگتے دپا گپے اش کناں، اے دگہ روچا کایاں ہما گپا شاناں الٹی کناں۔ اے وڑیں کہ استیں کنڈیشن ہستاں۔ منی جند ہمے وڑیں، ما علمی مردمے نہ آں، وانوکیں مردمے نہ آں، بلے چدا گپے اش کن، چودا گپے اش کن، چودا گپے اش کن، پدا بیا ہمائی ءَ بشان۔ اے کہ استیں منی اسٹائل ایں، ما ہمے حسابا کہ استیں وتی گپا کناں۔ نوں سیاسی ورکر چوناہا وت یک پروسیسے ءِ نام ایں۔ او آ پروسیس ءِ توکا، منی خیالا ہما ایڈمنسٹریٹو بازیں چیز باں کہ آئش گندی، پولیٹیکل بازیں چیز باں آئش گندی، اور ہسٹوریکل، اکنامیکل، جنگی، ایدگر، آدگر، آ درستیں چیزانی یک پروسیسے ءَ چہ گوزان بی، یا تیار بوان بی، یا سکان بی، یا سرپد بوان بی، یا وانان بی، یا پٹ پول کنان بی۔ اے سجہیں پروسیس ءَ چہ درتکگیں، گرستگیں مردمے گڑا پولیٹیکل ورکرے بی۔ چوناہا ما بوت کن بازیں حدے ءَ تک پولیٹیکل ورکر ءِ جند ءَ چوناہا یا اوور اسٹیمیٹ کنیں یا انڈر اسٹیمیٹ کنیں۔ ما ہمے سرپد بیں کہ یک پولیٹیکل پارٹی ءِ ممبر بوگ ءِ مطلب ہمیش انت کہ تو پولیٹیکل ورکرے ئے۔ منی خیال ءَ چوش نہ انت۔ پولیٹیکل پارٹی ءِ ممبر بوگ ءِ ہمراہی ءَ یک تجربہ ءَ گوزگ، یک پروسیسے ءَ گوزگ، یک کستیں علمے ءَ گوزگ، ترا کستیں کل، واجہ صبا دشتیاری ءَ سمپورن کن، مکمل کن، تئی کستیں پوریں چیزاں برابر کن۔ نوں مئے کرا آیا اے پاسبلٹی ہستیں کہ مئے ہرچی کہ ورکر ہستاں، آ چہ کالج یونیورسٹیاں چہ فارغ شدہ ایں مردماں، آہانی کہ استیں یک اکیڈمک لائفے، یک اکیڈمک استیں ایکسپیرینسے ہستیں، آئی ءَ چہ پد پدا آہانی یک لٹرل کہ استیں لٹریچر ءَ گوں بندوکی ءِ یک ایکسپیرینسے یا تجربہ ہستیں۔ ما وت کہ استیں بے تعلیمیں مردمیں، چہ کوہی ءَ، چہ چی ءَ مئے تربیت ہرچی کہ بوتا سیاسی حوالہ ہمے جنگ ءَ کتا۔ کہ اے جنگ کستیں مئے سرا کپتہ، کل نواب خیر بخش مری ئیگا۔ جنگ وتی تہا وت یک ادارہ ای، آ وت کستیں تعلیم داں، وت سکارینی، وت تجربہ کنائینی۔ نوں ما ہمے جنگا چہ چیزے نہ چیزے سکتا، ہمائی بنیادا کستیں ما درہا وترا پولیٹیکل ورکر گوشیں، بلے چونائی ء دنیا ء تہا پولیٹیکل ورکر ء وتی جندے یک کستیں سیٹ اسٹینڈرڈ موجود ایں۔ ادا جرمنی ء ما درہا کستیں اتکگیں، ادا پناہ ء درخواست داتا، پدا ہمے پناہ ء پروسیس ء چہ گوستگیں، مختلفیں انٹرویو، اسکریننگ و اے دگہ رو آ دگریں چیا چہ گوستگیں۔ گڑا مئے بازیں سنگتاں عدالتاں شتگاں، وترا ڈیفینڈ کتش نہ کتا۔ اے وڑیں کستیں یک کیسے، پرز کن ما ایز اے ایگزامپل، مثال کوٹ کنگ لوٹاں۔ یک رندے بازیں سنگتی ء ججی ء دیما، یکیں جج ء دیما بازیں سنگتی ء پیشی یکیں روچ ء بوگا۔ گڑا پرز کن یک سنگتے شو جج ء دیما نشت، جج ء جست کو۔ جج ء جست چیاں؟ نن پولیٹیکل، غیر سیاسی۔ تئی چچو براتاں، تئی چچو گہاراں، تئی برات چے کنگاں، تئی گہار چے کنگاں، تئی پت چے کنگاں، تئی مات چے کنگاں، ہنچیں جست۔ چشی ء چہ اے چیز و ظاہر بوت کت نہ کن یا اے چیز گیشت نہ کن کہ ایشی زندگی ء خطرہ ایں، خطرہ نہ ایں۔ بس ہما فارمیلٹی، مطلب۔ گڑا چونکہ باز سنگت بوتگاں آ روچا، و پدا مئے بلوچانی کرا یک پریکٹسے موجود ایں کہ یک سنگتی ء فرض کن عدالت ء پیشی کہ بہ بی، ما کوشش کنیں کہ یک دو بلوچ بروئیں گوں، بازیں حدی تک ہمے تجربہ حاصل کنگا کہ بریں عدالتانی کارروائی چونیں، مارا چون وتی کیس پریزنٹ کنگی ایں، مارا وتی کیس چون فائٹ کنگی ایں۔ بازیں حدی تک بازیں سنگت دومی مردمے ہما مورل سپورٹ یہ بنیادا روت و اودا عدالت ء وتی استیں حاضری ء دیاں۔ گڑا اے سنگت ڈن ء در اتکا، جست کتا، بھئی ترا چی جستی کتا، تاکہ دومی مردم ہم تیار بہ بیت گوں۔ منی خیال ء اے روچا 10 11 مردم ء انٹرویو یکے روچ ء بوگا بوتا۔ دومی مردم شتا، دومی مردم ء را ہم ہمے جست کنگ بوتگاں۔ آ کہ ڈن ء اتکا، قصہ آورتا کہ بھئی منا ججا ایشو ایشو اے جست کتگاں۔ سیمی مردم شتا ہمے وڑا۔ گڑا لاسٹ ء اے سنگتاں چارتا کہ اے و سیاسی و جست کنگا نہ ایں، گڑا ایشی را ما چون بکنیں کہ ما ایشی را وتی سیاست ء نیمگا بکشیں بیاریں و مجبور بکنیں کہ مارا سیاسی حوالہ ء جست پد بکن، سیاسی حوالہ ء کستیں گوں ما ڈیبیٹ بکن، گوں ما انگیجمنٹ بکن، تاکہ ما وتی مسئلہ ء شتریں اندازے گوشت کت بکنیں۔ گڑا سنگتاں نیکسٹ مردم ہما کہ بوتا، ایر سر سوج کتا کہ تو وقتی کہ روئے، اگن ترا اے جستی کتاں، گڑا تو بگو کہ من سیاسی مردمی آں، منا سیاسی جست بکن۔ اے جستاں کہ تو من کنگا، اے سیاسی نہ آں۔ اے سنگتا ہمے کستیں گپ دل توکا داشتگ و شتا پیش بوتا۔ ججا پدا ہمے جست شروع کتگاں کہ تئی پت، تئی مات، تئی برات، تئی گوہار، تئی ناکو، تئی ترو۔ گڑا ایشی کستیں یک برے گوشتگ کہ سر، ما سیاسی مردم آں، تو منا سیاسی جست بکن، تو اے چی جست کنگ ئے؟ گڑا جج ء اے گپ یک برے اگنور کتا، پدا ہما جستاں دوبارہ شروع بوتا۔ دومی رندا پدا اے مرد ء ریپیٹ کتا کہ سر، ما سیاسی مردم آں، منا سیاسی جست بکن۔ مطلب، انسسٹ کتگی کہ منا سیاسی جست بکن۔ گڑا جج ء چم چست کتا، چارتگ، گوشتی، تئی ایجوکیشن چی ایں؟ مطلب، تو چچو ونتا؟ سنگت ء گوشتہ، من چار جماعت ونتا۔ گوشتی، مئے کرا چار جماعت وانوکانا پولیٹیکل ورکر نہ گوشاں۔ تو بوت کن یک پولیٹیکل پارٹی ء ممبری ئے، بلے پولیٹیکل پارٹی ء ممبر بوگ و یک پولیٹیکل ورکری بوگ ء توکا فرق ہا۔ آئی ء کستے وتی یک ریکوائرمنٹ ء، وتی یک کرائٹیریا ء، وتی یک کستے لیول ء۔ لہذا من ترا پولیٹیکل جست نہ کناں، پرچا کہ من ترا پولیٹیکل ورکری سرپد نہ باں۔ اے جج ء ریمارکس بوتگاں کہ داتگ انت۔ ایشی ء چہ منی اے دراجیں مثالے کہ من قصہ ء آورت و مثالے دا، ایشی ء چہ منی مراد ایش انت کہ پولیٹیکل ورکر ء وتی یک ایریا ء، وتی یک کستیں بیک گراؤنڈ ء کہ آ پروسیس ء چہ گوزوکیں مردم ء را ہی تو پولیٹیکل ورکر گوشے۔ وقتے کہ یک مردمے سیاست ء سرپد نہ ایں، اکنامی ء سرپد نہ ایں، فارن پالیسی ء سرپد نہ ایں، جیو پالیٹکس ء سرپد نہ ایں، دنیا ء توکا چست و ایرے کہ بوگا ایں آئی ء سرپد نہ ایں، جنگے، جدلے، جغرافیانی بدل بوگے، ڈیموگرافیانی بدل بوگے، اے سجیں چیزاں سرپد نہ ایں، گڑا آ چطور وتی آرگنائزیشن ءِ توکا پالیسی میکنگ یا پالیسی بنائینگ ءِ توکا چوشیں کردارے ادا کن کہ آ پولیٹیکلی ترا فائدہ دات کت بکن۔ نوں پمے واسطہ اولی ریکوائرمنٹ یا اولی ضرورت ہمیش ایں کہ ما سیاسی ورکر ءِ جند ءَ سرپد بہ بیں، چودا چہ بعد سیاسی ورکر ءِ کردار ءَ، آئی رول ءَ، آئی ذمہ داری ءَ، آئی فنکشن ءَ سرپد بہ بیں اور نوں کہ استیں آئی ءَ چہ اے ڈیمانڈ ءَ بکنیں کہ آیا آ پولیٹیکل ورکر وتی کردار ءَ، وتی ذمہ داری ءَ، وتی رول ءَ شریں وڑے ءَ ادا کنگا ایں یا کنگا نہ ایں۔ ما بلیم گیم ءِ توکا بلکیں بوت کن جلدی رویں کہ منی لہتیں ایکسپیکٹیشن ہستاں چہ اسلم ءَ، اسلم آ ایکسپیکٹیشنانی، توقعاتانی سرا پورا نیت، گڑا اسلم منی نزیک ءَ مردمے نہ ایں۔ باید ہمیش ایں چو مہ بی۔ اسلمی وتی جندے یک الگ کردارے، وتی یک الگ رولے، وتی یک الگ حیثیتے، وتی یک الگ ذمہ داری۔ پولیٹیکل ورکرے، پولیٹیکل ورکرے نہ، بلے بحیثیت یک فردے کہ آ بلوچ چاگرد ءِ تہا یک فردے ءِ حیثیت ءَ موجود ایں، گڑا آئی سرا لہتیں ذمہ داری آٹومیٹکلی، نیچرلی، قدرتی طور پر کایاں آئی سرا رچاں۔ آ ذمہ داریاں چست کاں، آ شریں وڑے ءَ پیلو کاں، آنی تہا وتی شریں کردارے ادا کاں، اے نوں ہمائی کہ استیں ثواب دیدیں، ہمائی جندے فیصلہ ایں۔ بلے چونائی ءَ ہرچ بلوچ فردے کہ ہستیں، آئی ءَ لہتیں لہتیں چیز ہستاں کہ آئی ءَ را کنگی اَنت۔ پولیٹیکل ورکر ءِ تو خیر، منی خیال ءَ رول سکیں بلاہیں۔ ما کجام بھی وقت ءَ کہ مسئلہ ءِ سرا گپ کناں یا پرز کن سیاسی لیڈرشپ ءِ سرا تنقیدے یا گپے یا پارٹی ءِ یا ادارہ ءِ سرا تنقیدے یا گپے، من کہ استیں مدام وتی تنقید ءَ چہ ورکر ءَ شروع کناں۔ من ہچبر نہ گوشاں لیڈرشپ غلط ایں، من ہچبر نہ گوشاں آرگنائزیشن غلط ایں۔ پرچہ لیڈرشپ یا کہ آرگنائزیشن منی نزیک ءَ صرف نام اَنت، صرف ٹائٹل اَنت۔ آئی پوریں باڈی کہ ہستیں، آئی پوریں فزیک کہ ہستیں، آ پوریں ورکر ءِ سرا ایں۔ ورکر چوناہا انسانی جسم ءِ تہا ہما کردار ءَ کہ سرین ءِ ہڈ ادا کن، پولیٹیکل آرگنائزیشن ءِ توکا یا پولیٹیکل ادارہ ءِ توکا، پارٹی ءِ توکا، ہما کردار ءَ پولیٹیکل ایکٹیوسٹ یا پولیٹیکل ورکر ادا کن۔ بلے ہما وقت ءَ آئی کردار ءَ شریں وڑے ادا کت کن، وقتی کہ بزاں کہ منی کردار چی ایں، منی ذمہ داری چی ایں، منی رول چی ایں، منا اے کردار، اے ذمہ داری و رول چتو پیلو کنگی ایں، چتو پورا کنگی ایں۔ منی خیال ءَ من سک باز گپ جا۔ من مصیبت ہمیش کہ شما وقتی من موقع دے، من دفعہ پچ لگوشاں، پدا بیحال باں کہ شما بور ہم بوت کنے۔ اشک گڑا۔ نہ، ما بور نہ بیت، تئی جوانیں گپ ہستن، باز جوانی ءَ تو گپ ایر کنے وتی۔ اچھا، دگہ یک، مطلب، مئی ذہن ءَ ہمیشہ یک سوال کہ آیا پولیٹیکل پارٹی بچار کہ تو گوشے، اور اے حقیقت ہم ہستے، ورکر کہ ہستے باز مین چیئے نا، پارٹی ہے۔ مطلب، یک ما ایجوکیشن کہ مئے بی، ایشی تہا کہ استے میٹرک اسکن تئی جنرل ایجوکیشن بی۔ پدا آئی رندا کہ استے تو یک سبجیکٹ کہ استے تئی وتی دلچسپی، تئی وتی یک سوچ ہے کہ تو دیما چی کنگ لوٹے، تئی وتی یک چی۔ آئی رندا کہ استے تو یک سبجیکٹ سلیکٹ کنے، آئی کہ استے تو ایشی تہا کہ استے تو وتی ایجوکیشن دیما برے۔ مطلب، پولیٹیکل پارٹیز کہ استیں، یک بی تئی پولیٹیکل ایجوکیشن، جنرل ایجوکیشن بی۔ پدا آئی رندا آیا پولیٹیکل پارٹیز وتی ہر کی ورکر ہست انت۔ ظاہر ہے، ہر یونٹ ہستے، آئی، ہر علاقہ ہستے، آئی چیئے ذمہ دار ہست انت۔ آیا آ ذمہ دار کہ ہست انت، ایشیانی سی وی کلیکٹ کننت کہ ایشیانی دلچسپی چی سرا بیتا، یا ایشیانی اے تاں سبجیکٹ سرا کہ استے باز پارٹی ءَ پہ افیکٹو بیا کننت، پازیٹیو کردار ادا کنگ کننت، قوم ءَ پہ پازیٹیو کردار ادا کنگ کننت۔ پدا ایشی اے کہ استے اے پورا ٹیم ءَ کہ استے جتا کننت، کس کہ استے اکاؤنٹس سرا اے، کس جرنلزم سرا اے، کس کہ استے پولیٹیکل، تئی، چے گوشنت، مطلب مختلف ہر کس سبجیکٹ ہستنت۔ کس فنڈ ریزنگ کنگ کنت، آئی کہ استے دسترس کہ استے ہمیشی سرا اے، گرپ کہ استے ہمیشی سبجیکٹ سرا اے۔ تو آیا پارٹیز ایشی سرا کار کننت کہ ایشی اے مردم کہ استے ما دو مردم اے کارا پہ چے کو، اے کہ استے I T ءِ کار کننت، اے کہ استے لکھگ ءِ کار کننت، اے کہ استے دگہ ذمہ داری کہ دیغ بی انت، آیا پارٹی ایشی سرا کار کنگ انت؟ اگر مئے خیال شی ورا بی اور پدا ہر کس ہر چیز ذمہ داری دیغ بی، پدا آئی رپورٹ گرغ بی، ظاہر ہے تو ذمہ داری دے رپورٹ گرے، استن تا سیاسی ورکر انت۔ لیکن ما اے دیتا کہ ڈنا نندوکیں سنگت ہرچی کہ استن ڈائسپورے تہا، اے ہمے گوشن زیادہ تر کہ وتی روزگار ہم کنگی ایں۔ ادا زندگی سک مشکل ہے۔ ادا کہ استے جدوجہد کنگی ہے وتی چکانی خاطر، لاپ خاطر، ظاہر ہے زندگی لوٹی۔ آیا ملک تہا کنگی نہ بی؟ ملک تہا ہمے کردار نہ بیتا؟ ملک تہا مارا کس دستا تو نہ داتا نا، ادا ہم مارا ہمے کار کنگ بیتگ انت۔ پدا ہم ما جہد ءِ حصہ بیتگ اوں۔ مئے باز مخلوق ءِ سنگتانی باز پازیٹیو کردار بیتگ۔ ڈنا کہ رونت آ کردار ءِ تہا بجائے ایشی ءِ کہ مضبوطی کائی، پچے کمزور بینت۔ آیا اے پارٹیانی، مئے خیال شی، اے ٹوٹل اے پارٹیانی وتی کمزوری انت کہ آ وتی مردم گلا کہ استے یا وتی ورکر کہ استے، وتی ہما کہ آ ضرورت ہے یا آئی سبجیکٹ ہے یا آر چے سرا آئی چے گرپ استے، آئی شما کار گرگ نہ بیگ۔ تو ورکر کہ استے، ظاہر ہے تو ورکر ءَ کار نہ دیے، آ ورکر ءَ تو فری کنے، تو ورکر وت کہ استے انگو آنگو بی، آ ہم ظاہر ہے، گڑا مئے خیال شی مکر ذمہ دار نہ بی، تاں ٹائم اسکن تاں آئی ءَ ذمہ داری نہ دیے۔ اصلاً نوٹیفیکیشن مئے کرا ات کہ host is having connection issues، خیال بکن، اگاں تو کنیکشن ایشو ہے جلدی جلدی۔ ہوسٹ ٹائم ہم پورا بیتا، ہوسٹ روخی ہم مستی پیشا گوشت۔ ہوسٹ کموکی بنندی گڑا وقتی کہ ڈسکشن شروع کتا گڑا ایشی را منطقی انجامی تک برسینی۔ قوم واسطے چک قربانی بداں۔ بانک، اے جستا کہ تو کنگا ئے، چوناہا باید ہمیشی ہمے وڑ بہ بی۔ سنگت ممتاز، تئی توار نی کرائے گا نہیں۔ اصلاً تے سازش کنگا نہیں، خیر شک مزہ ہے۔ آنی نا توار ہم شاٹ ہوں۔ گڑا من جالا رو پدا اے برزا نا، نا بلو۔ او اصلاً میں جند نہ، دس ایم۔ میں چشن تے ریمارکس انگرن گڑا من بندے کنم ممتاز۔ من گڑا جالا رو۔ لسنر برو پدا بیا۔ آنی نیم۔ نوں منی توار پیداک ایں اصلاً؟ آو جان، نوں تئی توار است، ما ایموجی گندگ ءَ، من نزانت چے گوشت۔ من ترا سکیں بلاہیں زاہدہ تو شرے کہ نیش کو۔ بانک ہانی ءَ جست کتگا کہ اے پولیٹیکل آرگنائزیشن ہرچی کہ ہستاں، ایشانی ورکر کہ موجود ہیں، آیا ایشانی اسکریننگ ءِ پروسیسے ہستیں یا پس کن سی وی کلیکشن یا اے پٹگ و درگیجگ کہ ایشانی کرا کجام کجام صلاحیت ہستاں، گڑا آ صلاحیت ءَ ما پہ قومی تحریک ءَ چون کارمرز کت کنیں؟ دگہ یک جستے اے کتے کہ وقتی کہ ڈنا درکاں ڈائسپورا ءَ رواں، گڑا ہمے گوشاں کہ مارا دگہ بازیں کارے، روزگارے، لاپے کشگے، چیزے، اے ہوں کار کنگی انگو۔ گڑا ملک ءَ آیا اے چیز موجود نہ بوتگ انت کہ ایشاں شریں وڑے ءَ فنکشن کتگ، بلے ڈائسپورا ءَ پدا رواں نزور تر انت، کمزور تر انت۔ منی خیال ءَ بانک ہانی ءِ سوال ہمیش ات۔ نوں بانک ادا ڈائسپورا ءَ، ما ملک ءَ کہ بوتگیں، ما ملک ءَ اسٹوڈنٹ بوتگیں، ما وانگ ءَ بوتگیں۔ براتی ءِ کرا کستیں 5000 کلدار پچ گپتا، ہمیشانی سرا وترا چلائینتا، دگہ جاگہے ءَ کستیں شتا 2000 کلدار پچ گپتا، وترا چلائینتا۔ ادا پچ گروکائی والا سسٹم نی نا، ما ادا نا مئے براتے، نا مئے پتے، نا کستیں ناکوئی، نا دگہ مستریں مردمے موجود انت کہ آ ٹیم ٹیم سرا مارا 2000 یا 5000 کلدار بدن۔ ادا کہ ما نشتگیں، ادا لوگے کہ نشتگیں، لوگے باڑہ دیگ لوٹاں۔ ما کستیں لاپے کہ بلاہیں جہنمیں پریں آلوٹی اور چکے و زالے و ایدگہ آدگرے و اے سجا کستیں انچیں معاملات انت کہ ایشاں بغیر زندگی دیما نہ رو۔ وقتی کہ ترا اے چیزانی ہمراہداری ءَ پالیٹکس کنگ لوٹی، گڑا تو کوشش کنے کہ وتی ٹائم ءَ مینج بکنے کہ تو آ کارا ہوں کت بکنے، تو اے کارا ہوں کت بکنے۔ مستریں مسئلہ بلوچ ءِ اکنامی ایں، بلوچ ءِ معیشت ایں۔ بلوچ ءِ اگاں انسٹیٹیوشن یا آرگنائزیشنانی کرا چوشیں وسائل ببوتیں کہ آہاں وتی کستیں پارٹیانی ہما مردم کہ آہاں ذمہ داری گون ء، فرض کن کہ میڈیا چلائینگ لوٹی یا میڈیا چلائینگ ء یک فل ٹائم جابے، 24 گھنٹہ ایشی سرا ترا کستے کار کنگی۔ نوں منی خیال ء یک چوشیں پولیٹیکل پارٹی نے کہ آ اے چیز ء افورڈ کت بکن کہ یک میڈیا ء آ چلائینت کت بکن۔ اے وڑا کہ فرض کن یک مردمے داشتے، آئی لوگ ء باڑا، آئی کستیں لاپ، آئی ایدگر و آدگر و انشورنس و ہاسپٹل و اسکول و ایدگر و سجیں چیز خرچاں کشت بکن۔ اے چیز ممکن نہیں۔ بلوچ ء کرا اے یک بلاہیں مسئلہ اے۔ ہما قصہ ہما ایں نا کہ ایک انار سو بیمار۔ بلوچستان ء یک بلاہیں جہدے چلگا ایں۔ تئی فرسٹ پریورٹی ہمیش ایں کہ تو آ جہد ء گیش ء چہ گیش کمک بکنے و آئی ء را دیمروی دات کت بکنے تاکہ بلوچ ء اے جیڑہ ختم بباں۔ بلوچ ء اے جہد ء مقصد ء جند ہمیش انت کہ اے جیڑہانی، اکنامک جیڑہ ء یا کستیں ڈسپلیسمنٹ ء جیڑہ ء یا ریفیوجی ء کستیں جیڑہ ء، مردم در پہ دراں، در ملکاں، اے سجہیں مسئلہانی حل گوں تئی ریاست ء بحالی ء بندوک انت۔ بلوچ ء ریاست بحال بہ بی، منا نہ لگی کہ بلوچستان ء یک مردمے یورپ ء اے واسطہ بنندی کہ ادا کستیں پس کا موسم وشتریں، ادا ہور گیشتر بی وغیرہ وغیرہ۔ درستانی اولی پریورٹی ہمیش بی، ترجیح ہمیش بی کہ آ برو وتی ملک توکا، وتی مخلوق توکا، وتی مردمانی توکا و ہما سوسائٹی ء ہما چاگرد توکا۔ پس کا ما ادا کستیں یورپ ء نشتگیں، بوتکاں ما وتارا سرپد بیں کہ ما یوزلیس ایں یا مارا ہچ کردار نی، بلے فرض کن من کستیں حجامی آں، من مردمانی موداں چنگا آں، من چاگرد توکا کنٹریبیوشنے کنگا آں، منی کنٹریبیوشن ء مائنس بکن، مردمان جنڈ براں۔ اے مود چو جنا بندرا ریش و بغیر بروت و حساب کتاب درا گڑبڑ بننا۔ نو منی کستے ہمے کردار اے چاگرد ء را وڑے نہ وڑے فائدہ دیگا ایں۔ من حجامی آں، من مستری آں، من پنچر گراں، من ڈرائیوری آں، من کستیں لیٹرین صاف کناں، من ہرچی کناں، منی یک کردارے چاگرد تہا موجود ایں۔ و آ کردار چہ بغیر چاگرد آ وڑا دیمروی کت نہ کن۔ نو ما ہمے کردار ء وتی ملک ء ادا کناں۔ منی ملک ء را ہم حجامی ء ضرورت ایں، منی ملک ء ہم دوبی ء، درزی ء، لیٹرین صاف کنوکے ء ضرورت ایں۔ من وتی کردار ء ہمودا ادا کناں، وتی لوگ ء آیاں، وتی مردمانی دیم ء آیاں۔ نو ادا کہ مردم اتکگاں، نو اے سجہیں کستیں چیزاں کنگاں صرف اور صرف ہمے واسطہ کہ زندگ بوت بکناں۔ نو سیاست بوت کن بازیں سنگتانی واسطہ پریورٹی ہے، اولی پریورٹی سیاست ہے۔ گڑا آ اے درستیں کارانی ہمراہی ء پہ سیاست ء وہد کشاں و وتارا ڈیڈیکیٹ کناں کہ آئی توکا ہم وتی کردار ادا بکناں۔ نو اے کستیں سجہیں مسئلہانی موجودگی ء بلوچ وتی وس ء مطابق ء، وتی کستیں توان ء مطابق ء منی خیال ء جوانیں اندازے ء فنکشن کنگ ء انت۔ گیشتر بوگ ء امید ہا، گنجائش ہم ہا، پوٹینشل ہم موجود ہے، بلے اے وقت ء تک ہرچی کہ بوگ ء یک اندازے ء تک منی خیال ء مطمئن کنیں نتیجہ ہم مردم پارٹیاں ٹائم دئیگ ء۔ فرض کن، مثالے من ترا دیاں۔ من ہر وقت مثال کہ دیاں، من جرمنی ء مثال دیاں۔ جرمنی سکیں بلاہیں ملکے۔ انچیں انچیں علاقہ ہا کہ جرمنی ء یک جاگہے ء چہ دومی جاگہے روگ ء واسطہ ٹرین ء سرا 14، 14، 15، 15 گھنٹہ لگی۔ نوں فرض کن پارٹی ء کال ء دم پروٹسٹ ء انچیں جاگہے ء کہ اودا چہ یک سنگتی ء لوگ 7 گھنٹہ ء راہ ایں یا 5 گھنٹہ ء راہ ایں۔ ما اے وڑیں سنگت ہم گندیں کہ وتی کار ء، وتی روزگار ء چہ چھٹی گراں۔ آ یک روچے ساری در کاہاں کہ پرچہ یک روچے ء رسگ نہ بی، پروٹسٹ 12 بجا ایں فرض کن، سہب ء روچ ء، نیم روچ ء۔ نو آ اگاں سہب ء 6 بجا ہم در کے، 8 گھنٹہ ء اگاں راہ ایں، گڑا 12 بجا سر بوت نہ کن۔ آ چون کن، یک روچے ساری در کے، ہمودا نزیک ء گورا اگاں ہما شہر توکا سنگتے کسے موجود ایں، رو ہمائی مہمان بی۔ اگاں اودا سنگتے کسے موجود نہ ایں، گڑا کش ء کر ء دگہ شہری ء توکا سنگتے انچیں پٹی کہ آئی لوگا شت ء نشت کت بکن۔ پرچہ ہوٹلی و کرایہ و باڑہ و چوشیں و کستے گنجائش بلوچ ء بزکار ء نی نا، مزدوری کنگا ایں۔ نو ہرو نزیک گورا یکے کستے لوگا مہمان بی، انتظار کن، اے دگہ روچا پروٹسٹ ء جاں۔ پروٹسٹ ء روچا ہم آئی واسطہ اے ممکن نہ ایں کہ واپس وتی لوگا سر بہ بی۔ یا وہ نیم راہ کیت تو دگہ سنگتے لوگا داری، یا گڑا ہما جاگہ داری تو صوبہ ماہلہ پدا در کیت وتی واپس لوگا کیت۔ نو ایشی چہ چی بی؟ ایشی چہ آ سنگتے سے روچے ہما ویج کہ استیں، تنخواہ کہ استیں، ادا گھنٹہ حساب مخلوق کہ استیں زر دن۔ تو سے روچا کہ کارا نہ روئے، ایشی مطلب ایشیں کہ تئی 8 گھنٹہ حسابا، 24 گھنٹہ چہ تئی تنخواہ کم بو۔ یک حسابیا ای 24 گھنٹہانی زراں پہ قومی تحریک واسطہ یک حسابیا بزاں ڈونیٹ کنگا ایں۔ بزاں چہ آئی چہ روگا ایں۔ آئی چہ علاوہ یک ٹکٹے گی، ٹکٹ ہم یک خرچہ ای، آئی ءَ را ہم کسیں ای سجیں چیزاں مطلب کنگا ایں، کاؤنٹ بوگا۔ اے نہیں کہ ادا ہرچ مخلوق کہ اتکا، ایشی ءَ را گوں تحریک ءَ کار نہیں، ایشی ءَ را گوں سیاست ءَ کار نہیں۔ وتی اندازہ ءِ مطابق ءَ ہر کس وتی گنجائش ءِ مطابق ءَ وتی یک کسانیں کردے پیلو کنگا ایں۔ ہاں، بہتری ءِ گنجائش ہا، شرتری ءِ گنجائش ہا، باید ہمشیں بہتر بہ بی، شرتر بہ بی، بلے ما اے گوشت کت نہ کنیں کہ ادا ہچ بوگا نہیں۔ یا چیزے نہ چیزے الم بوگا ایں، یک پروسیسے دیم ءَ روگا ایں، او پروسیس وقتی کہ موجود بہ بی، آئی توکا بہتری ءِ مدام امید و گنجائش دوئیں پشت کپاں۔ جی، باز منتوار۔ جی، غلام، تو گپ کن براس۔ جی گوہر، منی یک بس کسانیں سے جستے ہے۔ ما اگر اجازت بگوں، ما ترا چہ جستے لوٹاں۔ اور اے جے ہم دیں، اے جے آں چہ ہم جستے ہمیں لوٹاں۔ من جست اشیں کہ بلوچستان یک ملکے، بلوچستان تہا کہ مروچی ما گندیں کہ بلوچ راجی سرمچار آیا یک نیمگا گوہر شو، بہرحال منی جست اے جے تئی گنا ہم است کہ تو برزات کنے اور ہانی گوارے گنا ہم جست ہم است کہ بلوچ راجی سرمچاراں نہ صرف مچ تہا باز کامیابیا یک شہرے نہ صرف لیبریٹ کو، چیزے وقت تک یک سمبولک طریقے سرا، بلکہ ہما راجی سرمچاراں یا تو بلوچ راجی ما فوج کہ بی ایل اے گوشگ بی، آئی اسے آئین چہ رند تو گندے کہ زر نزیکا، او گوادرا ہم باز کامیابی سرا اسے وتی کار کت گوں اور دشمن باز تاوان دات گوں۔ آئین چہ رند زی کہ نیول بیس ہے، نیول ایئر بیس سرا کہ ارش کتا، ایشی ءِ ریجن ءِ حوالے سرا، اے جے تئی گنا اور ہانی تئی گنا ہم جستے کہ ایشی ریجنل پولیٹکس ءِ تہا اور دگہ سے کش و کرے انچو کہ تو ریڈ سی ءَ تو گندے گوں یا عربستان تو گندے گوں، مڈل ایسٹ یا دنیا ءِ سیاست توکا چکریں بلائیں سے اثر ایشی ءَ سے یلہ داتگوں یا سوال یا نشان سے پاکستان سیکورٹی سرا داتگوں۔ شما چون گندے گوں اے چیزا را؟ جی، باز منتوار براس، ما اے لائق نہ کہ ما سوالے جواب دیں۔ اے جی تو بیا برزا، ما کو ہوسٹ نہ آں، تو اسلم اگر اے جی برزا اور چے کنے، انوائٹ کنے۔ ما ہرچی کہ گنداں، براس غلام، ما اے سوچ کہ سوال کہ استے پاکستان سیکورٹی سرا نہ، سوال ایشی کہ تئی سیکورٹی چکر مضبوط بیتا، تئی انٹیلیجنس چکر مضبوط بیتا اور تئی فوج چکر پاورفل بیتا۔ ما اے وڑا گنداں کہ یک میسج کہ دنیا روگے، او میسج ایشی کہ بلے پاکستانی ظاہر سیکورٹی یا اسپیشلی بلوچستان تہا کہ استے انتہائی زیادہ چی نا، باز زیادہ چی بھی مضبوط ہے۔ آگلہ خوف ہم استے بلوچ قومش، لیکن تئی ہمیں کہ بی ایل اے کہ ہمیں چے بیتگ انت حملہ، ایشی یک میسج ہمیشتہ کہ بلوچ آجوئی تنظیم فوج کہ استے، اے باز مضبوط ہے۔ نو کہ استے نوکیں ٹیکنیکس آتکگ انت، ٹیکنیکل بیتگ انت، اور ما اے سمجھاں کہ پاکستان انٹیلیجنس اش زیادہ مضبوط انت۔ کہ آیانی انٹیلیجنس بورینگ بیگ ءَ، ہمیشانی تہا روگ بیگ ءَ، اور ایکر سینسٹیو آیانی کہ چے است انت، پوائنٹ است انت، آ ٹارگٹ کنگ بیگ انت۔ اے مئی خیال چی دنیا اور قوم ءَ یک باز پازیٹیو میسج روگ ءَ۔ مئی خیال ہمیشی۔ جی اسلم جان، ہمے چیزاں اے ترو حالات ءَ تو چے نیمگا روگا گندگ ءَ چو گوارگ ءَ کہ دنیا ءِ تہا یک پازیٹیو چیزے پیغام شتا۔ تو اسلم جان، اے چیزا تو چون گندگ ءَ؟ اور اے جے اگر تو برزا کہ تو ہمے چیزا مشا تو ہم چمشانک بدے تو منت وار بے براس۔ جی، باز منتوار براس تئی۔ اسلم تو سوال ءِ جواب دیئے۔ اے یک سنگت آتکا برزا، اردو ءَ گپ کنگ لوٹی، استے ڈیرہ بگٹی بلوچ ءَ، آشی ما ہمے وڑا وتی گپ ءَ ایر کنگ نہ کناں۔ ما لوٹاں کہ آ وتی گپ ءَ ایر کنت، پدا ما دیما رواں۔ چے گوشی اسلم، اجازت ہے تئی طرف اش؟ جی۔ بات کریں پلیز۔ توار آ؟ نہ، گوارشی توار نہیں نکل رہا، مانگ بلکہ پدا منی نیمگا مسئلہ ہے۔ آپ بات کریں، ایشی نام چی؟ جانان۔ آئی میرے خیال سے نیٹ ورک ایشو۔ آپ کی آواز نہیں آ رہی ہے، اگر آپ بات کر رہے ہیں، مائک تو کھلا ہوا ہے آپ کا، آپ کی آواز ہم تک نہیں آ رہی۔ آپ دوبارہ جی بات کریں پلیز۔ کوئی ہینڈ فری وغیرہ اگر آپ یوز کر رہے ہیں تو ان کو نکال دیں، چائنا والے ہوں گے ممتاز کی جیسے۔ آپ کی آواز نہیں آ رہی، آپ اگر بات کرنا چاہ رہے ہیں، آپ دوبارہ ریجوائن کریں، میں آپ کو دوبارہ مائک دیتی ہوں۔ جی اسلم، تو گپ کا۔ جی گوار، او سنگت غلام، مئے حقیقت اصل بحث شمے چیزا شروع بونا گو سنگت ممتاز کہ مطلب بلوچ ءِ جنگ و ما کہ چارگ آتک ساری ءَ 20 سال پیش ءَ ساری جنگ ءَ، تو نوں بلوچ ءِ جنگ یک دگہ، مطلب یک دگہ فیزے ءَ دگہ شکلے تہ دیما آیگ ءَ۔ تو نی پرسنل ما ہمے سمجھگ ءَ اوں کہ یک بلائیں اچیومنٹے، او نہ صرف پہ پاکستان بلکہ تہ دنیا میں میسج سر بیگا۔ ادا یک چیزے پدا بحث گندگ کو پولیٹیکل پارٹی نیمگا شو، مشین آ کار کہ مطلب بلوچ پولیٹیکل پارٹی ان چنکا سالے تہ کرت نہ کرتا، بلوچ جہدکاران وتی میسج ءَ مطلب تہ دنیا سر کرتا، و اے بلائیں قربانی یے۔ تو ما اے چیزا سک یعنی شر گندین و ما ایشی رزلٹ ہم نی ہمے وڑ سمجھین کہ ایشی رزلٹ ہم زوت کایا و معلوم بی۔ تئی توقعات اسلم، ببخش من تہا دور کو، تئی توقعات چی انت؟ تو چی ایشی چون رزلٹ کے تو جلدی کے مطلب؟ ما اشی نہ، ما ہمے گپ کو گوتا، گپ پدا ریپیٹ بین کہ بلوچستان جغرافیہ پدا انٹرنیشنل انویسٹرز تو وقتے کہ ہما مقصد کہ میری نا اے بلوچستان ءِ قبضہ ءِ پاکستان ءِ، تو آئی مقصد ہما لوٹ ماریں، دگہ نی نظر ءَ چینے یا ہما تی چے اچھا، جست تی کناں گڑا من ترا۔ انٹرنیشنل انویسٹر کئے بلوچستان ءِ وہدا؟ ممتاز جان، اگر نون نے تو آؤکیں وقتاں بلوچستان ءِ سرا تا ہر کجا میر۔ تو گوشے کہ اے جنگ، اے بنیاد ءَ رزلٹ اورینٹڈ ایں کہ فارن انویسٹرانی واسطہ اے مسئلہ اے۔ نوں جست اے پاد کئے کہ فارن انویسٹر کئے ایں؟ آئی انویسٹمنٹ چی ایں؟ آئی چی ءِ سرا انویسٹ کتا؟ اور تو آئی انویسٹمنٹ ءِ واسطہ چونیا یک تھریٹ یے؟ تو آئی انویسٹمنٹ ءَ را تنیگہ تک چی نقصان داتا؟ اور اے سجیں سوال پاد کاں۔ مطلب انچو گپ ءِ مٹ دیگ ءَ منی خیال ءَ چیز جوان نہ باں۔ مردم وقتے کہ گپ کاں، گڑا لہتیں فیکٹس وتی کرا ایر کاں۔ مئے کرا مصیبت اش ایں کہ مارا ہما کل اردو والانی ءَ ٹرک کی بتی کے پیچھے لگایا گیا ہے نا۔ ما اے چیزاں وت پدا نہ چاریں۔ فرض کن ما اتکاں ادا جوش خطابت ءَ خطبہ دا، نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد ونت و شروع بوتاں وتی کستیں گپاں۔ نوں چار مردم ہمے گپاں، من و خیر چشیں مردمے نہ آں کہ منی گپاں کہ کاپی بکنت و آئی بنیاد ءَ یک کستے نریٹیوے جوڑ بکن، بلے واجہ غلام وڑیں مردم ہستاں کہ آ کایاں علمی بنیاد ءَ گپ کناں، مردم بوت کن انفلوئنس بباں، یا ہمے کستے ہمے وڑیں گپاں چی۔ بلے نوں منی جست ادا اے چست بی، فارن انویسٹمنٹ ءِ اگاں تو گپا کنے، اے وہدی بلوچستان ءَ کجام فارن انویسٹمنٹ موجود ایں؟ یا اگاں موجود ایں، تو آئی واسطہ چونیں تھریٹ یے؟ تو تنگہ تک آئی ءَ را چی نقصان داتا؟ یا کستیں آئی ءَ تئی اے مسئلہ ءِ بنیاد ءَ وتی کجام انویسٹمنٹ ودڈرا کتا؟ سنگت ممتاز، اگاں تو یکے تو چائنا ءَ جن کہ آئی مطلب پورا نظر بلوچستان ءِ سرا انت نا، تو پرائی خاطر بلوچ تھریٹ ءِ دومی نیمگ ءَ نون اگاں ہاں نے، بلے آؤکیں وختاں مئے خیال اشی بازیں ملک ءِ چم بلوچستان ءَ سک اے گپ نا۔ انچوش کیں۔ نا، ممتاز، منی یک سوال ہے، ممتاز۔ ہاں، 2 منٹ، ما سوال کناں تو جواب دے۔ بلے، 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 بلے۔ جی، ماشا، بچار، سیندک پروجیکٹ بچار، اے ایشیا کستے کئے کیش کنگ ءَ؟ اچھا، تو گوادر بچار، اگر نئے، گڑا چائنا پاکستان ءِ تہا چون کنگ ءَ؟ صحیح؟ ریکوڈک ءَ بچار، مطلب تو دگہ پروجیکٹ ہرچی تو گندے، ادا چائنیز، ما زی یک گپے جتا، ما اے انچو گپ نہ جتا، تو چاغی ءَ برا یا کسے اش پول کا، آندا کستے چائنیز چون کنگ انت؟ گوادر ءَ چائنیزانی چے کار ایں؟ مطلب، اے کوسچن انت نا کہ اگر ما چم بند کنوں کہ بھئی اے کستے ہچ نہ بیگ ءَ اور اے کستے پاکستان ءَ ہچ فائدہ نہ رسگ ءَ، آ دگہ گپے نا۔ لیکن تو یک سوال کنگ ءَ کہ ایشی ءَ چے تھریٹ ملسا؟ یقیناً آیانی کہ مردم جنگ بی انت، آ یقیناً کستے پاکستان ءَ کوسچن بی۔ کہ پاکستان کہ وتی ہمکر مزائیں فوج ءَ، فورس ءَ تئی بلوچستان ءَ تعینات کتا، ءَ پچے وا؟ ایشی وجوہات چے انت؟ ممتاز، یک پریکٹیکلی گپے ترا گوشاں، چائنا ءَ یک سنگتے ءَ، میڈیکل اسٹوڈنٹے ءَ، وقت وقت آئی ءَ گوں گپ بی، تو آئی ءَ گوشتا کہ بلوچستان ءَ شاہ، آئی ءَ گوشتا کہ منا تاں ٹائم ءَ شاری ءَ چے بیتا، شہادت بیت داتا شاری بلوچ ءَ۔ تو آئی ءَ گوشتا مارا کوسچن بیتا کہ بھئی مسئلہ چی؟ بلوچانی مارا انگو مسئلہ چی؟ تو بچار اے نہ کہ آندا کستے اشی مارا پہ باز مزائیں مسئلہ جوڑ بیتا۔ مطلب ما ایشی اگر انچو گوشو کہ ہچ مسئلہ نہ، ما پو نہ بی۔ اگر مروچی تو سمجھے کہ آیانی پہ تھریٹ نہ، لیکن بانگا بی۔ اے ملک کہ است انت، ادا کہ آتکگ انت، ایشانی چم سک انت، اے وڑا نہ انت نا۔ تو برا تئی ہما، کہ نامنی اونیکس سرا کہ است چائنیز نشتی انت، مائنز سرا آ کہ است چائنیز کہ است انویسٹ کنگ انت، چائنیز برگ انت، آ تئی کہ کاپر کہ است چائنیز برگ انت، تئی سیندک پروجیکٹ کہ است، اے صرف سیندک کہ نہ گوشگا، تا آں دبرا کسائیں مزائیں مائنز کہ است انت، ایشانی سرا چائنیزانی انویسٹمنٹ ہے۔ تو اے چی اے گڑا؟ مطلب ما اے پو نہ بیگاں۔ مطلب ما ہمے تئی ٹوکا، اچھا ہو سکتا ہے منی، مئی سمجھ نہیں آ گئے، لیکن ما کہ گراؤنڈ ءَ گندگوں، اے حقائق انت۔ ما وہ کستے مانک دگہ چشیں چیز تو منی خیال ءَ گپے نہ جا کہ آ سمجھگا ڈن بہ بی یا کہ مردم مجگا منندی۔ واجہ سمی اتکا برزا، ضرور آئی ءَ را گپے چیزے جنگی بی، آ وتی گپ ءَ کن دیمترا۔ بلے شما گپ جا فارن انویسٹمنٹ۔ ما ہمے جست کو کہ بلوچستان ءَ فارن انویسٹمنٹ چی ایں، کجام ایں؟ مطلب بلوچستان ءَ سوائے گوادر ایئرپورٹ ءَ چہ دیم تو دگہ چی انویسٹمنٹ گندے؟ آیا ادا انڈسٹری لگگا ایں یا کہ ادا انڈسٹریز پلانڈ ایں؟ سی پیک ءِ نام ہی ہست ایں، جہلا برزا سی پیک، سی پیک، سی پیک، سی پیک۔ سی پیک چہ گوادر ءَ یک لکیرے، ما ایشرا روڈے ہم نہ گوشاں۔ ٹو وے کیریج کہ استیں یک سیاہیں لکیرے کشتہ کہ ہمے وقتی درا کنڈ و بیٹ ایں، درا پرشت و پروش ایں۔ ایشی اے روڈ ءِ سرا ہمک مردم کہ ملکا ایں، آئی روڈ دیستا، اے روڈ انٹرنیشنل ٹریڈ ءِ قابل نہ ایں۔ یا پرز کن ریلوے لائن تئی کرا نی تنگی تک۔ نوں اگاں یکے گوشی کہ آؤکیں وہدا یک انویسٹمنٹ دیمترا کہ او تو ہنوں کہ استیں آئی را تھریٹ کنگا ئے، اے گپ جسٹیفائیڈ بوت کت کن۔ بلے ہنونگیں وقتا کجام کجام انویسٹر بلوچستان ءَ موجود اَنت کہ تو آہاں گلینگا ئے؟ پرز کن سیندک ءِ تو مثال دا، یا سیندک ہستیں، بالکل من ایشی ءَ ہستیں قبول کناں، بلے تو سیندک ءَ را تنگی تک چچو حد تک ڈسٹرب کتا، اے یک سوالے۔ یا تئی اے عملاں کہ تو پرز کن کنگا ئے، اے سیندک ءِ آپریشن ءَ چچو حد تک متاثر کنگا ئے، اے یک جستے۔ آیا چائنا ءَ چہ سیندک ءَ ودڈرا کتا، شتا، یا چوشیں اعلانے کتگی کہ من رواں؟ منی خیال ءَ چوشیں چیز دیما نیاتکا، بلکہ نوکیں انویسٹر پیداک اَنت۔ ریکوڈک ءِ مسئلہ مئے شمئے دیما ایں۔ اے سجہیں کانفلکٹ بوگا ایں، اے سجہیں جنگ و جدل بوگا ایں، اے سجہیں حملہ و کستیں چیز بوگا ایں، آئی ءَ چہ باوجود ریکوڈک ءِ کستیں ٹیتان کاپر کمپنی تنگ تک اے گپ ءِ سرا نیتکا، فیصلہ ہی نہ کتا، یا کہ پائپ لائن ءَ بھی اے چیز موجود نہیں۔ آئی آلریڈی وتی کستیں کیمپینگ و چیز شروع کتگ انت کہ وتی پوریں سیٹ اپ ءَ بہ بنائیں۔ تنگ تک ترا آ حساب ءَ تھریٹی وتی واسطہ صاف کنگ ءَ نہ انت۔ ما بوتگم بازیں سنگت اے گپ ءَ گوں تپاک نہ کناں، بلے منی خیال ءَ خوش فہمیانی توکا کپگ ءَ چہ بہتریں کہ مردم مایوس بہ بی۔ مایوس کہ وقتے تو بے، تو بہتری ءِ نیمگ ءَ تچ و تاک کنے۔ تو گوشے اے چیز شر نہ ایں، من ایشی شر کناں۔ بلے وقتی کہ تو بگوشے آ سجہیں چیز شر آں، برابر آں، کل انگریزانی گپے گا، everything is all right، گڑا تئی کرا ہما شری ءِ جستجو ختم بی، شری ءِ تچ و تاک ختم بی، شری ءِ پٹ و لوٹ ختم بی۔ پرچا کہ تو گوشے سجہیں چیز شر آں، جبکہ سجہیں چیز شر نہ آں۔ نو فرض کن بلوچستان ءَ چہ پاکستان ءَ گیس ءِ سپلائی بوگا ایں، تو آ چیچو حد تک داشتا؟ سیندک ءِ تو مثال دا، من پدا ہم از مثال ءَ ریپیٹ کناں۔ سیندک تو چیچو حد تک داشتا؟ چے دوئیں چیزاں چہ علاوہ انٹرنیشنلی چوشیں چیزے یا کہ لوکلی چوشیں چیزے نیستیں کہ آ معیشت ءَ جام کت بکن۔ گیس تئی معیشت ءَ پاکستان ءَ جام کت کاں یک حدی تک، پرچا کہ آئی کہ استیں وتی ٹوٹل انرجی ریسورس گیس ءِ سرا کنورٹ کتا۔ پرچا کہ اے کہ استیں یک سستائیں پروڈکٹ یا رسگا ایں، سستائیں نہ بلکہ فری رسگا ایں تی، چہ بلوچستان ءَ لٹگا ایں، برگا ایں تی، وتی مخلوق ءَ کہ استیں آئی گاڑی ہمیش سرا چلگا ایں، آئی بس ہمیشی سرا چلگا ایں، آئی کہ استیں شوگر انڈسٹری ہمیش سرا چلگا ایں، آئی کہ استیں ٹیکسٹائل انڈسٹری ہمیش سرا چلگا ایں، آئی کہ استیں فرٹیلائزنگ انڈسٹری ہمیشی سرا چلگا ایں۔ تو اے چیز ءِ توکا چچو حد تک ڈسٹربنس آورتا؟ آیا یک زمانگے ہستا کہ پاکستان ءَ پورین ءَ گیس ءِ شارٹیج ءِ وجہ ءَ چہ بازیں انڈسٹریز جہل کپتگ اتاں، بلے پدا مرچی باندا کہ استیں گیس ہما حساب ءَ روگا ایں کہ ساری ءَ روگا بوتا۔ نو اے چیزاں تا وقتی کہ تو مکمل طور پر گردار نہ کنے، اے گپ منی ءَ یات کنے کہ پاکستان بلوچستان ءَ وتی واسطہ یک زر جنریٹ کنگے یا ATM مشینے سرپد بی۔ پاکستان ہمے سرپد بی کہ بلوچستان منی واسطہ یک ATM مشینے۔ او تا وقت تک، مطلب وقتی کہ آ ایشی ءَ ATM مشینے سرپد بی، آ چیشی ءَ چی لہتیں توقع داری، لہتیں ریسورس چیشی ءَ چہ کشی وتی واسطہ۔ ما شما بلکیں اے گپ ءَ بے حال ایں، بلے ہمے ٹائم ءَ کہ عمران خان ءِ گورنمنٹ چلگا یا او IMF ءَ گوں اشانی نیگوشیشن چلگا اتاں، IMF ءَ گوں اے گستیں چست و ایر کنگا اتاں کہ مارا وامے بدے، آئی گوں مشورہ نہ دیاں، اے ٹیکس ءَ بجنے، آ ٹیکس ءَ بجنے، پلان بکنے، چو بکنے، آ بکنے۔ ما آ نٹی گریٹی ہم توکا نہ رواں، بلے عمران خان ءَ یک اسٹیٹمنٹ ہی دا۔ گوشی، ریکوڈک سے ہم پاکستان کے قرضے اتاریں گے۔ ایشی مطلب ایشی ایں کہ ریکوڈک ءِ توکا یک بلاہیں پوٹینشل موجود ایں۔ لہتے مردم گوشی کہ 250 بلین ڈالر، مطلب 250 ارب ڈالر ءِ ایشی کہ استیں ہما اسٹیمیٹڈ کاسٹ ایں کہ ای انچو زر جنریٹ کن۔ پاکستان ءِ واسطہ 250 بلین ڈالر وقتی کہ یک پروجیکٹ جنریٹ کن، پاکستان دگہ چیزے ضرورت نہیں۔ تو وقتی کہ تئی دارگ ءِ، مطلب، فرض کن بلوچستان پاکستان ءَ را روچے 1000 روپیہ دیگ ءَ ایں۔ من 1000 روپیہ چہ منی مراد اے نہ کہ من بلوچستان ءِ ورت ءَ کم بکناں یا حیثیت ءَ کم بکناں، بلے من چو آسانیں لبزانی توکا ایشی ءَ را لوٹاں بگیشیناں۔ فرض کن پاکستان چہ بلوچستان ءَ 1000 روپیہ روچے کمائینگ ءَ انت۔ تا وقتی کہ پاکستان بلوچستان ءِ دارگ ءِ واسطہ 1500 کلدار خرچ کنگ ءَ مہ بی، تا وقت تک پاکستان بلوچستان ءَ یلہ نہ داں۔ اے سمپل کستیں یک ایکویشنے کہ آ پاکستان ءُ بلوچ ءِ مسئلہ ءَ گیشینی۔ ہاں، فارن کستیں پاور اتک توکا انٹروین کو، ہمائی پاکستان ءَ را جت، پروشت، گلینت، چہ بلوچستان ءَ در کو، آ یک دگہ چیزے۔ بلے اگاں بلوچ ءُ پاکستان ءِ کمپیریزن بوگا ایں، بلوچ قومی تحریک ءُ پاکستان ءِ کمپیریزن بوگا ایں، بلوچستان ءُ پاکستان ءِ کمپیریزن بوگا ایں، گڑا ہما وقت تک کہ بلوچستان ءِ کرا چہ پاکستان ہزاری ءَ کمائینگا ایں ءُ بلوچستان ءِ تحریک ہمے وڑا ایں کہ آ بلوچستان ءِ دارگ ءِ واستہ 1500 کلدار خرچ کنگا ایں، گڑا گوشی بھئی ایشی ءَ بل کہ انوں چہ دیم مئے واستہ بوگا نہ ایں، مئے واستہ گیشتر عذاب ایں، مئے واماں گیشتر کنگا ایں۔ تنگہ تک پاکستان گوشی من وتی واماں چہ بلوچستان ءَ دیاں۔ اے وڑیں بنیادی ءَ تو اے گپ ءَ گوشت کت نہ کن ئے کہ تو پاکستان ءَ را اے اندازہ تک مجبور کنگا ئے یا کتا کہ آ چہ بلوچستان ءَ وتڈرا بکن۔ ما ہمے سرپد باں کہ بلوچ ءِ اے جنگ کہ ہستیں، اے یک تربیت گاہے ءِ صورت ءَ فنکشن کنگا ایں۔ بازیں مردم بوت کن اشتاپ کنگا ایں کہ ما جلدی جلدی آزاد بہ بیں، جنگ تیز بہ بیں، ما پاکستان ءَ بجنیں بگلینیں، بلے اے فارمولہ ءَ یاد بکنے کہ تا وقتے کہ پاکستان چہ کمائی ءَ گیشتر خرچ کنگا مہ لگی، آ وقت تک پاکستان بلوچستان ءَ یلہ نہ داں۔ پاکستان مئے شکلانی سرا عاشق نہیں کہ آ گوشی ستم من بلوچستان ءَ وتی گوما داراں۔ آ گندگا ایں کہ منا چدا فائدہ رسگا ایں و ہما فائدہ ءِ بنیاد ءَ آ تنگہ تک ادا نشتہ۔ تا وقتی کہ ما آئی فائدہ ءَ نقصان ءِ توکا بدل مہ کنیں، آ وقت تک پاکستان چدا چی وتڈرا نہ کن۔ او اے گپا ما شما دل ءِ تہا صدق بہ بیں، پہ بنو، کوہاٹ، وزیرستان و سوات ءِ مشوکیں پٹھانانی ملگا پاکستان وتڈرا نہ کن۔ اگاں یک مردمے اے خوش فہمی ءِ شکاریں کہ من کستیں چار وزیرستانی نسوار خور جناں، اشی بنیاد ءَ پاکستان چہ بلوچستان ءَ وتڈرا کن، اے سکیں خام خیالی یے۔ اے خام خیالی ءِ توکا چہ باید ہمیشیں کہ ما در بیائیں۔ مارا اے وقت چی کنگی ایں؟ مارا گیش ءَ چہ گیش وتی ادارہ مضبوط کنگی ایں۔ مارا دنیا ءِ دیما وتارا یک اٹریکٹیویں، پرکششیں آپشنے ثابت کنگی ایں و پیش دارگی ایں کہ بھئی بلوچستان یک پوٹینشل داروکیں خطہ ای کہ آئی توکا ما کستیں پہ دنیا ءَ مختلفیں ایکسس جوڑ کت کنیں، بلے ہما وقتا کہ بلوچستان مئے بہ بی۔ ما ایز اے پارٹنر گوں دنیا ءِ آدگہ قوت و طاقتاں کار کنیں۔ اے نہ کہ مرچی کستیں چہ پاکستان ءَ ما جدا بیں و باندا کستیں ما امریکہ ءَ رویں، کستیں کٹا مکمل طور پر کپیں و امریکہ ہما حسابا کہ بلوٹی مارا استعمال بکن، گڑا اے وڑیں آزادی ءِ گرودار کنگ ءِ واستہ چائنا و رشیا و دنیا ءِ آدگہ طاقت کہ آ امریکہ ءِ انٹرسٹانی خلاف ءَ کار کنگاں، گڑا آ ٹیمبا اے طاقت و اے قوت ءِ دیم ءَ دارگ ءِ کوشش ءَ کناں۔ سمپلیں فلسفی، سمپلیں ایکویشن اے۔ مارا شمارا گیش ءَ چہ گیش دنیا ءَ را اے باور کنائینگی ایں کہ بلوچ سینٹرک ایں، بلوچ ءِ سینٹرک پولیٹیکل سسٹمے موجود ایں کہ آ دوئیں چیزاں ہمراہی ءَ دیما برگا ایں، آئی پولیٹکس ءَ، آئی جنگ ءَ، و آئی جنگ آئی پولیٹکس ءِ چیرا ایں۔ آ انگیج کت کن، آ ڈائیلاگ کت کن، آ کستیں اے جہد ءِ توکا وتی کنٹریبیوشن تو گوشے یا کستیں کردارے گوشے یا انفلوئنسے گوشے، آئی ادا کت کن۔ اے ضرورت آں، اے انٹرنیشنل پالیٹکس ءِ لوٹ آں۔ تا وقتے کہ تو انٹرنیشنل پالیٹکس ءِ اے لوٹاں پیلو کت مکنے، منا نہ لگی کہ دنیا ترا توجہ بداں یا دنیا ترا اہمیت بداں۔ باقی شمئے مرضی، منت واراں۔ جی، باز منت وار۔ ما کلام تئی نیمگ ءَ کاں، سمی بلوچ ءَ مارا جوائن کتا، ممتاز بلوچ ءَ گپ جتا۔ بچار تو گوشتے کہ مایوس بیگ بہتر ہے، بجائے کہ کوئی خوش فہمی ءِ شکار بی مردم۔ مطلب، ایدا منا اے سمجھ نہیں آ گئی۔ یک ابتدا ہے نا تئی کہ تو جنگ ءَ کہ استے میدان ءَ اسٹارٹ کتا۔ باید اے کہ اگر ما اے سمجھو، چونکہ تو گوشگ استے کہ تو 15 فیصد آئی ءَ کہ من تئی گپ ءِ توکا انٹرفیئر کنگا آں۔ تو گوشے ابتدا، اے گپا گوں بالکل من تئی اتفاق کنگا آں۔ بلے ما ایشی را ایز ابتدا بزوریں، نوں ما ہم بازیں سنگتانی دپا ہمے گپا اشکناں کہ بھئی ما دنیا فتح کتا۔ ما دنیا فتح نہ کتا۔ اے مئے کستیں کل نواب خیر بخش مری ئیگا بلوچ قومی جہد اے وقتا ہما طفل اسٹیج آئیں، گوکو کنگا ایں۔ ایشی را نوکی آؤکیں وہدا مارا اوشتارینگی ایں، ایشی را گام جنائینگی ایں، ایشی را تاچینگی ایں۔ و اے ہما وقتا ممکن بوت کت کن کہ ما وتی جہد ءِ توکا ادارہاں گیشا چہ گیش مضبوط بکنیں و بلوچ ءِ پالیٹکس ءَ سینٹرک بکنیں۔ سینٹرک من نہ، من گشنت کت کنگا ہیں، کنگا نہ، مرکزیت ءِ چیرا بیاریں۔ مرکزیت ءِ چیرا یا سینٹرک کنائینگ ءِ واسطہ لوٹ چیاں، ضرورت چیاں، اے ہشکیں پہ گپا، پہ ایوڑیں ڈائیلاگ ءَ کہ بھئی ما چوشیں بلائیں کارے کو، ما کستیں دو روچ ءَ تک نیوی بیس ءَ نشتیں۔ من نزاناں اے بنیاد ءَ ریاست پرشاں یا بناں، من چہ دو ساری چوشیں چیز نہ دیستا، بلے اے چیز ءَ الم من زاناں کہ اگاں تئی جہد، تئی پاور، تئی سیاست، تئی قوت سینٹرک بہ بی اور سینٹرک بنیاد ءَ فنکشن بکن، گڑا دنیا ءِ واسطہ تو یک آپشنے بوت کت کنے، اٹریکٹیویں، پرکششیں۔ منی گوشگ ءِ مطلب ایشیں۔ جی منتوار۔ جی ممتاز، ما ہمے گپ جنگ استوں، بچار، جاگہ نہ جاگہ تو ابتدا کنے نا۔ نو کستے کہ بی ایل اے یا مجید بریگیڈ ءِ کہ اے چی اے کاروائی بیتگ انت، تو بچار کہ انٹرنیشنلی ہائی لائٹ بیتگ انت۔ اے تئی ابتدا ءِ کہ دنیا ترا چارگ ءَ، گندگ ءَ کہ بلوچستان ءِ تہا چی ءَ تو بیگ ءَ کہ مخلوق فدائین جوڑ بیگ ءَ۔ ہما پیش ءَ تو یک گپے جتا کہ من فدائی ءَ کستے دگہ سرمچار ءَ کستے جتا ایر نہ کناں۔ ادا ما یک گپے کناں کہ یک کستے عمر قید ءِ چہ قیدی ءَ اور یک کستے آئی ءَ پھانسی ملتا۔ یک مردم ءَ کہ خبر کفی کہ منا اے ٹائم ءَ ختم بیگی، اے مئی موت ءِ ٹائم ءِ۔ تو آ کستے، آئی ءَ کستے ڈاکٹر چیک اپ کننت، آئی بلڈ پریشر چیک بی، تختہ دار ءَ برغش پیشا، آئی کستے ٹوٹل ہارٹ بیٹ اور اے شاں کہ آ کستے میڈیکلی فٹ ہے، پھانسی ءَ پہ یا نہ۔ تو بچار کہ فدائی جذبہ تو بچار نا کہ نہ آئی بلڈ پریشر جال برز بی، نہ آئی ہارٹ بیٹ تیز بی، پچی کہ آ یک نظریہ کستے آئی ءَ زرتا، آ کستے دیما آتکا۔ ما سمجھاں کہ فدائی اش مزائیں جذبہ کسے نہ نا، بیگ نہ خنت۔ آ دگہ یک جنگ کنگا آئی ءَ یک امید استے کہ ما جنگ کنگا آ ہم تیار موت پہ۔ ایشی کوئی شک نہ۔ سرمچارانی پہ مطلب ما آئیانی مقابلہ کس کنگ نہ خنت، آئیانی جذبہ ہے۔ لیکن آئی ءَ اے خبر است کہ ہو سکتا ہے من بچاں، لیکن یک فدائی ہے کہ است یک جذبہ ہے کہ منا مروچی اے ٹائم اسکن زندہ بیگ ءَ پدا وتی دستش ہما گولی کستے وتارا جنگ ءَ، وتی نام ءِ گولی وتی دستا بارت نا۔ اے گپ کستے اے باز مزائیں گپے، اے جذبہ باز مزائیں جذبہ ہے۔ اے ہر کس ءِ تہا بیگ نہ کنت۔ گڑا اے بیت ءَ گڑا مئے خیال شی بلوچستان ءِ نیمہ زیادہ نوجوان کستے فدائی جوڑ بیت ءَ۔ بہرحال، اے یک دگہ گپے۔ لیکن ایشی کہ چونکہ تو گوشگ استے، اگر اے ما گوشوں یک ابتدائے اور یک پاورفل ابتدائے، ما اے نہ گوشگوں کہ مروچی کہ استے مجید بریگیڈ ءَ کہ حملہ کتا بانگا ما آزاد بیوں، انا۔ لیکن تو مجبور کتا ریاست ءَ کہ اگر وا وتی سیکیورٹی ءِ سرا 10,000 روپئی خرچ کنگا تو آئیانی 20,000 خرچ کنگی ہے۔ تہ ادس ریاست ءَ جاگہ نہ جاگہ تہ کاؤنٹر کنگ ءَ، دگہ ممالک ءَ ہم تہ کاؤنٹر کنگ ءَ، کوسچن مارک تو جنگ ءَ۔ انٹرنیشنل میڈیا ءِ تہا تئی ہمے نیوز آگ انت۔ انٹرنیشنلی اے تئی چے سرا ہمے کاروائیانی سرا گپ بیگ ءَ تو اے تئی کامیابی ہے۔ مئے کوشش ہمے بی، پارٹیانی کوشش ہمے بی کہ بایدے کہ اے کار زیادہ از زیادہ بی۔ اگر فنڈنگ ءِ مسئلہ ہے، کوشش ہمے بی ہر بلوچ ءِ دستش بی، اے وتی سنگت گلا، وتی ہمے تحریک ءِ کہ مئے بلوچ قوم ءِ فوج کستے ایشی ءَ ما فنڈنگ کنوں، بجائے ایشی کہ ما کرٹیسائز کنوں کہ نہ اے کار کستے ہچ نہ دا، اے ناامیدی ہے نا۔ اے ناامیدی اش مارا درکفگی ہے۔ آ فدائین، آ شہدائے کار کستے، آئی مارا اپریشیٹ کنگی ہے، دیما برگی ہے، سراہگی ہے۔ تو بہرحال، تئی گپے بیتگ انت، ما سبی بلوچ ءَ رواں پدا دیما ما۔ غلام مند، اگر تو اجازت دیے، تو ما ولاں تئی نیما کاں۔ سمی بلوچ، شما گپ کنے؟ مئی توار استے؟ سمی بلکہ منی بلاہیں خطبہ ءَ واب کپتہ، شما بٹوہنیتے، بلے آ چشیں دراجیں خطبہ تئی بیتا ممتاز۔ چلو، انی دی منتوار نا، باز باز سلامت مرے۔ موقع تے اصل کنے سامان لو کی اسپیکر اٹی اٹی گاڑی چلے فکر بسنٹ، بس اندن بس it space آ خلکٹ بٹن ءِ اندن خناٹ کہ اڑے اسپیکر مسٹ۔ بس گڑا پدا پیش تمتا اٹی پاریٹ کہ، ای پاریٹ کہ عرف انت پائک ممتاز جان۔ چلو، باز منتوار آں، سلامت باتے۔ ممتاز جان وتی پوائنٹ آف ویو ءَ ایر کرتا شر رنگیا اصلا ممتاز روچ ءَ، بلکیں روچگیں، گپ نہ کن باز کہ تنک بی۔ ما اصل ءَ ایشی کہ روچگ نہ ایں، ما ایشی کہ روچا بھی گپ کنیں۔ تو من دیر تک نہ سمجھگا اتوں کہ ممتاز اعتراض چی ایں اصل ءَ، پرچا کہ ما یک گھنٹے ءَ رند پدا جوائن کرتگا۔ گڑا من نہ زانت کہ تو ممتاز اعتراض چی ایں، پرچا کہ یک ٹائم ءَ ممتاز منا دعوت دیگا کہ سنی ءَ بیار اسپیکر ءَ برزا گپ کناں، پلیٹ فارم ءَ گٹ اتاں۔ نو یقیناً اعتراض کنگ ءِ، اختلاف دارگ ءِ حق ہر کس ءَ را ہست ایں، وتی گلاں ہست ایں، وتی چیزاں ہست ایں۔ بلے ما وتی گراؤنڈ ءِ سرا، وتی ادارہ آں لنککانی سرا حساب کناں کہ بھی مئے کرا ادارہ ہست کجام آں۔ پدا ما ادارہانی چکا منوکاں۔ فرض کاں، ممتاز گوشی کہ مارا وتی ادارہ ٹہینگی ایں، مارا وتی ادارہ مضبوط کنگی ایں، مارا وتی ادارہ من المی کہ صحیح گوشی۔ بلے کجام ادارہ نام گرگ لوٹی؟ پدا یک عملے بلوچستان تو کہ جنگی چلگا ایں، جنگ ءَ مختلف تنظیم، مختلف لیڈرشپ آنی انڈر کنگا آں، ہر کس وتی طریقہ ءَ جنگ ءَ کنگا ایں، گراؤنڈ سر سیاست بوگا ایں، سیاست ہر کس وتی طریقہ ءَ وتی رنگ ءَ کنگا ایں۔ تو مختلف پارٹیز آں، مختلف منشور آں، مختلف لیڈر آں، ہر کسی وتی وتی پالیسی۔ نو ہر کس ءَ یقیناً حق است گپ بجن، پرچہ کہ مرکزیت ءَ و ممتاز جان گپا کن، بلے منی اگہ آواز کمو کٹ بہ بی، گڑا منا حال بدے، پرچہ کہ ما کدی گاڑی ءِ بلوٹوتھ ءَ کنیکٹ آں، کدی وتی جند فون ءَ کنیکٹ آں۔ باز جوانی شوی توار آغا، شو گپ کنی۔ بلے ما تو گاڑی نوں منی کرا توار گار بو۔ ہانی بلوچ، منی آواز نہ پیداک شر؟ جی، جی، ہستی شوی توار، شو گپ کنی۔ جی، شر، منت وارم۔ تو آخر ءَ ممتاز اعتراض منی کرا آتک۔ من ادا ممتاز ءِ گوما تپاک داراں۔ ادا من لوٹاں پوائنٹ سر کم ممتاز ءِ گپ بجناں، ایشی رند گڑا پدا منا اگہ شما جست چیزے کنے سر حالے سر گوشے، گڑا بلکیں من وتی چاریں لبزاں چاریں بک بکاں کت بکناں۔ سری ممتاز ءِ پوائنٹ سر کائیں۔ اچھا، ممتاز وتی جان رپتا اتکا در ملکا۔ او ممتاز ہمچکیں عمرے گوازینتا کہ سک بلوچ راجی جنز ءِ توکا سک کم مردم ہمچکیں عمرے گوازینتا۔ کم بر چاکر ءَ بزو، الیاس نظر ءَ بزو، دگہ بازیں سنگت ءَ بزو، قربان بوتگیں گپ بزو۔ آئی عمر سک کسان بوتا، نوک ورنا بوتا۔ یقیناً جان ہر کس ءَ را دوست ایں۔ زندگی ہر کس ءَ را دوست ایں۔ مارا دوست مہ بوتیں، ما در ملک ءَ پناہ نہ زرتگ ات، زمین ءَ را نہ داتگ ات۔ اے ورنا کہ وتی ساہاں ندر کناں، منی سوال گوں ممتاز ایش کہ آیا اے ہما جان ندری ایں، ہما فدائین، فدائین لفظ ءِ سرا من اعتراض ایں۔ آیا ہما جان ندری ایں کہ لشکر جھنگوی سمجھی؟ یا ہما جان ساہ ندری ایں کہ ایشرا داعش، I S I والا کناں، یا القاعدہ والا کناں، یا طالبان کناں؟ کہ اے ہما یکیں چیز ایں تو ایشرا ہما رنگ گندے، اگاں نہ دگہ رنگ گندے۔ اگاں تو ایشرا دگہ رنگے گندے، گڑا گپ ایش کہ یک مردم تو جان ءَ چیا بدنت؟ ہمے زمین ءِ دعوی ءَ تو شاہی گیشتر کنے، بلکیں آ مردم کہ مرچی تربت ءِ توکا آ جان ندر کتا، آیاں بلکیں کس نہ زانتگاں۔ ترا بلوچانی ڈائسپورا ءَ کم سے کم چہ بلوچانی کہ ترا نہ زان۔ گپ تو گیشتر کنے، اسپیچ تو گیشتر دئے، کار تو گیشتر، ایون بلکیں کنگ ءَ آ چی وتی جمع دئے۔ تو بلوچ زمین ءِ واسطہ جدوجہد کنوک لازم نہیں کہ شورشار والا بہ باں۔ منی وڑیں بک بک کنوکیں مردم بہ باں۔ نا، خاموش سپاہی ہم بوت کناں۔ بلوچ راجی آجوئی جنز ءِ تہا سک ہما سک باز انچیں مردم زندگ بوتاں یا انگت ءَ زندگ اَنت کہ آیانی ناماں کس نہ زانت و کار کنت۔ اے خاموش سپاہی کہ ہستاں، ایشانی یک بلیں رولے۔ کم سے کم منی ہزار اعتراض گوں، منی اعتراض نہ، منی لیڈرشپ ءَ، منی اعتراض نہ، منی پارٹی ءَ، منی اعتراض نہ، منی پارٹی ءِ سنگتانی اعتراض۔ اے چیز ءِ سرا کم سے کم متفق مہ باں، ادا وتی یک ترا ہرچ انسان ءَ را وترا یک نظریہ بہ بی کہ یار، آیا منی پارٹی ءِ علاوہ یا منی ہما لیڈرشپ ءِ علاوہ ہوں اگاں ما چیز جیڑاں سوچاں، ما گوشاں کہ یار اے کہ ترا جان ندری کنگ شریں عملے۔ بلے منی لیڈرشپ گوشی حرابیں عملے، بلے منی سنگت، منی پارٹی، منی منشور، منی آئین درا گوشی حرابیں عملے۔ کہ وڑ باید مبی۔ بلوچ وترا اے رنگا جدوجہد ءَ میاری، چو ایکسٹریم ءَ میاری، چو ترندی ءَ گوں میاری، اور چو یک، تو انچو پاور ءَ پیش کنگا ئے کہ مطلب تئی علاقہ آلریڈی تئی دستا بوتا، ترا یکے آتکا جتا، گتگی، نوں تو پدا جنگا ئے، کاؤنٹر اٹیک کنگا ئے۔ نا، منی خیال ءَ چو نہ ایں۔ آئی کہ تئی زمین گتا، تئی زمین تو نشتا، آ ہما کہ قابض ایں، تو نوک طاقتور بوگا ئے۔ تو نوک وتی عوام ءِ اعتماد ءَ کٹگا ئے۔ شروع شروع ءَ درویش ءِ کہ واقعہ بی، سک باز بلوچانی ہلکیں تو کہ ایشرا افسوس ءِ اظہار گوشگ بی۔ افسوس کنگ بی کہ ورنہ چو بو۔ حالانکہ سکیں کامیاب اٹیک ءَ، تانا صرف کہ ہما کہ مردم جند ات آ نہ بولے، آئی نزدیک گورا سک باز ہمے مردم جنگ بو۔ یک نہ یک وڑے ءَ یک کامیابیں اٹیک ءَ، بلے اٹیک ناکام بوت کناں۔ باز ٹائم ناکام بوت کناں۔ لازمی نہیں کہ تو ہرچ حملہ کنے کامیاب بی، کہ تو ہرچ پالیسی اختیار کنے کامیاب بی، ہما وڑ بی، وڑ نہ بی۔ بلے ما گندیں کہ کسانیں مدت تہا درویش باز پیداک بی۔ پنجگور ءَ لہتیں پیداک، لہتیں نوشکی ءَ رو، لہتیں گوادر ءَ رو، کراچی ءَ، مختلفیں وتی ٹارگٹ سرا کامیاب باں یا ناکام باں، ہرچ وڑا باں، بلے یک سیکریفائس، یک عملے بی، یا پورا بی، اور ہمیشہ کہ اگر انچو کہ ہانی بلوچ گوشگ ءَ، کم سے کم تو انٹرنیشنلائز بوگا ئے۔ تئی جدوجہد اگر ترا ہرابیں رنگے چارگ بی، شریں رنگے، بلے تو انٹرنیشنلائز بوگا ئے۔ ترا دنیا یک نہ یک وڑے زانگ ءَ ایں، گندگ ءَ ایں کہ تو یک غیرتے دارے، تو یک انچیں زمینے دعویدار ئے کہ تو ترا بے کہ تو یک حقیقی ایں کیسے۔ تو من سرپد باں کہ بلکہ طریقہ کار چی ما اختلاف داراں۔ بلے ما اے گپا چہ 100 درصد ہما سنگت نظریہ گوں کہ آ وتی تپنگ ءَ یک شعوری تپنگے زوری تو رو ترا جنگ ءَ تو دشمن ءَ را جنت تو آخری تیر فلسفہ ترا کنی، ما اے گپا چے نہ کناں، پرچہ کہ مرگ و انچیں چیزے کہ ہر حالت تو کہ بی نام مرگ ہے۔ ایکسیڈنٹ ءَ تو بی شر، بیماری ءَ بی شر، چاہے تو کہ بی شر، یا کہ بیڑ ءَ بی کہ مرے شر۔ چو عقیل پرویزی وڑا رکشہ یا جا تو چیزے وقت داٹا ٹیک مو۔ مرگ و المی ہے، ہر رنگا کہ، بلے تو تی مرگا زورے چون، تو چون فیصلہ کنے کہ ترا چون مرگی ہیں؟ تو منا یک مردمی گپے یاد ات۔ آئی گو کہ منی سنگتے چنے قصہ آرتا، بلے سنگت نام نہ گیری تو بزنس کہ ایشرا مارگاں۔ کہ مردمی گو کہ یار من وتی مرگ فیصلہ وت کناں۔ تو سنگتے جست کو چون، چون کہ مرد شرابی یا چون کہ مردم وتی یک مزاج یا گڑا ای وتی ہما حالت کیفیت گوشتاں، گوشتے کہ میں ایک ڈرپے زوراں، ڈرپ ءَ درنجاں، ایشی توکا زہر ءِ سوچن نے مان کناں، و ڈرپ ءَ یک برے فل ٹائم بند کناں۔ وتی درست خواہشاں لاسٹ پورا کناں زندگی ءَ، و ڈرپ ءَ چالو کناں، آرام سرا مراں۔ آستہ آستہ منی ہون ءِ توکا منی زہر تالان بی۔ بلے آرا پدا ای جندے باڈی گارڈاں کشت۔ تو اے جندے باڈی گارڈاں کشت۔ جوڑ بی، ما اصل کاراں کم رسک بی، من بخشے۔ تو منی گپ، اوکے۔ ممتاز جان ہے۔ ہمیشہ اگر ممتاز جان گپ بی، منی جست ممتاز جان ایشی کہ تو ہما ادارہ کہ گپ جنے کہ تو مضبوط کنگی اول ہمارا گیشے۔ دومی ایش کہ مرکزیت ءِ گپ ءَ گیشیں۔ ما کہ وہدے ترا گوشاں کہ 27 مارچ 1948 ءَ پاکستان ءَ تئی مرکز قبضہ کتا، تئی مرکز کہ شتا تو چٹ شتگے۔ تو ایران ءَ شتگے، افغانستان ءَ شتگے، ڈیرہ جات ءَ شتگ انت، سندھ ءِ تہ ءَ شتگ انت۔ تانکہ ترا مرکز کنی۔ مرکز ہو گیا پاکستان ءَ۔ 48 ءَ۔ ترا وتی مرکزیت بحال کنگی۔ منی خیال ہمیش ایں، من زاناں تو کجام مرکزیت گپ کنے۔ اے دوئیں گپ گیشیں، پدا اگہ منا موقع رسی گڑا ما دو گپ، ٹاپک یک چیزی بہتر۔ جی، منتوار علی بلوچ، منی گپ ہمیش۔ جی، باز منتوار ممتاز، من تئی نیمگ ءَ کاں۔ غلام ءِ گپ اش کن، پد تئی نیمگ ءَ۔ جی غلام۔ جی گوہار، منت وار۔ اے برات ممتاز ءَ گپے کو کہ بلوچستان اٹریکٹ، کجام انویسٹمنٹ بیگے کہ اٹریکٹ بہ بی گوں۔ من نزاناں کہ ممتاز بلوچستان کہرا سرپد بی گوں۔ ٹی 10 ءَ وت چیا گپ کو، بیرک اینڈ گولڈ ءَ شمے دیم ءَ، اور پدا سے چائنا زنک ءِ فیلڈ بہ بی گوں، زنک کہ بلوچستان در کہتے گوں۔ ہمودا سے کرومائٹ ہستے گوں، ہمودا کہ جپسم ہستے گوں، ہمودا کہ یورینیم ہستے گوں۔ آ ملک ءِ تہا کہ ٹائٹینیم بہ بی، آ ملک ءِ تہا سے گولڈ اینڈ کاپر بہ بی، آ ملک ءِ تہا کہ نیچرل گیس بہ بی گوں، ہما ملک ءِ تہا چابہار و گوادر بہ بی، تو گڑا آ ملک ءِ تہا سے انویسٹمنٹ انڈیا ءِ یا چائنا ءِ المی ءَ کہتے گوں کہ آ ملک ءِ سے یک بازوے روت، نیمگا روتے گوں تی سینٹرل ایشیا نیمگا، تو دومی یورپین نیمگا یک روٹے کنتے گوں، سیمی تی سے مڈل ایسٹ نیمگا، چارمی ساؤتھ ایشیا نیمگا، پنچمی تی سے کاشغر کہ آ بائی روڈ اور بائی سی ہر دو نیمگا، تی انڈو پیسفک نیمگا یا پیسفک اوشن نیمگا روتے گوں۔ تو اکرے بلائیں سے جاگہ کہ منرل سے، روٹ سے حوالے سرا، ہر حوالے سرا کہ آ بہ بی، اودا انویسٹمنٹ چی وڑا سے تی اٹریکٹ کا، تو بزنس پوائنٹ آف ویو ءَ چے ما نزاناں کہ ممتاز چکر اویئر اے، باز بینیفیشری بی گوں۔ ہمیں بینیفٹس ءِ وجہ ءَ وت آ گوشوں کہ یہ سے، بلے ایشی رسے یہ دروشم کہ یہ ATM machine ہے۔ وہدے یہ سرزمین وت بقول ممتاز ءِ وت وتی گپاں گوں یہ تضاد دیم آرگ ءَ کہ یہ ATM machine ہے۔ ہما سرزمین کہ پاکستان واسطے ATM machine جوڑ بہ بی گوں یا ایران واسطے ATM machine جوڑ بہ بی، بلے آ ATM machine ہے نے، آ استے ہما ریسورس ختم نہ بے گلا آ ریسورس ہے۔ آ ریسورس اے واسطے ختم بیت نہ کن یا انٹرنیشنل انچیں روٹس ہے کہ یہ روٹ مائنڈز ختم بہ باں، بلے یہ روٹ کدی ختم بیت نہ کن۔ کہ دنیا ہر نیمگا چی، ہر طاقت تو ضرورت ہے۔ ہمیں خاطرہ سے افغانستان بفر زون ڈکلیئر بی گوں، چہ کہ آ نہ لوٹ گیا، آ وہدا سے برطانیہ اور امریکہ نہ لوٹ گیا، تو ویسٹ نہ لوٹ گیا کہ USSR یک پہ بیت گوں، سویت یونین ادا بیت گوں۔ یہ تئی سرزمین ہے۔ تئی سرزمین واسطہ پاکستان، تئی سرزمین پروٹیکشن کے ادا یہ گرماب تک میں تو پاکستان یہ ایسے جوڑ کو۔ یہ تئی سرزمین ونچے۔ تئی سرزمین ہمیں خاطرہ سے قبضہ کنی اور بار و بانگ کنی ہمیں خاطرہ بیت گوں کہ ترا سے میں تقسیم بکنگوں کہ تو یہ مول و مراد حسابا نہ گئے۔ بلے ایران اور پاکستان یا دگہ ملک آئی سے غلامی اسے نہ صرف تسلیم کو بلکہ آیا سر خم کو۔ او دا کہ شاہ ایران بھی جوڑ بگوں، دا سے فوج سے ٹیک اوور کو، او دا ہم یک شاہ ایسا کو افغانستان تا جوڑ بیت گوں۔ یہ ہسٹوریکل فیکٹس ہیں۔ ہمودا کہ ما کائیں، تی سے برات ما سینٹرک بیگے تہا، یونیفائیڈ، ما وت گپ کناں کہ یونیفیکیشن نیمگا روگ لوٹی گوں، ما وت اے چیزے قائلاں۔ تو بلے ممتاز ءِ یہ گپ وت وتی تہا کہ اکریں مزنیں پند کہ سے اکریں مزنیں جدوجہد کہ اور اکریں مزنیں سے ارتقائی عمل تہا مزنیں قربانی کہ بلوچ راج دے گے۔ اور دنیا ایشی سے یہ مزنیں قربانی اور مزنیں عمل ءَ را سے باز اہمیت دے گے۔ اودا منی برات ممتاز چے کار کنگے کہ سینٹرک ءِ نام سرا ایئر ہیر جنگے کوشش کنگے عمل ءَ را، اور وت آ سینٹرک یا سینٹرلائز آ طاقت ءَ را سے کنگے عمل ءِ تہا باز آئی تضادی حوالہ سا وتی گپا ایر کنگے۔ تئی یہ گپ، ممتاز، وت آ عمل کہ تو لوٹے کہ سینٹرک بیگ لوٹی گوں، آئی تضاد ءَ سے پیش دارگے۔ سینٹرلائز چیزا را طاقت ءَ کنگ والا آ باسک ہمیشہ آ باسک سے جدوجہد کن کہ آ سے نزدیکی آرگ والا یا انچیں چیزاں کاری گوں کہ آ سے سنگت ءَ را، ساتھی ءَ را، وتی قومی گل ءَ را، وتی قومی جدوجہد کنگ والا آ جہادی ءَ را سے نزدیکی کاں۔ ادا بالکل سمی جان ءِ ما گپا گونا 110% نہ، ما 1000% سے اتفاق داراں کہ تئی فدائین ملا ء نہ کہ لشکر جھنگوی کہ جنت ء واسطہ اور چیز ء واسطہ نہ۔ تئی فدائیناں، تئی نہ صرف یہ پدریچ ء واسطہ بلکہ آؤکیں ہزاروں پدریچ ء واسطہ وتی جان ندر کتا۔ ایشی مثال ہما سے بگ بینگ تھیوری اگر تو زانے، یہ ہما بگ بینگ تھیوری تا ہما کہ کسانی ایک کسے ایلیمنٹ کہ بیگو کہ وقت ترقی یک باز بلے سے کہکشاں یا یونیورس سے جنم دا۔ تئی آسے درویش کہ آ ہما اسے ہما یک نایاب اسے آ ایلیمنٹ آ کہ آ وہدے آئی ء کہ وتی جان ندر کو، مروچی گندے کہ چکر مزن یونیورس شکل تا اختیار کرگے۔ یہ فدائین ہما یونیورس اسے کہکشاں سے کریٹ کنگے دیما روکنے اور یہ کہکشاں تی راج قوم ء سے مضبوطی نیمگا برگے ہوں۔ تئی ہما دفاعی ہما طاقت را ہمے سے تقویت دے گے۔ تئی دنیا تک تئی ہما طاقتور ہما آواز جوڑ بے گے کہ دنیا تک آ طاقت آ آواز سے رسگے۔ اور ایشرا منی برات پدا سینٹرک نام سرا بیتگو ہیر بجنگو اور وتی ابر سرا سے سینٹرلائز کنگے کہ ہما طاقت جوڑ بیگ لوٹگو، آ عملر وت وتی ابرے گنا سے ہیر بجا۔ ادا ما یہ نمونہ ما گندگے۔ ایشرا نہ تو زانت گوشت کت کنے، نہ سے ہما پازیٹیو عمل کہ سے کہ تو گوشوں کہ پیسیفک بیگ، پیسیفک یا سے ما پیسمسٹک بیگ یک شریں عملے گوں۔ مایوسی کدی شریں عمل نہ بی گوں، بلکہ اوور اسٹیمیٹڈ یا اوور کانفیڈنس انگا شتر بی گوں کہ آئی تاتی کانفیڈنس برجا بی گوں۔ ما گوشاں وتی سنگتاں گوشاں اوور کانفیڈنٹ بیتا، اوور اسٹیمیٹ بکنتا، بلے کدی بھی پیسیمسٹک مہ بیتا۔ منت واراں۔ اچھا، منت واراں غلام ہاشمی۔ خیال چی کمے کسے مس انڈرسٹینڈنگ ہم بیتا۔ ممتاز ء ایر نہ جتا۔ آئی وتی گپ یک طریقہ کار ہے، لیکن آئی ایر نہ جتا کہ فدائین انا، انا گوار چشنے کہ ادا گپ اصل اشے، گپ اصل اشے کہ تو نام مگر۔ ادا ضروری نہیں کہ تو نام مگر، بازیں چیز باں کہ نام گپانی پشتا جو گپ باں، سوچن پشتا کہ سوچ باں، آ مردم گنداں چیزا۔ اگہ گور تو نگندگے چیزا را یا تو آئی سرپد نہ بیگے، ما سرپد بیگے چیزا را۔ ادا گپ اسے ما چو ساری گو کہ قومی گل، آ قومی گلان اسے نزیک آیگ لوٹیگوں۔ ما ہمودا کسے بی این ایم ء گپا کنگ اتاں، ما اودا ما گو کہ ادا یہ کدی منی مول و مراد پتی نکاں کہ ایف بی ایم ء را، بی ایس او آزاد ء، بی آر پی ء، دگری کسی را ما ہیر بجناں، چکہ آ درو منی سے قومی، منی قومی گلاں۔ سینٹرلائز یا یونیفیکیشن نیمگا برے والا آ عمل کہ منا ممتاز گون نزیک بکاں، منا سورش گون نزیک بکاں، منا سمی ناتے گون نزیک بکاں، منا ایج گون نزیک بکاں، آ عمل تہا گڑا آ عمل اور آ گپ میچ بکناں گو۔ آ سے ما زوم آئین والا یا اما انچیں گپ تہا مباؤں کہ آ گپ پشتا تی یک سوچے یا تی کریٹ کنگے سے گندگ بیت گوں چیزا را۔ ما اے چیزا را ما زانے سرپد ایں وڑے گپو چیزا را ہمے خاطر ما گوشگاں۔ اور من زاناں، من یقین ہے، من 110% یقین کہ ممتاز سرپد ہے کہ میں یہ سرپد بے گیا۔ میں یہ گپ پشتا، یہ نیت، یہ سوچ را ما سرپد بے گیا۔ ممتاز باید اے چیزا ہم سرپد بہ بیگوں کہ آئی اے گپ نہ صرف وت آئی ءَ تاوان دنگو، بلکہ آئی ہر یک، آئی وتی فیملی گونا وڑ وتی، چونکہ ما اگر نزیک بیں، ما اگر نزیک بیں تو مئے درستانی فائدہ ایشی تہا، راج قوم ءِ فائدہ است۔ مئے ہر یک اکائی یا یونٹ ءِ فائدہ کہ بلوچ قومی تحریک ءِ تہا تو دیستہ بھی گوار کہ آفس نہ باں، چونکہ پیپلز پارٹی یک یونٹ یا ایم کیو ایم یک یونٹ جوڑ بھی گوں۔ بلوچ قوم ءِ تنظیمی حوالے سا تو بچارے خوبصورتی ءَ کہ بلوچ راج ءِ ہر یک لوگ اسے یونٹ ءِ، ہر یک فرد آئی اسے آئی باسک ءِ۔ تو ادا ما، غلام تئی گپ۔ کوپروش، کوپروش اصل مائک وتی پچ کتا۔ کوپروش۔ جی۔ تو ادا اسے بلوچ راج ءِ ہر یک فرد اگر نزیک آرگ سے عمل بہ بی گوں، گپ بہ بی گوں، تو جوانے۔ اور ادا ما ہمے، ما بلکہ ریکویسٹ کناں کہ اے وڑیں تاثر کدی بھی دیگ مہ بی گوں، زانت یا بے خیالتا دیگ مہ بی گوں کہ آئی تہا مئے وترا، مارا وتی جند ءَ رسے تاوان برسی گوں، وتی وترا ما وت ایر جنگا بہ بی گوں۔ جی۔ کسے گپا ایں، من کرا توار کسے پیداک نہ ایں۔ پدا بروں جہلا، پدا بیاں برزا اگہ نہ۔ سنگ ممتاز، تئی توار نیں می کرا۔ من نزاناں چی مصیبت ایں۔ چلیں جہلا روں پدا کاں برزا۔ نوں من توار است ایں؟ جان، ہو، نوں است۔ جی، منتوار، منتوار۔ چوناہا سنگتے کہ گپ جاں، اگاں آئی ءَ را یک نکتہ ای تئی گپانی ریسپانس ءِ سرا بی، و چودا چہ بعد پدا سک باز وہد بگوزی، گڑا مردم ہما پوائنٹ ہم بے حال کنیں۔ نوشتہ شما اور نہ کنگا ایں کہ وتی دوزہ ءِ آس ءَ توسگا اتیں۔ اللہ سمی جان گوشی کہ امام تاج تقریباً روچا روچگیں واب ایں، ہموست شپا تہنا کہ سمی جان، ما روچا مزدوری کنگا ایں یار، واب نہ۔ ہمے لاپے شوہاز ایں روچا۔ شپا نکائیں کستے وتی دل زنگاں شوداں۔ بری بری ہمے دل زنگاں شودگاں مارا مردم نیلاں۔ بلے بری بری مارا چانسی چانسی کہ رسی گڑا ما شری سرا وتی اگلا پچھلا سجہیں حساب کتاباں برابر کنیں۔ تو جست کتگ کہ سینٹرک بوگ ءِ سرا تو تپاک کنے، بلے چون سینٹرک؟ من بچار اے وڑیں خوش فہمیانی شکار نہ باں، و یا کستے ما مدام کوشش کناں کہ ما ٹرکانی بتیانی پشتا مردماں متاچیناں۔ من اے نہ گوشاں کہ فری بلوچستان موومنٹ سینٹرک ایں، لہذا کسے سجہیں مردم بیا ہمیشی ہوار بباں۔ بازیں مردم گوشی، ہر کس وتی آرگنائزیشن ءَ ہمے حساب ءَ کسے ریپرزینٹ کن کہ واجہ جہد و ہمیش ایں کہ منا گون ایں، لہذا منی دستانی مضبوط کنگ ءِ مول و مراد یا کسے مقصد یا نتیجہ اے بی کہ جہد مضبوط بی۔ من اے گپا نہ جناں۔ من گوشاں بلوچ ءَ را سینٹرک بوگی ایں۔ وقتی کہ من گوشاں بلوچ ءَ را سینٹرک بوگی ایں، گڑا آئی توکا ما نامینیٹ نہ کناں کہ اے گل، اے گل، اے گل۔ ما و چوناہا انونگیں وہدا اے گلانی موجودگی جند ءَ یک سوالے سرپد باں۔ اگاں منا پرسنلی یکے جست بکن، من گوشاں، کل انگریزانی گپے گا، there is no need to have a BNM, there is no need to have a FBM, there is no need to have a BRP. There is no need to have Jiand, Azad, BLF, BRA, وغیرہ وغیرہ۔ There is the only need to have one representative political force. یک چیزے ضرورت ہے کہ آ ریپرزنٹیٹنگ یا نمائندہ سیاسی پارٹی ہے بھی، اور آئی چیرا پدا یک کستے ملیٹنٹ تو مسلح یا کجام نامے کہ دے، آ وڑیں آرگنائزیشن بھی بھی۔ و آ ملیٹنٹ یا مسلح آرگنائزیشن مکمل طور پر سیاسی تئی نمائندہ قوت ءِ دست چیرا بہ بی و ہما حساب ءَ فنکشن بکن کہ سیاسی کستیں لیڈرشپ ڈیسائیڈ کن۔ نوں ڈاکٹر شریف تقریباً 2009 ءَ فلمے کشتگ ءَ بلوچستان ہوٹل۔ آئی توکا یک باز مشہوریں چیز مانا کہ ما درہا گوشیں آزاد بلوچستان، بلے مئے عمل ءِ جاگہ ٹلو ءِ سریں۔ نوں ادا ہم ہمے وڑیں یک صورتحالے گندگا ہاں کہ ما درست گوشیں کہ ہم صرف فدائی ایں، بلے ما وت اے کار ءَ ہچبر کنگ ءِ واستہ تیار نہ ایں۔ انگریز گوشن چیریٹی بگنز ایٹ ہوم۔ مطلب تو زکات دیگا کہ شروع کنے، گڑا ہر وقت وتی کش و کرا بچار کہ آیا منی کش و کرا چوشیں مردمے ہستیں کہ آئی را زکات ضرورت ہے۔ اگاں ہستیں، منی زکات کہ ہستیں 300 کلومیٹر دور روگا ہیں، گڑا اش مطلب اش کہ ما زکات ریکوائرمنٹ فلفل کنگا نہ ہاں۔ من نشتگاں وتی کہ ہستیں جن و چکانی دیما، او سجیں روچا نشتہ چک لیب داراں۔ اور من بگوشاں کہ استیں، اسلم بروت را بکوشارینی، اسلم چک بروت را بکوشارینی، منی خیال اے انصافی نہیں۔ ہاں، منا اے گپ گوشگے ہما وقت حق بی، وقتی کہ شروعات من وتی چکا چہ کناں۔ فرض کن اگاں استاد اسلم اے گپا جاں، انگت سمجھا کہ پرچہ آئی عملی طور پر ہمے کار کتا پیش داشتا۔ بنداتی چہ وتی چکا کتا۔ بلے ما چون کنیں، ما چونکہ یورپا ایں، اے ٹیم کہ زمستان بی، ما وتی چکا کلاہے سرا دیں، گردنے کش و کرا دراجیں پتا دگہ چادری پتائینی، دستانئی دستا دیں، بوٹی پادا دیں، جرابی پادا دیں، بلاہیں ٹریں کوٹی ورا دیں کہ چہ سرا بگر تے پادا کوری بکن۔ ما وتی چکانی بابتا اے وڑا محتاط ایں کہ آناں سردی مہ لگی۔ و دگرے چکے باریا ما ہمے لوٹ کنیں کہ بھئی وترا بکوشارینی۔ ممتاز، اگر تو منا مخاطب ئے، سوری تئی گپا کاٹ، منا 5 منٹ گپاں گڑا پدا اشکت نہ کناں۔ اگر تو منا مخاطب ئے گڑا منا 5 منٹ رند مخاطب بکن، من ترا ایموجی دیاں، منا ضروری ہے جالا روگی۔ من ترا مخاطب کنگا نا، من چو جنرل مخاطب کنگا ہاں۔ بس ٹھیک ہے، پرچہ کہ منی دوئیں جست تئی کرا ایر آں۔ ہو۔ ادارہ کجام انت کہ تو گوشے و مرکزیت چی یے تئی کرا، ایشاں منا ضرور بگوش تاکہ من پدا دیما تو وتی گپ۔ منت وار۔ مرکزیت گیشیں۔ پدا 5 منٹ رند، من جالا روگاں، پلیز۔ 5 منٹ رند۔ گیشیں تا مردم منا پہ چمپل جناں۔ یکیں گپ دو دو سے سے بار بجناں۔ نوں گپ ایش انت کہ یک چیزے ما وتی واسطہ گوشیں، اللہ، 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 منی نزیک میا، بلے اسلمی چک بی سکیں جوانیں چیزے۔ مطلب ما شو درو بلوچستان آزادی لوٹیں۔ او ما وقتی کہ درو ہمے گپ سر کنونس ایں کہ بھئی بلوچستان آزادی راہ صرف چکانی کوشارینگ ایں، گڑا بیا وتی چکاں درو کوشارینی۔ بلے نا، وتی چکانی کوشارینگ ءِ باری ءَ ابڑ ءِ بابی گران ایں، او اسلم وتی چکا بکوشارینی، ہانی وتی چکا بکوشارینی، بنجمن وتی چکا بکوشارینی۔ اے گپ ءِ جنگ ءَ مارا تام مان نے۔ ما فدائی ارش ءِ خلاف نہ آں، اور نہ کہ کستے ما قربانی ءِ فلسفہ ءِ خلاف آں۔ قربانی ءِ فلسفہ بازیں چیزاں گیشینی۔ انچو کہ ساری ءَ ما اے گپ جتگ ءَ دوبارہ ریپیٹ بی، ما ہمے سرپد باں کہ بلوچستان ءِ آجوئی ءِ جہد ءِ تہا ہر کس کہ قدم ءَ ایر کن فدائی یے۔ بلے ہانی گوشی کہ یک عمر قید ءِ قیدی یے و یک کسے سزائے موت ءِ قیدی یے برابر بوت کت نہ کناں۔ من نزاناں کہ ہانی کجام جوڈیشل سسٹم ءَ چے ریفرنس ءَ دئیگا ایں، بلے دنیا ءِ توکا عمر قید دراجیں قید ءَ گوشاں۔ 10 سال چہ برز ہرچی کہ بو، آئی ءَ را عمر قید ءِ نام دئیگ بی۔ او سک کم مردم چشیں بی کہ جیل ءِ توکا مری۔ بازیں ملکانی توکا، بس کار ہرچی کہ کرسچن ملکاں، کرسمس ءِ ٹیم با بھئی ایشی ءَ را 2 سال معاف بوتا، نیو ایئر ءِ ٹیم با ایشی ءَ را سالے معاف بوتا۔ اگاں مسلمان ملکاں گڑا عید ءِ ٹیم با ایشی ءَ را سالے معاف بوتا، محرم ءِ ٹیم با ایشی ءَ را 2 سال معاف بوتا۔ اے وڑیں کسے قصہ کہانی باں۔ عمر قید ءِ قیدی ہچبر جیل ءِ تہا مرگ ءِ کستیں گپ ءَ فکر نہ کن، نہ سوچی۔ نہ، ممتاز، ما صرف ادا یک جواب ایر کناں کہ سائیں، ما اے گوشتہ کہ عمر قید ءِ قیدی ءِ وقت ءَ the heart beat check king نہ بی، آئی بلڈ پریشر چیک کنگ نہ بی، لیکن ہما کہ آئی ءَ پھانسی دیگ بی نا، آئی ءَ پورا میڈیکل ٹیسٹ بی انت۔ اے میڈیکل ٹیسٹ منی خیال اہمیت نہ داری، مستریں چیز زند و مرگ نا۔ نہ، او، ہمے گوشگا نا، مرگ ءِ خوف ءَ گوشگا۔ اے مرگ ءِ خوف اش بی نا مردم۔ بلڈ پریشر جال برز بی، شوگر ڈاؤن بی، فلان بی۔ اے وقت ءَ تو ایشانی ہسٹری بچار، کہ ہمے کہ پھانسی بیتگن نا تا قیدی۔ آیانی چے سچویشن بی نا، آ اے تیار کنگ بی کہ آیانی کوئی وڑے پرابلم مہ بی، گڑا پھانسی دیگ بی۔ تو ما اے گوشتہ کہ فدائین ءِ تہا، فدائین ءَ اے مسئلہ نہ بی نا، پچے کہ آ یک جذبہ ءِ، آیانی وتی یک سوچ ءِ، وتی نظریہ ءِ، اور وتی منشا و مرضی ءِ نا، کہ آ وطن ءِ خاطر وتارا تیار کننت۔ اے باز مزنیں جذبہ ءِ۔ من اے گپ ءَ انکار کنگا نہ آں، من اے گپ ءَ انکار کنگا نہ آں۔ بلوچستان ءِ آزادی ءِ جذبہ، من ہمے سرپد باں کہ ہر یک جہدکاری ءَ وتی زندگی ءِ مقصد جوڑ کتہ۔ آ جہدکار کجام ہم فیلڈ ءَ بہ بیت۔ آیا سیاسی ورکر بلوچستان ءَ نہ مرتہ؟ سیاسی ورکر ڈرل نہ بوتہ؟ سیاسی ورکر ءِ مسخ شدہ لاش بلوچستان ءَ دست نہ کپتہ؟ بلوچستان چہ ڈن ءَ فرض کن تو ثاقب ءَ چون زورے؟ تو فرض کن راشد ءَ چون زورے؟ تو فرض کن ساجد ءَ چون زورے؟ تو کریمہ ءَ چون زورے؟ اے درو سیاسی مردم بوتگاں۔ در ملک ءَ ایشاں کستیں ٹارگٹ کنگ بوتا۔ نوں گپ ءِ مقصد اش انت کہ بلوچستان ءِ جہد وتی تہا وت یک فدائی عملے۔ تو وقتی کہ آئی ءِ ہمراہ بئے، تو کستیں چہ وتی ساہ و سراں سر گوزئے۔ پرس کن، بازیں کستیں سیاسی سنگت استاں، آہانی لوگ ماندارگ بوتگاں، آہانی کستیں فیملی ہٹ کنگ بوتگاں، مردم کشگ بوتگاں، مردم چست کنگ بوتگاں، باقاعدہ ہمے ڈیمانڈ کنگ بوتگ کہ بھئی تو جہد ءَ چہ دستبردار اگاں بئے، گڑا کستیں تئی مردم ءَ ما یلہ کنیں یا پرس کن نہ کشنے یا چوش وغیرہ، اے لہتیں انچیں چیز مئے دیما درو استگاں۔ نوں قربانی ءَ ہر کس کہ اے جہد ءِ بہر بی یا قربانی ءِ واسطہ تیار بی۔ یک مردمے شعوری طور پر اے حد ءَ تک تیار ایں کہ آ گوشی من وتی موت ءَ ہنوں زورگ ءَ تیار آں۔ گڑا لیڈرشپ ءِ سرا لہتیں ذمہ داری جوڑ بی کہ آ چیزاں بچاری کہ آیا اے عمل ہنوں چچو حد ءَ تک ضرورت ایں۔ اے عمل ہنوں چچو حد ءَ تک مارا فائدہ داں۔ اے عمل ہنوں چچو حد ءَ تک مارا نقصان داں۔ اے سجیں چیز آ لیڈرشپ ءِ ذمہ داری ایں کہ آ اے سجیں چیزاں اسس بکن، تولش بکن، وزنش بکن و نوں کہ استیں اے فیصلہ بکن۔ نوں من نزاناں کہ واجہ غلام جان گوشی کہ من ایر جنگا ہاں، بلے منی خیال ءَ من ایر جنگا نہ آں۔ من صرف ہما حقیقت ءَ گوشگا ہاں کہ سیاسی پروسس دیمروی کنت چون۔ من یک نیمگے گوشیں کہ ما بلوچ قومی تحریک ءِ ہما بنیادی مرحلہ ءِ توکا ایں و ما ہمدا چہ اسٹارٹ زورگا ایں۔ بلے ہمے یکیں منٹ ءِ توکا ما وتی گپ ءَ بدل کنیں و ما گوشیں فیصلہ کن مرحلہ ہمیش ایں، اے وہدا بلوچ ءَ گیش ءَ چہ گیش مردم کوشارینگی ایں۔ نوں سوال ادا اے چست بی، چہ ہرچ جہدے کہ ہستیں، آئی ءِ اسٹیپ بائی اسٹیپ، قدم بہ قدم، مختلفیں ایرا باں، مختلفیں پیریڈ باں۔ انچو کہ پاکستان ءِ ما مثال ءَ دیاں، پاکستان ءَ وقتی بلوچ قومی تحریک یا انٹرنیشنلی اگاں تو بچارے گڑا بلوچ انسرجنسی ءَ را ٹیکل کنگ ءِ یا کاؤنٹر کنگ ءِ بندات کہ کو، آئی شروعات ءَ ایف I R بکن سیاسی ورکری ءِ خلاف ءَ، آئی ءَ را کستیں کورٹ ءَ بلوٹائین، پیشی پہ پیشی، یا گڑا پولیس ءِ دست ءَ بگرائین، اے 6 ماہ جیل بی، پدا در کے، پدا نعرہ جنوکائی شروع کن، پدا پولیس با، پدا انچو ایف I R, پدا کورٹ ءَ پیشی، یا گڑا کستیں یک قدمے پدا دیما شو، مردماں چست کن، 6 ماہ، 8 ماہ، 10 ماہ، سالے بدار، پدا یلہ دے، چست کن، ببر، لٹ دے، پدا یلہ دے۔ مطلب، اے درو ہمیش میں دیما آں، پس پروفائل ءَ ہم شما بچارے، ڈاکٹر اللہ نظر بلوچ قومی تحریک ءِ سیاست ءِ توکا یک بلائیں فگرے۔ ہمے ڈاکٹر اللہ نظر پاکستانی فوج ءِ دستا بی، چستی کن، بارتے، جنتے، ٹارچری کن، داریتے، پدا یلہ دے۔ ہمے دابا واجہ بنگلزئی، آئی ءَ را ہم با داری، ٹارچر کن، پدا یلہ داں۔ واحد کمبر، فضل حیدر، حسن جانان، اے سجہ مئے شمئے دیما مثال۔ و چیزے وقت ءَ چہ بعد پاکستان وتی اے حکمت عملی ءَ بدل کن و الیاس نظری یا کمبر چاکری مثال کہ واجہ سمی جان دا، ہما وڑیں گونڈیں سیاسی ورکراں، نوجوانیں سیاسی ورکراں چست کن تو آنی لاشاں دور داں۔ گڑا ایشی مطلب ایش انت پاکستان ترا اسٹیپ بائی اسٹیپ ٹیکل کنگ ءِ کوشش ءَ کنگ ءَ انت۔ آ یک اسٹریٹجی زوری، آئی ءِ دیما با، آ فیل بو، آئی ءَ چہ مستریں اسٹریٹجی زوری، اسٹرانگ تریں، مضبوط تریں اسٹریٹجی زوری، ظالم تریں اسٹریٹجی زوری، وائلنٹ تریں اسٹریٹجی زوری۔ آ ناکام بو، دومی قدم ءَ رو۔ بلوچ پرچا جمپ بکن و آخری وتی کستیں حربہ ءَ یا آخری وتی کارڈ ءَ اولی سرا دور بدن؟ ممتاز، ادا یک سوال مئے گر، سوال گر، پلیز، ما نیاما تئی گپا کاٹ کناں، معذرت لوٹاں۔ بچار مجید شہید کہ فرسٹ ٹائم فدائی کتا، آئی ٹائم ءَ بچار نا کہ بھٹو ءِ سرا بیتا، ٹھیک؟ پدا ایشی نیاما مچے چونکہ تو اسٹیپ بائی اسٹیپ گپ جنگ ہے نا۔ شہید مجید کہ استے بھٹو ءِ سرا فرسٹ فدائی کنت، بلے کامیاب بی یا ناکام بی۔ پدا دومی تئی فدائی بی درویش ءِ۔ پدا تا اے گیپ ءَ بچار۔ پدا اے نی تو بچار، آئی رندا کہ استے، اسٹیپ بائی اسٹیپ تو بچار نا۔ ہرچی ریاست ءِ ظلم ودانا شتا، ہمے رنگا بلوچ اسٹرگل ہم ودانا شتا۔ اے نہ کہ بلوچ ءَ یکدم جمپ جتا فدائی ءِ سرا۔ فدائی فرسٹ تئی شہید مجید بوتا، رندا درویش بلوچ بوتا۔ نی آئی رندا کہ استے تا نوں کہ استے کنٹینیوسلی کہ استے ہرچی کہ آئیانی ظلم زیادہ بیتا، ہمیکر کہ استے بلوچ اسٹرگل ہم دیما آتکا۔ تو ایشی ءَ چی رنگ چارے؟ بچار، یک عملے اگہ مرچی ءَ چہ 50 سال ساری بوتا، صحیح ایں، غلط ایں، صحیح بوتا، غلط بوتا، آ ڈیبیٹیبل چیزے۔ بلے ایشی مطلب ای نہیں یا ای جسٹیفیکیشن بوت کت نہ کن کہ یک عملے 50 سال ساری یا 40 سال ساری بوتا، گڑا واجہ منا ای حق ہستیں کہ ما ہمے عمل ءَ بدوہرائیناں۔ نوں اگاں سیاست ءَ تو بچارے، گڑا سیاست گوشے سائنسی عملے نا۔ من نزاناں نوں ہمے سائنسی عمل ءِ جند چی ءَ گوشاں۔ مطلب تو سائنسی عمل ءِ توکا پشتا روئے، چارے، تپاسے، وزن کنے، تول کنے و چودا چہ پد یک نتیجہ یے سر بئے کہ منی کجام عمل سیاسی حوالہ ءَ چچو حد ءَ تک افیکٹو بوتا، چچو حد ءَ تک اثر انداز بوتا، چچو حد ءَ تک معنی خیز بوتا، چچو حد ءَ تک رزلٹ اورینٹڈ بوتا، اور نوں پدا کہ استیں وتی دیمے پالیسی ءَ بنائینے۔ نوں اگاں یک چیزے بوتا، گوستا، ایشی ای جسٹیفیکیشن ہی نہیں۔ پرس کن، خان مہراب خان مرچی ءَ چی کہ استیں، چچو 200 و تقریباً 300 سال ساری، آلموسٹ 300 سال ساری کہ استیں آ رو یک مزاحمتی کن۔ گڑا آیا مئے کرا جسٹیفیکیشن ہما فلسفہ بہ بی کہ مرچی ءَ چہ 300 سال ساری بوتا؟ یا نا، 300 سال ءِ توکا دنیا ءِ رنگ مٹینتا۔ وقتے کہ دنیا ءِ رنگ مٹینتا، گڑا ترا وتی رنگ مٹینگ لوٹنگ گوں۔ ترا دنیا ءِ ہما حسابا چلگ لوٹی گوں۔ ہما حسابا ترا دیمروی کنگ لوٹی گوں۔ سمی جان گوشی کہ پارٹی ءِ مجبوری یا کستیں لائن و فلانا و پالیسی و دگر آ دگر۔ ما سمی جان ہچبر ای کستیں بنیاد ءَ یک چیزے ءِ مخالفت یا حمایت ءَ نہ کناں کہ واجہ منی پارٹی ایشی ءِ مخالفت ءَ یا حمایت ءَ کنگ ءَ انت۔ منا وتارا نقطہ نظرے ہست۔ منی خیال ءَ تو اے گپ ءَ گوں منی قد ءَ سک کم کنگ ءَ ئے کہ واجہ اے و کستیں پارٹی پالیسی ءِ بنیاد ءَ اے نقطہ نظر ءَ زورگ ءَ انت۔ اگاں تو منا سیاسی ورکرے لیکے، من نزاناں تو منا لیکے نہ لیکے، بلے اگاں تو منا لیکے، گڑا باید ہمیش انت تئی جسٹیفیکیشن یا ایویڈنس یا دلیل ای مہ بوتیں۔ تو منا غلط ثابت کنگ ءِ واسطہ دگہ چوشیں چیزے دیما بیاورتیں کہ ای بنیاد ءَ تو غلط ئے۔ اب ما یکیں وقت ءَ دو چیز بوت کت نہ کنیں۔ یا و ما ہمے بگوشیں کہ ما ہمے بنیاد ءَ مضبوط ایں کہ ما وتی طاقت ءِ بنیاد ءَ دنیا ءَ جوکینیں اور دنیا ءَ مجبور کنیں کہ آ مئے کنڈیشنانی سرا مارا گوش بداری۔ و دومی نیمگ ءَ ما کہ استیں دنیا ءِ کرا رویں کہ ما مظلوم ایں، ما بزگ ایں، ما لٹ ورگا ایں، ما جنگ بوگا ایں، لہذا شمئے اے اخلاقی و انسانی ذمہ داری ایں کہ شما مئے پہریزگ ءَ، مئے ریسکیو کنگ ءِ واسطہ دیما بکنزے۔ اے دوئیں چیز یکیں وقت ءَ بوت کت نہ کناں۔ یا و تو بگو بھاڑ میں جاؤ، کل اردو والا ایں، یا ما ہمائی کنیں کہ مارا سوٹ کن، یا ہمائی کنیں کہ مئے دل گوشی، مارا گوں شمئے قانون ءَ، مارا گوں شمئے رہبند ءَ، مارا گوں شمئے ورلڈ آرڈر ءَ ہچ کار نی، ہچ تعلق نی۔ ما مرچی ءَ پد شمئے نیمگ ءَ نہ چاریں، انچو کہ اسلام آباد ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ لانگ مارچ کہ اتکگ ءَ، وقتی کہ واپس روگا ءَ گڑا سمی بلوچ چو دبے الفاظ میں، مطلب چو گوشگ لوٹگا و گوشت کنگا نہ کہ بوت کن مرچی ءَ چہ پد بلوچ اسلام آباد ءِ نیمگا مچاری۔ بلے اے نہ گوشتے کہ مرچی ءَ پد بلوچ اسلام آباد ءِ نیمگا نچاری۔ چونکہ آ یک ہیومن رائٹس ایکٹیوسٹ ءِ، آئی واسطہ اے جسٹیفیکیشن یا اے گنجائش موجود ہے کہ آ اے وڑیں اسٹیٹمنٹ بداں۔ بلے انٹرنیشنلی بلوچ ءِ واسطہ، مطلب اگاں بلوچ تنظیم یک کارے کہ کنگا ایں، آ ہمے کلیم کنگا ایں کہ من بلوچ ءِ ریپریزنٹیٹیو آں، من بلوچ ءِ نمائندہ آں، من بلوچ ءِ نمائندگی ءَ کنگا آں و منی ہرچ عمل کہ ہستیں، آ وڑے نہ وڑے، طریقہ نہ طریقہ گوں بلوچ ءَ، گوں بلوچ سیاست ءَ، گوں بلوچ سیاسی دیمروی ءَ بندوک ایں۔ یک نیمگے ءَ ما کستیں رویں فریاد کنیں، یک نیمگے ءَ ما گوشیں ما تپنگے زور ءَ سجیں دنیا ءَ جوکینیں۔ اے اسٹینڈرڈ منی سمجھ ءَ نہ اے۔ و اگاں کسے سمجھ ءَ کہ آ ایشی ءَ را گیشینت کن، من سک آئی منتوار باں۔